سلام و ریس خوش بو براین عزیز و رزدار ده گل تحت کا سلام و ریزت من با همیایت این براین بریس ابروکه داستانی بری همیا هاتا ولی باز بفری کم جیب خوده اما متفری کرجی اقتدا ها شما این همی بخیر بین سرسریم سر جا بتن سمو اوکی اوش هات هات علی گونی باتری استوری ویزو صلاف بو هوا همیان احمد صلاف سرسریم خیرات سرچاوا برایم برس بیگ وطلا خوش شاشبدن بیگ وطلا خوش شاشبدن لایفی شیر کن براین عزیز اره والله فارس لایک و شیر ادریس دلال خیراتی بابی سراجی یا هلا یا هلا یا هلا بابی سراجی سپاس زیاد دوکی شواش کردستان بی ام دبلیو الز گوت وزياد اللي منكو استبيبينم سيدا إبراهيم خيراتي سرسرم سرچاواتي آخ دشينم وزياد اللي منكو استبيبينم عزیز منی سمنات راستن به آخرین بیگ بابا به من طلا خوش شاشه بدن اکتیو جوره پیچه که قوات بدنه دا ام ناوه ویتشیه کیش هنرمنده اوه شیرین اوه شیرین باقیه شیرین باقی هيك بترا خوش شاشه بدم بابو برا والله في شير كان بو هوالا جمعة أورا ماري صلافوري سر سليمن سر چاوكانم برا يان بين همي بخير بين
مهوانه تایا مال خود من مهوانینم باب سراجی بجا تو کیش باب سراجی اسویجی نزانم بینشتر بشینم که ممکن بینشتر بفرینم تيجي بطل أخو الشاشة بدم بابي من براي من أحمد دوسكي بخيراتي صلاة ورز بوتجي سرچاوات إمام تيجي بطل أخو الشاشة بدم بوشي نابيجي فاروخي بلاوت باب سراجي بودي وكيلة أنا بويا بشتي هالبجارتنا بس بجارك يا القلقك فاروقي آخفتي أكيا والله أسحس كان بيت كان جي بجي دي كيفامت وجاماتو يلزاخو أما تلفونك يبوكا وبيجي بلاوت مكا برلمان ما برلمان جاب زحمته جاب برلمان قال لك جاب زحمته برلمان قال لك جاب زحمته أبانا همیشه واسه که دوت نوینوی بکنت ناف حکمت دام نوینوی بچشه واسه قانعنا بید ابد و ابد بی نوینوی نشن حکمت دانن چونکی نشن دزیاب کن وکی بره نشن وکی بره دزیاب کن چونکی سه پرلمانتران نوینوی آگر سر پشتا واحد کرد ابرو که 15 نه اکش ایکی دجوارتره خب وزیری بخیراتی سرسری من یا هلا بخال يلك بزحمته أو بشر وصاب صنايع حكمته فيه بينم بين وينوي وشرطت نوينوي شي مزيري بخيراتي خال شرطت نوينوي شي نظانا قالك دجوارا السليما مجيد علي الياس مجيد الياس فاس يا هلا آدم يا هلا بآدم هلا حبيبي وارتي كتي نري كابتن نخير وارتي كتي كري كابتن اك دقيقة جينا روستن دي حكمة بيكينا هيك دقيقة بتني جينا روستن دي حكمة بيكينا بس أبجي فلانه که هی بجا کانه دسته امریکی گله کانه دی تشتک هرما کردستان جی ریدان ام تنده نشین بجین بری ریدان هم نشین چه بجین فیصل خیراتی فیصل
سرچاوه فیصل بود چه ریگنا کردن سرهلدان شیخو ایوار باش در سری من ریگنا کردن چونکی پارتی تنازل آنا کرد پارتی دشت سروک حریم برنادر یکیتی سروک حریم دوید وبكامل صلاحية طبعا بالصلاحيات هذا انها ديوار بيت وكي وكي مقولتي وكي صابين سر غساله كنجي تبيا مغسله بچي دست خوب بشوي این کنگی تو محتاج و این دست خوب بشوي نخير یکیتی سروک حریم دوید طبعا پارتی سروک حریم نادد بوشي چونکی برانبری سروک حریم و سروک کمار عراقی دایه یکیتی و اف صعبته جید سیستم باب الطلبانی دانه بو چونکی نه سر وقتی بیبون اجا بابل لجاره قبیل نکرد بجید ایلا سروکی حریم بو مبید و کامل صلاحیت بدنه نادم پارتی سروکی حریم قبیل نکرد بو ما فرق نینه خالو بو ما فرق نینه پارتی بیت یکیتی بیت جاش ترک و ایرانانه برانه بس بوا فرقه سروک حرمه وظانی سروک حرمه چند نصریه یا هی وظانی سروک حرمه بجا سروکات یا حرمه چنده وظانی به همی فایده به نمال بارزانی دا به همی فایده حزبه سروک حرمه بخو معاش خوار گیرید و گیدی او پاره زیده او دیه او مناصبه همی پارن او معاشش بو حزبه ما کی خدا نه تشتکیت حرمه دا ما کی سروک عراقه ما بوشی شر پارتی یکیتی سروک عراقه بو عندك مشروع هين بالدها مليون دولار نائنا بريفبرن حتى سروك كومار نا امضا کرد لا ما شرط کرد سروات 10 مليون دولار طبعا عيني صعبه سروك هرمجي سروك هرمجي مشروع هين كردستان ده 2 مليون دولار ورگرید بس بو امضا کرد بو کمپانیا که هر یا بنمال خو نزانی بس او 2 مليون دولار جي يتوانن و او امضاء جي دبوا بي شو تصميم بارتي يكيتي كان ناكر ام دي افشبه بس تلاخور شاش بدن بابي من براي من والله نال كردستان ما ونال امريكا ما قالوا نال كردستان ما ونال امريكا ما عندك باشه عندك کس زیکا خواهش کرد زیکا خودم به خاطینا منه حالا تو توانی باشی آزاد سرسری من گلک غیراتی سرچاوت من تري أزل ألمانيا على خال دكتور روجهات دلال أغت الكيبي خالو تندياري تدضان ما هاوتي رجع نظر تهديد تهاتي نكره نظر تطرساندي نظر قوتيتا چنا بي تبچه جورا كي بي دوست كي دا أسوي نظانم بس با بخيراتي سرچواتي روجهات دلال صلاة ورئيس بوتاجي بله تشتكي هاي بس بجا حتى وقت بو ما ديار كتن وكيدي نكشه هر ایک برجواندیا خو وکی خود پارزید بوتا چوا باشه ویفکن بو هوا همیا چوا باشه دویکن
اوزی دوستی خیراتی خاله گیان سرچاوه هاتی به روز هات من از هستی هم از مایی که بدمته بس با مستران اگدانا سر بلاستران ما خلاص بید و بلا جماعتی تلاخو شاشه بدم بچک زیده تر داغتی به جوره قوت کبید از ده مایی که دمته و مگل بسیارت بوده و بابت من افشوه لسر و مانگرتن هم ماموستایه چوه کریه ماموستا مانگرتن بکن و اوه حکمتا یا به رس یا به قیمت یا به وجدان و چپ کرد یعنی به رزی تا چه راده یعنی پاسیجی منوشم کرد بحثی بیکاری کرد به وان کریا رب کرد اما همیجی دزی و گندلی و خیانت و بنمال و بازاری طلبانی بد گیره داینه بابت من افشبه دل سر وان هر دو تورا بید دزی و گندلی مانگرتن یا ماموستا و فرمانبرا و پشتوانی کرن چوا انچه پشتوانی یا ماموستا و فرمانبرا بکن و پشتی یه اگر مبیاد سر بابت که گشتی جی آخ بید وش بیر نکن جی 15 هیوه عبدالله اوجلان ده پیامه که گهینید لایف پیاماوی لایفه امروکه بومن مصاحات دیار کردن که پیاماوی لایفه یعنی نه یا سجل کریه اوه یا باشه او کاره که باشه اگه لایف باخ بیتن نجا هم ده خوگیرین جی حتی 15 هیوه از توی باوری دامه ده داخازش قندیلی که دست چکی بردن ورن دا سیاستی بکن ترک دی عفیه که داد او گریلان سری چی آیده چنه باشه را و همی کس دیتا عفی کرن و فکر کرده هلوشیتن حزب کاری ده بخوا آوا کن و اف حزب دیتا آوا کرن عبدالله اوجلان ده سروکی بید اره چونکی من هشتا دست بابتی نکریه جا بلاستران زیده تر بید نکشه داوی پیچه که تلاخو شاشه بدن نوه 20 دقیقه درست بورین هشتا و نکرینه 10,000 اگه 100 هشتا که من بود 10,000 اگه 8 کسی جوری دا یک تلاخو شاشه ناده خواب من برای من هاری کار بنونجی جا به هوا ما چید کم بیگ و تلاخو شاشه بدن بیگ و تلاخو شاشه بدن یه گلک هبید گلک فرکن اکتیو جور قوت بخن داکو ابلاغات نشن تأثیر المکن برایم برس دا ببینم دلالا دلا افسرانه هندیا گفنه ده بلا ام بین سر بابت خو هم ده رابین لابتوپ خو تمرینین یه بسیار کبید تشت کبید دخواز کبید بلا پریکا مسنجری بو مفرکت چونکی من واتساپ یه گرتی حتی پشتی لایفی راستیجی چونکی از ویرانا گهم عرب خوده از ویرانا گهم بلا ام پیک و لسر کوره که امام استا روجات اگر تو بخوازی وره مای که برای برس نظر روجات مای آن چو سپاس و رسکه که برزان سرچاوید من صادیاره که روجات چو ها کانه روجات والله only one
الله ورس خير هاتي كان والله نظانم اشكو روجهات دركت شو ده کشانینه ام دل سر بابت خو آخوین دل سر بابت خو راوسین بس با از حست کم هین بردوام تلا خور شاشه بدن و ام بحثه و مانگرتنا ما مستاو فرمانبرا کین راستی جی مانگرتنا ما مستاو فرمانبرا کارکی گلکی یعنی از چه بجم یعنی کارکی هجای بس مخابن بو حکمتکی دزی و گندلی و به اخلاقی حوصا بخدت ناف ملتی دا حتی کو ام فیصل ده ما تلفونه که فاروقی بکه بلا بید و فاروق نهات یا ما موعد گل هبو من چه موعد گل نبون افجا ما تلفونه که ما قول بو بید تا گوت یه وره بله راستیجی افکار دجی ماموستات تکرن لهرما کردستانه و ماموستا حوصا رزیل بید حوصا رسوا بید حوصا بقیمت بید ای بکام گلک آمازنه ورا روش هات اگر تو جور دابی ورا مایکه دواره السلام عليكم مصطفى بيدور باش ويسا جوا گل بخیرات تو چوانی چه حالته دنگو باسته سلامتي ما مصطفى ممنون از دیگه باشم هم توی صاحبی توی چوانی سپاسیت که ما مصطفى دنگو باسته صحت تهوی دارم باش بی انشالله گلکی باشم تو صاحبی باور بکه گلک حوالا گوته من گلک کس نا اینت زورات دا بس همی او بون اوت مپوشی ندویان بینت و جوره دا بس کرک هبو هندیت هاتنه نافتش بیروانه بو دیمایی که یکی گوت روش هات بو بجا من لوا داخواسته کرم گوتی وره کانه تو بوچی نایی تو بوچی خود ده باش تو زانه وقتی مروف تشتک به هبید یعنی از خو بجم کی مروفه که روشن بیره او مروفه که روشن بیره او پیزانینت خو دتا کسی برانبری خو یعنی او کسی که روشن بیرنینه دمی تو سپیده حتی ایواری بخوینی و پیزانینا ور بگیری بچند بیردان کاته دا و دیمایی که تو دش بیر که یا تو نده کسی که بالفعل اخمادا قالك رجعنا ما مستكيبي اكس بوارم هنري توت هنري يكش نو بمتكو فيلسوف بس كساكيكو بشوازكو بجين اوا تنيو بشريت بجنه كشبتنا مروفي الكتابة كاينه بكتاباي داي امتيا قالك رجعنا اكس بوارم بخينا بيا كردي جاي كذا خلنا بم كان داري ما مصطفى كي ترجمه كليا خود ما مصطفى من ترجمه مدرستایی یا دیدی بس من وقتی بس از پیدا شدن اگه مبکر هننام دلی مبکر که وکو بجین اصلیت و نه نداره هر حال بلکه برادر هبن فایده جیب کن ناو کتاب دا یعنی بمره کتاب گوجانه بجید بمره بطال بمره یعنی فراغ بمره چطورش تا دیال خونه مد گوری دا و حتی اخنویجی کرد بجید ما مصطفى بجیدن بهاترین پارچه عدیل سر بجین سروی زمینیان سروی جوی سروی کوکبی بسیارش طلبت خود کرد بجید کیش که هر نوع کی داده بجید بهاترین پارچه عدیل سروی کوکب هم بجین بجید خبرستان آن بجید مخبرن همین من حبیتی گود بوچی گود شو گله که تمرینش چوی فکر و عقل و معرفت و فلسفه و زانست دیگر خوبیت من گرده نگهشته بیشن وجا أبج ما هو كلام مبدأ ما مستقيمي عم بمرين عم دبطل بمرين عم شو شو اللي خدونا هلين سرحقي وبوشي ورازقوي ودسباقي أفيك يا دوي ما مستا خد السرشة تقول من شوازة كده تهديد أو سيرة أول لا بس سلطة صاحبي ما مستا خد من أساساً كبو هم بديني بالدنيا خرج ما مستا يا تقرأان سورة ما هي ده بيجدن لأن بيجي بدرخكي ونظام روجي وفرض درخكي أصحاب كمان بينا درجة موجودة في القرآن بيجتن طبعاً بيجتن يوم ينفع الصادقين صدقهم حتى رجع قيامات الدماغ بيجتن بس ما يكون على أحمد ما يكون بيجري أحمد خلاص ده أز بيجري
رب العالمين رجع قيامته ما مصاكي بحسين في جيناك تساكي هناك قال لك إذا منطقة أساس بنشينا بشرية مش شنقستك دنيوية راست خلل بيجد يوم ينفع الصادقين صدقهم بيجد الرجاء يوم عني رجاء قيامته بيجد الرجاء قيامته الراستي بيجا أن رازقويا راستي بيجا دفاعي وقتا ساكي بودرس ساكي جزء ساكي أجريدة يعني ساكي هذه رب العالمين بوا عبت راستي بيجن لهم جنات تجري من تحت الأنهار ريبارت بحشد بن بيدودا بمخاري أما كيش كانت راستي بيجن ديف دا ساكي ما مستا رضي الله عنهم ورضوا عنهم هذا الشيء عظيمة تماما والديف ده هش مصر ما مستا ذلك فوز هو ذلك فوز عظيم أما ما زنترين سركفتنا بوكي بأبي راستي بيجن جل ما دائما ما مستا خدي راستي أم دي بيجين سلامات بتشيت بينك وشتن يعني دف من زور نورمالا بوشي ما دائما راس بيم راستي أشكرها كم أول بخو شكو هم تقرأنا مش لا يغيروا ما بقوم حتى يغيروا تنشي كسك بجوهرك تخونا جوري تنكسك الرازقوبي تنشي بركاسي مثلا حاشا إذا مثلا دو طوخ كمان نمونه حاشا أكل از دزیگر من تو دزیگر متى اج دزیگر متى دزیگانه که کوفت از خوب گرم جواره بریتا ناتشي بيتن منطقي نابع خدي ما مصناش تهديدك ونشوك بس التزاماتش ولا رجعنا ما مستوكي بي الول ماكري كم شافون برينو كما خصمتك كل بلكي او خصمتها ام بشكل ما نوبج ما بشتو خداي بس امت هدنا خاطر عندك كورو برد رجعنا تقال شو لي ما مستوى بلا كلام كده راست بله دست خوش که روشات پراستیجی افریقا بو من گلک دنگو باس هاتن جناف خویا کردستانه و من هوالک جیل برلین دید گوتا من خود وکیل وضع گلکی نخوش بوی وضع خلکی گلکی تکچوی و نتشتکی معقولت ویگ هندی تو بیجی تشتی گرانه بدها و صدا نوعت با جو رسومات های داناین سر هاولاتیا همو ایکت خانی خوبه ده بشته تهدید ایکات ولا شریکه که در کتی یا گوتی پنجرت فلان مالت مازنن هرن هیوه 15,000 جوار گیرن يعني اوه بو نمونات بجم يعني ولی هاتی يعني اف حكمته هنت يا بقيمت بوي اف حكمته هنت يا ظالم بوي اف حكمته هنت يا سنورت بروشتي دركتي لو ما جي افروكا تو تماشا که پیروسترین تخا یا جواکی اتناف همی کمالگه دنیای دا ماموستای افروکا حاشای ماموستای بوی بقیمت ترین کس البرسینگی ویدا صلاتا به وجدان و افروکا حتی ولی هاتی افرو ماموستایت مد سلیمانی مانگرتن بکن و ماموستایت ما توشی نخوشیابن کو اوه چنده ها روش بورین اوه اد بجم ابروکه روژا ششه بو و صباحی روژا هفته وان مروفان خارم خاریه نوخ بس آوه بدخون نزیده تر و اوه یعنی همیش ظلم و زورداریا ویدا صلاته تو به چنده تو چد بیجیش بو وی کاری وکریاره و تو به چنده بو چه رادگهینی و تو این دم داجی بو چی اف خلکه لبادینان و لهولیرت بدنگن راستی بسیاره جوانا دست خوش ما مذاکری اجبه دست ببکه نحن تشوفسكي ايكش فلسفة المعظمة السياسية ما مصطفى كاتبة كي أمريكا بقى أصل خو إسرائيلية بس حتى ديما ساخت جواني تم بجي ما مصطفى دجي سياسة أمريكا بو دجي سياسة إسرائيلية جيبو طبعا بمعلومات يعني نعم تشوفسكي طبعا يهودية هيك صرفة يعني تماما حتى يعني هندي شوي بيشتغل قضية فلسطينية كير ما مصطفى أخونا كوي وكلا جون من أين أخو از بار دوي مدة دبينا بيجدن ما مصطفى هيش تشتكينا بنوع قيران أضافنا وياه تشتك أبد هيش نوع جديد قيران بالجهانة تنا أكر سيستم كش كسينا بالما مصطفى ببرنا سامانة ولاتي چونكو ربابرنا سامانة ولاتي دست مافيا ده ما مصطفى دست مافيا وشتة وفلان وبيبانا ده ما مصطفى حقيقة خوش بدم جنا رابين كاكيفي راسته از هفدنگم گلدنگ ما مستای برا ما مستای من گله جا گوتی از برا نتعنه از تعنیل بی بابتی نادم حق تام افندك برسس سرطاینه تو جانه تو داخست کی ولدهم كده دول سردمه عولمي جي جهانگیری جي دول سردمه يعني
يعني نزان الدنيا زيادة پیش ناکویتن همین روی کی به ما مستا تزانی از نباجم دفاع مو چی خونه که نه بس نل گل سیستم که مافیایی تو نگه یه انجامه که هیچ چی واسه صد الوری بن ما مستا بوشی تو ولاتا جداد جی أفريقيا عراق الدولة دوية بوغندالية الصومال يعني دولة دوية بشتي الصومال بوغندالية يعني يا مافيا تا همي سيدي ده هاي هولير مازن طبعا هولير هذا الشيء كلهم بريد صالة كي مازن ترين باجيرك وأنواع أكو بجن جورد استخبارات ده هبن ما بس ما بريد شما مستا بلا دخوز حق كتير شرعية وموافقة كتير سرطانية جيانة نانو امان موافقة كتير سرطانية جيانة بس كيشامن برا والله كيشامن نموشي ببورجي أخنا مكاس خلتي نجيتن كيشامن كيشكا هزرية كيشامن كيشكا عقلية كيشامن كيشكا قال جواكي منها قال خلقي منها بس نكو تاعنا كلي دنجي من قال دنجي ويوس بشتافاني وما خدمت كاري هر كسا كيما بيتن داخوز حقي او البخوب كتفاشي بومن بس دي تشعر تا عندك سيستم تدريجي هبن عندك مثلا بروجرام هبن ما مستحيل تبشي الولاطة مافياي بهي مافيخو مافياي يتشتاجري يدكتاتوري ي إرهاب همین چیزا ناگهیه بچه ناگهیه چون زمین سازی نه درسته زمین سازی مساحت و برنا سیاسته اصلا سیاست برینه ما مستا اصلا حکمرانیت برینه ما مستا از شو جهه که بحث سیاست از بمكسك سیاسی از بمكسك سیاسی و از جهه که بحث سیاست کم سیاست برینه بیتن دوید هندکی سیاسی هبن جهداريا ممكن ما مستا حتى كما سياسيين مع احتراما يعني حتى كما ابورناس نين حتى كما هيش تجينا ما مستا دوباره جبرين بابا من نگن خرط متنا كان از نو بجم از طعني لدمكو تخوزا موچي خونك بلام تشت بجن باشو باشتر هاي تجشت ابا باشه بس باشتر بيت ام خلقك بيغ نه شور ما مستا نه ده مثلا دكتوراه فلان نه كيشو من كيشكا هزري وعقلية كيشو من كيشكا روشنبيرية كيشو من كيشكا نبينا جيانه ونديدنا جيانه دفيد أفا برسيس ثلاثة بينا بالبري صص على رومانيا ونظام الدولات الأوروبية فقير على كتو بشي يعني يعني عيبة مروف بيجي ما مصلح يعني فقير لنها بس راسك السيستم غازي وكهرباء وموتشي أنا متى يعني برامبر دولتي بيشكفتنا بس لو كيمياء بدأتوا بين كرن حكي والله دنجي من الجل دنجي وا أفرجل شينا ما مصلح أفرجل هاد منا بنو منا قناعة منا ببوتشونا منا دس خوش بلاد كورك جانا بس ورا خالكي حول بده بوشوراشة كفكري خالكي حول بده كاك عزيز ما مصلح أفرجل بدرست سليمانية فرض أنا بدي بس هؤلاء الدوق خالكي دنجي خوب جهنا جهكي كو دكتاتور نتشيبن دنجي خوب جهنا جهكي كو استمكاري نميدن أول شهاد شنو عدالتية هاد بوچی چکو مافیای سحکمی بوچی چکو چته سحکمی بوچی چکو اول نپارتن و دو کمپانیانه هیچ شوازه که گل دو کمپانیان گل اگر در زمینه که سیاسی و دموکراتی و بهای مروی تا نبیتن دف کسکی مستحیل تا تو بیشی مناقشه گل که نه تو بسیوی 700 سالی دی نبان ناخد بجمع منش برسادا گل دی بدنگ تجاد حق تهیه راست نهایتن بوچی چکو بهاناسیا مروواتی دفنینه أمريكا أوروبا دولات پیشرفتی حاشیه دیوانه هنگو صاحك عن حيواناتك بريندور بيتن شارع آخر قبض كان شارع آخر قبض كان أنا كيف بين من وديدي احتمال ودهم فيديو ديدين كانت جهة كده درجة ما بيخوني بحسن حكمت خلط هوارياتي عفوا مروفة برسيل بيتن برسيل بموجينا كرينينا كو باشه تا موجي تنشي درسته يعني ورا هناك شيء تري ديبو خدمة دا شولي مثلا خاصة حكومية مشاكا بيتاقا دكتوري بينا خاري بنمونه يعني كريا مولده بينا خاري كريا خاني بينا خاري مثلا سيكتاري هاتنو چونه بچه سهل که فرض هم دي بيجين بابا موچني نو درستو حاله ما بحاله هميا درسته ما مستا بس تو شي مثلا عندك معالج جديد انت بكي خوش گذرانی یا بيجين یا تاك شخصي یا تاكيت والله تا بشكي باشتر لي بكي بری تفکر ماجرا بگی برو واجشنی تاتین يعني ما مستا مقاله جای گودی کردستان دو مؤسسه تایم پاره ولگرتن پاره سپاندن زترنینه حقیقتا که ما مستا پاره ولگرتن دو ما پاره مسئله دام بس با پاره ولگرتنه
و مؤسسه که پاره دانه بس بود چاندنا پاره دی چه واج دی چه سینیوری چه فیلم چه فلان دی پارهش خلقی استینی ايوه مستانه حقيقتك واقعيه فالفيديو ما بس مش از دو جبار اجي كاس خرب من جيتن والله دنجي من جل دنجي هر کس که ظلم لگیری نمزوا هر کس که تا که هر دنیای بها ناسی یا مروباتی تک چیز گل بس بشي وازي هو كتب مرحله اول که از پیوست راست ما امان سيگله گرنگم بس بمن افجي گرنگه و اسولات خو پیش بخم کو ایدی صباحی دوز با کرشوانه کی بکیر بیتن كير بيتن بستروكاتي بسياسات از بمويري طالما يجي بزاين تشاوري برا بزاين السيستم وسياسات ودبلوماسيات ومروفاتي برا بتوال دمدا كشو من افغو تلا اوروبا ما مثلا كمين احتمال افل بيري دبركي بس بوزدا برفيل اوروبا هبن اوروبا سر دريد قال بهاناسيه كتن تمروفي دبيت مثلا انا متى كسر صوت هم بحشته ان جندالي نينا بس اگر شوي برانيا كباشه يعني نمونه يعني خلقك تشيت لا دار الامانه خوشگذرانی کرده دهی ما مستا و یا نه توی چه بهنده آها وقتی تو چه معنای چی معنای تکمیلا جان تال وری هی فالوری ما بس میشه اوروبا چه وقتی بجنیم بها ناسی ما مستا اول تشت ما في السرطاي جيان بنبي ما خارنا امان آزادیه و حتی دمایگی اما ما في هذا عيب از بمناقشه ما هر سر کم عيب في 2025 الكردستان والعراق ان كردستان بجم زعلوا مدى كوزاجين ترين ولات الجهانيه والله احتمال اجي بالكي زاجين ترين ولات الجهانيه بدم بس افريكا از بيم بجم والله راتب من بينانو اللي ترابونزينا وجرانا كهرباء من 6 ساعات تشيتون كرياوي وجرانا بلا فهم بلا ترابونزين 10000 بيت بس معاش مش بكاسي سي يورو سي ورقه 6000 يورو ب 10000 دولار مامستا فالفيري ما بس من الشيء عام بيت والله تاكي درجي مامستا دست دو كومبانيا دا والله العظيم بلا الكريم خد بس تجارت بخوب تاكيد كان دفيت ام تاكي الشيار كان اول جار باش يجيب ما چه ما فهنا ما في سرطة الجاني ام بين بخوب دانين و تشيكينو و شريبو بكين بس هندي از طولاتا كدابم ما مستاكيدي هندي از طولاتا كدابم چتاو درنداو دكتاتور و مافيات دابن از 1000 سال ديجي خبرسي كم خود اس ناگه منجامكي من بانه هيك زونه ما سليماني چه خوبش حالا نکرد ما مستا گلک دهان خوبش حالا نکرد گاش نه انجامکی حکومت گوهردان نه اکتی راکران نه امده بجین اکتی جاره نشته پارتی امده نزو مازر امده نزو ما کسک جاره اکتی گران کاری دا چه کرد؟ نه والله ناکنجی بود چی نکرد چونکو زمینه سازی نادرسته چونکو ما خلقی که افریقا هاری کاره بو اکتی حکمرانی بکتن هم جاره دو که حولی رعنا بجی هم بجین ایکس بس سلیمان نبحث سلیمانی بکن خلقی که هاری کار از زمینه سازی مساحه چاندنا دکتاتوریت و مافیگرایی و چتگری یا خوشه به هند کابرا بمنت تو برسیبی تو بمری تو مشکلات بخو بجی ما مستاکی جوابات گله گترجه از با دوباره جیدا کس خلط نگیتن خود سر شاده دنگی من گل دنگی هر کسی که ظلم ریگی هر کسی که مافی تخوارن بلام دز وینان مافی نب احترام ود بجمها نب هما برالایان چه سجاده 700 سال سجاده باب خدای بیشتر يعني قناعت آخر ترام يعني چون برانبر نتویده گردی ترام دهت آن نینری ين تویده گردی دهت بیشتر کار موچته اما خونو خیال المامستا دوید امشیار بین اول حتی تو ملت خوشیار که مامستا تو پیوستی تاکی شیار که ثقافت ترکیب گوری تاک ببیت خودم بریار جیانا خدا ومن دريج كده بوبر ما مستا هجای چاوتا ما چتیم بس الویدر که پرسکادی تکرن و بلکی گلک حوالا جی نویسی بلکی چاوتا وی نکرد بید باباشه ما ده حسا بورید ما جیانده چید بید هم حتی یند وی حالی دابین اول دیماهی که گوتن اکتیتا گوتن دبیجید با چاره چیه یعنی حلا وی کشه چیه ملت چب کرد دست خوش اول جی بسرعه جانا ملت چی بکت ما مستا جاری اول وقت تو قبل عالمه الجهانگیری کاکی بی بخینه با درسته اصلا ما تقول دسته که درکیت گلینا دسته که هم بجیم معامره کل گلینا ما بفید ما نفید هم چهار پارچه کرن اما لا ایرادیه ولی دسته بدانه بویه و چهار پارچه کرنه ما مستا گشتی ملت که شما سرکی چه کاکی بیده چهار سر بیدن وی چهار پارچه کرنه اما ده چهار پارچه کرن درسته من بفید ام زبری نبو جان خوشیاز جان کاکی بی
دوباره جزر ما کیشا من یا سرکی که ملت جوی در سریه و جوی نهامت بده داره که کیوی اوه يعني ساكي كوكي في همين الدنيا بيرا وقت ما قال من دوباره كده قال همين الدنيا بيرا دنيا دولت پیشکفتی کسی سیاسی سیاست یادن سیاسیه حوالاتی بخو خوشگذرانی و رفاهیت و بزنس و سفره مهم یعنی هبش واسه که کوچان خوب خوش کردن حوالات مدا حوالاتی بیا سیاسی بیا بزنسمن و بوچی ولی هات چونکو اتماع ویا سیاسی ویراسی هات بنمونه مثلا با پیر ما پارتی بوده سکر خویا فرض که من بابا من قلت له دي بارتي بي بابا مش هوصل قلت له تجي دي بارتي مقصد يعني هناك بسيط اتماع سياسي ويا ديني ويراسي هات يعني خلقي هزرا خونه كده كوارا بوش بارتي معنى منك يعني كالشعب جارتو ام داش خوش هندك دوا خلاص كاين بري ام بس هندك دوا دي كان كيفي زوج چهار سري اوا برا خدي حل وحيد اوا افدو كومبانيا صحك مي رابن ده صحاب بس مكان سیدای روشاد ببره از برسوا شیخ علی بدم شیخ علی بجید خال کی بی شاسواری پشداری نکد خوب پیشاندان ما مستا ناراضی سلیمانی دار یعنی شیخ علی 15 پرلمانتریت نوی هر 15 شاسوار عبدالواحد بون 15 پرلمانتریت نویت ناف خوب پیشاندان دابون و تلویزیونا این آرتی 5 پیامنه را و اتناف خوب پیشاندانه دابون و تشنی کاید بیجی شاسوار عبدالواحد نتناف خوب پیشاندانه دابون تو خودی که اوه منطقه تو خودی که اوه رخنه شیخ علی اوه وجدانه تو بشرف تو بقوه ما هزرت خوب که يعني تو شاسوار يعني بروستيش نظام يعني هندك برسفتين بروف شرم كات برسياري بخوينيت حتى برسفه بسر بدات راستی جی از داخل بوری نتیم ببوره روش هات منطقات عیکری ببوره عفوا كوكشيبي ما بس طمن كوكشيبي تو طولاتك ما از بحثي خو بلكي تو الالمانيا مين بيبقى كردي بلكي اللي ما يهمني ولاتك مافيا دامجي مافياي ولاتك كومبانيا افريكا كارتي يعني ساكي الدنيا خرا برف سيكترك كو خدمت گزاري هبن تظني يعني افشنيتن سيستم سرمایه‌داری سما فرستيان سیستم کرده تایبت یعنی پرورده کرده تایبت خسته کرده تایبت تشتگ نمونه کرده تایبت بجنه و سیستم دیکتاتوری چی همه نظام معنی نه دجی مروادی نه کاکیوی يعني تحدثت يوم بلابين هيج بوهاك مرواتي افريقيا عراق و تايبات هريم يعني بس هريمت يعني بهرسي محافظة تدانينا هين تو بمري تو تلتا بيت او مشكلات دايا اگر تو خودان نبیم خدا بس مثلا كنت واسطه نبیدن انت لانه که محدد نمی دفاعش تبکتن دی چی دی خوب برزه بی دی چی ما دی فيتور الله دركبي اما بو اللي هات چونكو عمد ناف هندك بجن دستي هندك شخصات عن دستي هندك كسات او كسا ما مستا چتنه مافیانه کمپانیای بخود مزانی سر بجن پشتا خلقی و قیت خلقی و آبور خلقی مثلا نمونه كده يعني ساكي بشت ولا بفخنا همي دوباره نه بس بیرون نگم مستا 40 ساده نفتا هرم کردستانه 40 ساده بادینا کتن 40 ساده باشه اي بحطنا که برمیلا گازاس بي ولا وزفصلنا عنده خوش بجنيا دجورنا الحمد لله شكرا برا بعين بس عمل بحسي يوريكين لتر بانزين بزارو تشتاكا بيت مثلا يعني هكا البابو لا كم وين نفتا تو قاچاقيت فروشي بينا اف بجينا فيت مازنت كهرباء هندك تشتو بخلكي خوش كي بلا قيران جابيتن بوجي راكا يعني ابا دهان باجا رسومات ونظام بس بشين طريقه كي بدنا با بورش خلكي تشيكن ما مستاكي بيت تو خود تشت اتماها قران كاريل ولا بي ني نبوشي تشكو خلق جناي بشتوان ها بزانا ما بس من اول خلق وقت من خود شيكر وتخوج ام همي دي هرش ما قناغ هكذا تشكو في كاسنا مش اسمع صومن وانا زي باقجم هرش من لو هناكي بلكي مقصرة بس ابتكو مقصرتر هولاتي ما نبديد نبون كيشا كردا كوكي في تاريخ حتى افريقيا بيش دي كتنا دولة تمام حتى افريقيا نبونا ديتنا كاجان بوجياري ديتنا جان نبا بوجياري ونبونا هزرك هم ديني لاني ديني هات تفاصيل كري وهم لاني درباجي وعشيي وكم ابتكو في مافياي هاتي خلق تفاصيل كري يعني هر قوة خالكي جموجودا كري هر شاندي دفت خلق جباد دو قايدة تيما سياسي وكو وراثت بدا داري برف
ثقافت و فلسفی و اکادمیستی اما بتنه درده هر سكن ألمانيا مثلا ألمانيا كان جي بيشكف كان جي أوروبا بيشكف وقت خواندن گشتیه وقت مارتن لوثر و طبعا بابا درجة وقت گرانکاری عقل خو ثقافت خو فلسفه خو با ایدئولوژی خو هم بجین معرفه خو اما کیشه گود حل بید دفت حل بید خود ایلا بقلمی ایلا بريارة جوراني كوتا الثقافات السياسة تبزون السياسات زانسته تبزون السياسات علمه تبزون السياسات عقلانيته نعبرك يا والله بلا ما ياخذ سياسة أنا كسياسة درابة فتشوفها كما جاشتي حقلك داخل من رئيس بعد بجم أو بري رئيس بوجوها كخولي جرام أو بري رئيس بهالاتي خولي جرام بل بقران كاري أختت تجي دفت لايكم توش عندك نقاط كو أبي سرتها نفرز كرن يعني بنو من الدنيا كبنو من طب هذا محس ديني كان تشكو سياسة تجيب قبالاتي خراب ترجي قبالاتي أجا بجم فلان كسي خرابة دي بجنا من تو كافري ومبتدع فلان وقت بجم سياسة تجي خرابة دي بجنا من تو باكاكي وتنظام داعش وتنظام شي أول تستفيد دينا رخكي خلقك ما هالشوار بيت گشتی زمین ساحه سیاسی کردستان خوش کرد و تاگ ببیتا بریار در از کیر بیم کره شوانی ما کره کناسکی ما ممدون است کرسی کی از کیر نهم مبدرخه ومستا اما حالا درست قناعت من کاتشی راست دست خوش و راستی جی اف گوتنا گلک تتکرن و گوتن جی که کی روش هات دبیجن تو بخوپیشاندانا و گروا برسیبونه و مانگرتنه و خوپیشاندان سلمی ده سیستمن دکتاتور دا نشی بگهیه مافی خود و نشی مافی خوار بگیری بله ده سیستمن بویش وازی ظالم و ظلم الملت خود کن و این وکی تجی کرم کری که دکتاتوریت بکارتینن بتنه اوید هنه پریکا سرهلدانه که دشنافچن لازمه ملت سرهلدانه بکتن باور بکه چوا یا فر بو و دلیفه بو صدام ضعیف بو و یه ضعیف بو و چوت کویت دا لشکری خو همیل گل خو برویدر که کردستان ما خالی و بطال کرداب دلیفه دی سرهلدان که رو سر کفتن عینی صحبت افرو کجی دویتن ام باش و باش بزانین چه جارا که افرو که ملت کردی بخدا نینه افرو که قاعدت امریکیت کردستان دا افرو که پترج چلو اک قنصل خانه بیانی یا اطلاعات روش آوایی و عربیت کردستان دا افرو که باشترین دلیوه ملت کرد سرهلدانه بکد سرهلدانه که التجی وان دزو گندلا بکد دا وان دزو گندلاش ناف ببد باشترین چاره یا ملت کرد سرهلدانه افرو که بله مخابن و ام ما چه ریخستنت یت راست و درست نینن ریخستنه بکن جبو سرهلدانه راستی جی اوه کاره که گله که یه باش بو اگر هات بایا و سرهلدان هات بایا کرن بقول ما وصلت في جيبي جم سد دبر أخواتها دس خوش بله شراشك بتكر شراشك بري هر تسكي كوكيبي ما بيوستي شراشك فكري هي فكر يعني توزر أخو بهوري يدي أول سرتاتي بسند كرن تلاخو شاشه بدن برایم برست تلاخو شاشه بدن گلک ابلاغات سرجورا مبرایت عزیز بیگ و تلاخو شاشه بدن برای من باب من ساکه روشات بهاوت آخویت از بهاوت صحبتت کم هیچی تنه هاری کار من تلاخو شاشه بدن بیگ و تلاخو شاشه بدن برایم برست شینوار بخیراتی شینوار سرچاوا ببورم من تو قطع کری بس لازم من اوود باید بري هر سرهلدان بري هر شراشك كوكيبي حتى أمريكا فكرة ما فكرة تاكي ما فكرة ريزبو بريزناكم والله ميامرية ياش كاستية هر خلونا جا خو فكر يعني بريز احترام برا كاس خرج من نجيب خد من الناس تعني نضالم نا من يتمش كوندنا كاسكيا بل كتبي جي وبراورلية كيبكي نو بين مثلا لايكم دولتك كان يمشي كفتي اما كي جانورا يجين شو كي جانورا اما تخونو فات خوينو سكسيكين النبي زيتر منا هاتيه اما الهيفيات توكل قاك برد متوكلي بلا مثلا هيفيات بخدي هابيت يبيجينا بقى بس لو كم جي توجي انسان كي تعقلي هاي تفكر هاي بس وراكش خوب كا بوچی جانا موسا بوچی کارا با موسا بوچی پونز مثلا به پرسیسراتوی جانا که وقت از چه مکا کی وی از پیوستی شورش کا فکری ما خلقی که هشوار کم بسیار کردن
كوانا بوشي تو سيوسي صلاة سروق بي چه بلقى چه بهانه بوشي تو بس تني مثلا بنو منا بوشي مثلا حطوني كسيوسي صلاة بودجه هرم كرسان الشاب برلماني چه بلقى چه بهانه بوشي أمريكا كرسان مثلا لايكين 20 مليار أم 23 تريليون دينار عراقي دين داره چه بلقى أكيد بسيارة ما يكرين اگر تا گشت آستک معرفی والله برا و نامینه حکمی خودی برا نامینن حکمینش بس بلکه اقلی بن يعني كمينه بله كاكي رجعت او عماد باباني يتبجد شورشا بهدينان بردوامه كيفي كيفي شورشا بهدينان بردوامه كاكي عماد اتو تشي بي اثر مايكي بوما ديار كي كاشورشا بهدينان كيري يا بردوامه يعني براستيجي ما تشورش نديتين البادينا بيشي وازيكو ام تر تاغوين ما قلت نكا وسط كير امير بخيراتي امير يوكي خالي كوك عمادي بله عفوا بورا دنگت تحقیقش داری کن او هوالاکی صلاف کر امیر یوکی مدویا صلافایی ورگیرم و سرسره من که کیوی ورن رزت شورشا بهدینان اوه تزانی کی نه اوه تزانی کیه به از بس بایدم که کی از بس بایدم بله خمامن كوك عماد اصلا تاريخ كو بجين تاريخ معاصر كو بشتي كتنا دولتا كتنا امبراطورية عثماني كو كرد بشيكي ها النوفيول دنيا ها بشيكي پیدا بود التاريخ معاكو بجين علم دركتي وفيش سازي دركتي ونظام تشي وشعدت مايكي كردات مع يعني صالح هزار نحصادي حتى بيقرا وحتى في قابل نحصادي حتى في قابل كردات حياتا خدا شراش نكريه ها شلون شراش شه وقتها بجي من شراش كريفيت من قرانكاري كربن مثلا من شراش آبوري بنا كريم انا بيت عندك نقاط آبوري من قرانكاري دا كربن کرده بزا وکا چکداری ها کری یا بزا ها کری بزا حوالدان ها کری و شکسته داینه بو شکست داینه چونکو سرکردی سیاسی نبوید چونکو فکر سیاسی نباید چونکو کسی دیپلماسی نبوید حتی وقت بجی مره با من بجه چون وقتی بجی مشوره شکری به تا گرانکاری کری بیدن وقتی تا گرانکاری نکری وقتی تو وقت تا بزا وکا کری درسته بزا وکا چکداری داین که تو سر نکفتی درسته دست خوش بس که روزات تزانی که عماد بابانی بحث کی شورشت کرد عماد بابانی بحث شورشا پکیت کرد 30 میلیون کردا 40 میلیون کردا پیلتد بم پستالات جندرمه ترکا و میتا ترکا و پولیس ترکا و بیت السریچیای گاره و متینا شورش کرد اوه شورشا عماد بابانی و وان جماعت تمایت باشور کردستان اینا دمت بنا آپوجی یعنی او دخوازن هر چهار پارچه کردستانه به بیت سیستمی که کمونیستی یه پکیک خویا برف روخاندن چید بو خاطر چاوته نانا شورشا بهدینان چی جدایه شورشا بهدینان کیش که کو دکرم که وره بوما اما دو سه ریزه کب نویسه بوما رول که کان شورشا بهدینان کیش که نبكوك عمادية كوكي ما مصطفى كيكي من تاريخ كردا دا قشتي كو بجين شراشة مازن دنيا دا مثلا شراشة بيش جزيل دنيا داك مثلا شراشة مارتنوس هذيك شراشة دا ودي بو بشتاك كنيسة طبعا هذا معلومة كو يعني داتا كقال لكم معلومة الدنيا خرب أجهرا مثلا تاريخ كنيسة كاثوليكي بخين روما يعني ما تقول دو عش قال لك خرب أمانة أو قال عش خرب ترجع عش تكر تظني كوكي بي بس مارتنوس هذا شراش كير ساقي بشتاك كنيسة عريضة ما بشر شراشة بيش سازي دنیا برف عالمی چون موبایل درکت و تکنولوژی درکت مثلا شوراشا مثلا یا تندرستی اما شوراشا تا گرانکاری کرد بس ولی کرد عمدی بیشین شوراشا بیشین یا چک داری مثلا بو خوشگذرانی یا جیانه بو نان و امانه تا چی شوراش کریه تا چی گرانکاری کریه تا چی بیشتر من تا چی گرانکاری کریه تا بزاویت کردن درست دست خوش تا به حوالدان گری بس او حوالدان ما وکسا کردن ابد نسیاسی ابد نخندوار ابد عقل و فکر سیاسی نبود به هندم هیت پشت پشتاتیم نمونه که باگر که بارز دمتا اگر کسی ما سیاسی بانه مثلا دنیای آخر گوده بابا رفراندوم نکن رفراندوم که مازنترین زلهزا دنیای امریکایه حتی گوده رفراندوم نکن و نبو من کمی شهاده بو چه رفراندوم کرد يعني پشت که من اول نبیده اول بزاو اول حوالدانه اگر هاتو رفراندوم هاتا کرن و سرجی خود گرتو و کرد مثلا بنا کم رقمک و معادلک اول شورشه شورده گرانکاری کرد مثلا سیاست داد آبوری داد هر چیزی تبیه که تقول شورش وقتا مصطلح حق زمان وقتا گرانکاری یا وی ما بس تقول به هاتی جا چه آبوره چه سیاست چه حتی مال خدا يعني میشه شورش که مال خدا کم تو گرانکاریات مال خدا بکی تو باشی برای باشتر بچی نه باشی به خرابتر بله
بله کاکیوی وقتی تو مال خود مثلا تو بيجي از دی مثلا برمونه از دی بون شورش اگه کم از دی بيجي برمونه ده درش مکراگی از دی پاکجیه شورش پاکجی لات خو کم دوید تو لات خو پاکش کش گلیشی برمای که فلانی و جینگه ها پیش بس وقتی تو خراب پشت پشتی و نه شورشه تحول تناگه بس سر نکفتی بوچی چکوتنه خانده و بوی جالبه بو کاک عمادی بو هر کسی کی کاک مت اصلا بالمدى كوبرين وكم بس تاريخ معاصرة كل بشتي الدنيا عالمها بيش كعو جهانگيري هاتي مثلا نيو ليبراليات ديمقراطيات بشتي بتر سر هالداي خاص بو كردا ما مصلا ما شورش نكرينا تجشتي ما بزاف تشكداريت كرين ام سر نكرينا اگر جاوا بويا كو كاسيت محترم يعني نخين دوار نكون بجم كتاب وقلمي انا نخين دوار عقل وفكري نبويا سياسي نبوينا يعني بيجين او كسا نبوينا بشين شوازكي اكاديميستي شوازكي لا عقل حتى انا كردا بارتنر بجن بينجلي سياسي مصلحه بين حوالي السياسي نينا مد معادله سياسي دافكر شو نادي جاب بعد درجه بس لقوا بكاك عمادي كاكيبي بو برج بله مدرش بله كري بيدرم حوالي شي بخير بينه ولا كلام كان ما يجي وياه دست خوش راستی جی ما افکار و آخفتن و گوتنتنه همی کرن جبو هنده دا کو خلکی مطب گهید کو اف حکمتا هل چند ظالمه ابروکه مناقشه چه بود نبینا منو حواله که البرلینه گوتا من کاکی تو بو چی خو اجست که ملت دنگی خود داده اسرابو مبرسینگوی گوتا که من برزه من عزیزه من والله وبالله وطالله ملت دنگی خوناده توان حزبا بس اف حزبت هنه ملت دنگی ملتی دزن خودي وكيلة هاد به هالبجارتنا بوري جدا والله وبالله وطالله يعني تو ورن ام از صباي لايفي فكم اگر تو بيك هاتبو ما چايا بيجي تبحث شورش هكي كر ام تنگشتين كي عماد انا ظانم كادي صباي لايفي فكم آنه بس افشوه لايفي وكيليا ورا بوما دو كلمة بك انجي دو رزاب نفسه که او کی شورشا تو بحث جد که تو بحث شورشا مالات که و برای ما دنه مزگفته و وکی پازیب کوینه پشت ایکو و ایال ما برسید خانی و آنجی تو بحث شورشا آغاد که با دینان نظانم تو بحث کی شورشا که عرب خود ما چه شورش نینن چنگی ویدر که یعنی تو اگر برای خوب ده وان کارو کریارت نکرم باور بکه ارک يعني حكمته يبخو كريا ارك برزيب ما مستايكت يعني فيغا ارك مسرور بارزاني بيروسترين كاريوي او برزيب ما مستايكت او ورا بره خوب ده ما مستای آینی چونکه اگر تو تماشا که ما مستای یه خواندنگه ها 1500 نکتب بلکه کتابخانه یل بردستیویت هین و روزانه یت خوینیتن چونکی ده هست و هزرو بیره تا پیش کون ریکنا داتتا بله چونکی ما مستای آینی ناهلی تو چارچوه اولو آینه بسرمانتیه یه فلاحتیه یه جهیاتیه یه ازدیاتیه و حتی دیمایی که چارچوه چنابی تو درکوی در ریکه داتا مروفت آینیست بده حتی ایواری باقب بو خلکی چونکی وی گاوی ما ملائک بیت بشت وکی وی روشه حواله کی گوتی که کیوی ما ملائک بیت بو ما بحث عمری و عثمانی بکت ده چه استفاده هنده کم گوتی بلا بیت هدف من دست بده حتی ایواری 7 شب و 7 روزا از بوی چه روک و چیوانو کت عمری و عثمانی و علی و ابو بکری بیشم عیالی متخانی وی برسیه ملائک بون بحث عثمانی کت يعني راسيش حقيقته كأبا لجا صحكي أبا أركي بنمالا بارزاني وطلبانية ما مستابه رسكت أركي وانا كاكوت مصلحة وان داية براي من مصلحة وان داية بري خوب ده گرفا برچيبونه وكي تا قوتي كاكي روشات قوتنا تا گلكا جانا بوانا نخمه ما مستابه مرن بل الفدر كي تشتكي گلكي یه گرنکی هی دوید بنمالا بارزانی و طالبانی بزانن باور بکش خوده احتمالت هین یعنی خوده نکت ایشالا او ما مستاین بگاوید گرفا برچیبونه دا ایشالا 1000 سالی بم بخو عیال خو بلی بخوده اکش وانا بمرید احتمال سرهلدان بتکرن السرهلدان بتکرن وکی چوال تونسه تخونو خیالا خلکی دا بو سرهلدانه بکن و سرو که خو سر حکمت راکن
والله سر ده صلاة ركن هو صاجي بقافة قال لك تايم بين خونا كيف خونات بينتو كرو همي تشتي خونا ما نخون بو مسعود برزاني بتساروكي هرم كردستانه ما نعيب بو ملتك مليونك شهيد بدشتي كم مسعود ساروكي وابيت آن اف کلی پتک کروی آن اف دزه برازایوی آن اف شلاتی و سرسریان کو ناویچر او وزیر نافخوی گواده مالا بارزان گواده یه نهاد بارزانی ناویچه چتشت احمد ریبر احمد لازانی نه ریبر احمد گواده مالا بارزان او که وزیر نافخوی بید بله ریبر احمد ها هوا گوتن و آخفتن و صحبتت ریباز گردی گله بون چد گوتو لایفتی وگا ویجیت هین اوید هنه بخوب ارکت زانن واجب خود زانن اوید هنه ماموستا به رس کن ماموستا به قدر کن ماموستا به قیمت کن ملتی رزیل کن ملتی رسوا کن امره کابرای 64 ساله یه تیت سر تلویزیونه که جاوید گریوه یه بجید من ویب چما مال بس من انشم ظرفکه که نانی با عیال خوبم 10 نانا با عیال خوبم همه نانی ترسیب دمه دا پی بنون بابوچی کره نویه مسعود بازانی 5-6 میلیارد دلار رای سر کنتوه بی بو ای هوا را خوده و اف ملت چافشور همه هری بدنگه یعنی ما وقتی ام بحث عربات کن که روشات آن ام بحث ترکات کن آن ام بحث فارسات کن ساکه ده با هر چه کاجب نمونه بجم ها ترک و عرب و فارس شما بغیرترن شما بغیرترن شما ولاد پارسترن شما میرترن شما اخلاقترن شما بشرفترن شما همیترن ام چنینی والله و بالله و طالله ملت کرد ملتکی چنینه ملتکی صفره ملتکی ویگا بساکه روش آوای کردستانه روزانه گنج و جحیلت ما کچو کرت ما تینه شهید کرن همه روز حالاتی بدنگه همه باشوری بدنگه همه باکور همه هر هاجنینه و تو هره بری خوب ده با شلاتی و سرسریت مل تیک توکی ده اوید بوینه آپوجی از مانه و آهنده درشه خاص اوید باشوری کردستانه ها اگه پککه و آپوجی جوان به اخلاقت باشور کردستانت بریئن تازانی شورش بعدین سال 2023 دست تاوت کار سردست خودجی رازی مام داود سلیمان آمدی مام داود سلیمان آمدی خودش رازی مام داود سلیمان آمدی والله 2025 ما 2023 کی بیشتر خود من هاش به صحبت جنی نه به شورش خود وکیل شورش ها کی ویدوس کی هاش نه بیت بادینا خود وکیل او شورش نینه چون از زانم کیش ساعته کی چتیت و کی چناکت خود وکیله نزانی نه بجا بلا بین سر بابت خو وره تماشا که والله نزا از داودی نان یاسم اما مش نقول بو بلا ام تماشا بكينا وان دولتكم من بحثي واكري بري خوب دنه والله سيد خوب بو هوا والله من قالك جاجي ياقوتي دي دو باركم و 20 باركم هگر ما كردا آخا تركا داگیر کر با والله و بالله و طالله بري 8 سالا ترك دا آخا خوش جاوت ما باب ما این نداره ودام در راه النما إلا آخا خوش مستان باید إلا دنیا هر خرد هوارا ما اینا باید و همی سر ما سر ما کر با آگر آن ام آخا بدینه آن ابد چه حل و چار دینینه و برای خوب ده چاف شوریامه و برای خوب ده سرشوری و گوه شوریامه ناف ترکا دا چوا امی وجا جاشاتی بو ترکا ده والله و بالله و طالله هگر ما آخا فارسا داگیر کر با برای 8 ساله عین صحبت فارس دا آخا خوش جاوت ما این نداره تفانید چند بجم و عین صحبت جی بگاول عراق ما آخا عربا داگیر کر با عین صحبت هن اوش ما بغیرت ترن والله و بالله و طالله دا آخا خوش جاوت ما این نداره عملتکی چاف شورین یه برسینه چاف ما بسی الخیانت چاف ما بسی الهندکادکی نانکی دتا ما دا بجاشاتی بشین عیبه کاکه ورا برای خوب ده ماموستال سلیمانیه البر مرنه گروا برسیبونه دا ورا برای خوب ده دو که نل منه و نل ته ما اول سلیمانیه
ادگرفا برچیبونه دا او یل برمرنه ماش بو مافی خوبتنه وی کاریت کت آن بو خلکی دو که و هوله رجید کت بجاب همی قضا و نحیه به بله اف غیرته منینه پیچه که امجی وجدانا خوب لفینین بجین دا پشتوانیا وان بکن بلا شیخ علی تا اگر گوتنه که بیت مایکا خوبه که شیخ علی فرمو ببوره متو گلک هلای شیخ علی دنگه مته داتا بەڵێ خاڵ سڵاو و ڕێز خاڵە گیان صلاة و ریس صلاة و ریس زور پیانی بخیر بید دەمایکن و شیخ هەموو بینەرانی سر چاوات ابراهیم ریس فرمو شیخ تا والله چه خال. بومه بجی عزیزی خاڵ وەڵی خاڵ من لەسەر ویستم لەسەرەوە قسە بکەم باخەفم ئەو مامۆسایانەی سلێمانی ێ باشە خۆ هەر مامۆسای سلێمانی لەم حکومەتەیە موچەخۆر نییە ئەی مامۆسای هەولێر ئەی مامۆسای دوهۆک ئەی مامۆسای شاری ڕاست. سۆرانە ئەمە زاخۆیە ئەمە یعنی مخابن بەداخەوە کە هیچ هەڵوێستێکیان نییە هیچ ئەو ناوالله باشەی هەولێر و دوهۆک و زاخۆ و چوزانم سۆران و قەزان یعنی هەر هیچ کاکە خۆ ئێوەش موچەخۆرن ئێوەش فەرمانبەرەکانی ئێوەش موچەخۆرن ئەم مامۆسای سلێمانی داوای حەق و مافی ئێوەشەکەن یعنی من نایکەم بە شارچێتی ڕاستە خۆم خەڵکی سلێمانی بەڵام من یەکەم خاڵ ئەڵێم کوردم ئەنجا موسڵمانم کورد لای من هەموو شتێکە ڕاست. یعنی کورد لای من پیرۆزە بەڵام ئەم مەسەلەیە ینی مخابن کەوایە ئەوانیژە بۆیە هەڵوێستی خۆیانە بواە یعنی ئەگەر ڕاستی پێ بڵێم خاڵ ئەوان یعنی ئەو شارانی کە نانی سلێمانیە خۆن ئەمە نەبێ بە شارچێتی یعنی هەموو شتێک لە سلێمان ئێکاکە یعنی حەقی خۆتانە مامۆسای هەولێر بە هیچ شێوەیە فەرمانبەری هەولێر ڕۆژێ نەما بینی ناڕزایە دەربدەن ئەدە ڕۆژێک ناچمەوە بۆ دەوام کاکە منیش تەنها ڕۆژێک بەشداریە بم لەگەڵ خەڵکی سلێمانیا لەگەڵ مامۆسای سلێمانیا دۆک هەروە زاخۆ هەروە بەڵام هیچ هەڵوێستێکیانە بەداخەوە ئێمە مەخابن ئەمە یعنی چی تۆش موچەخۆری تۆش داوای مافی خۆ بکە داوای حەقی خۆ بکە چۆن نابێ ئاوە بێدەڵنی تۆش یعنی سێمان موچە نایەتیە چوارمان موچە و نایەتیە تۆش وەکو مامۆسای سلێمانی خاوەن معاناتی پارە و نییە بی بە مناڵەکە و چوزانم کرێخانوو لەسرە کرێمۆلیدە و لەسرە بژێوی ژیانە خراپە عینەن مامۆسای سلێمانی ڕاست. وەڵی سەیرە ینی بێدەنگن لە ئاز ئەو زوڵم و زۆرەیە بێدەنگن ینی دەسەڵات هەر چۆنێ بێ بەڵام ینی پێویستە ناڕازی خۆ نابێت هەر بڵی دەست بە کڵاوەکی خۆمەوە گرمبانەی بات بێ ناڕازی دەربڕین بەڕاستی خاڵ ئەگەر هەمووی بەیەکەوە بێ ئەوە زیاتر دەنگەکان نەگات بەس هەر بەشێکی شار بێتەوە تۆزێ زەحمەتە یعنی سار سلێمانی بە تەنهایە خۆزگە هەموو شارەکان بەیەکەوە ناڕزایان دەربڕایە خۆزگا و خێمەیە لە دوهۆک و هەولێری ژە بواە بۆی زیاتر دەنگی ناڕازیای خەڵک بە جیهان نەک بە عێراق بە جیهانە بگەیشتە کە خەڵک چەند لێرە ئەچەوسێتەوە لەسەر دەستی ئەم دەسەڵاتە برسی کراوە لەسەر دەستی ئەم دەسەڵاتە بێموچە کراوە ئیتر زروفی خەڵک خراپە بۆی خەڵک دنیا هەمووی بیزانیە و خاڵ من شتێکی کەمەیە ینی من فکرم بیرکردنەوەم جیازە لەگەڵ کاگڕۆژات دوتی شۆڕشی فکری وەڵی خاڵ ئەمانی ئەم دەسەڵاتە بەڕێوە ئەبەن نەخوێنەوارە نەخە تۆ شۆڕشی فکری چۆن لەگەڵ ئەمان نازان قەڵەم بەدەست نابینن شۆڕشی فکری لە ئەمانە نییە ئەمانە ناو خوێنەوە کاگڕۆژار من شۆڕشی چەکم بەلاوە باشترە خاڵ ئەنە بە بیر و بەچوونی خۆم ئەمانە بە چەک هاتوون واللهی وەبیللهی نە ئیمانیان بەخۆ هەڵبژاردنە چونکە چەنەها هەڵبژاردنکە بکرێ هەر تەزویرەکەن ئێمە وتمانم هەڵبژاردنە تەزویر ناکەن لە هەمویانە زیاتر تەزویریان کرد لەبەرەوە شۆڕشی چەک نەبێت بەخوای گەورە کوڕ و کوڕەزا و کوڕی یعنی دایان ناوە دەسەڵاتی 100 ساڵی تریشان 100 ساڵی داهاتووشە ئیلا و بیللا حلچەکە بۆ ئەمانە لە ناوچن ئەجنا بووک ئەوەی کە بە قەڵەم و شۆڕشی فکری و هەڵبژاردن و بەتەمای ئەوە بین بە حیاتی ناتوانین ئەمانە دەسەڵات لابەرین خاڵارەوە نەمەوە و دەستان خۆش بێ و سەرکەوت سوپاس بووتە وەڵی ئەس نەلگەل شۆڕەشە فکریمە و نەلگەل شۆڕەشە چەکداریمە ئەس یلگەل سەرهەلدانێ بەبەی چەک سەرهەلدان بێتەکردن بگاوێ دەبێتن ئەف پارتیên
اپوزیسیون ریخستنه که بکن ریخستنه که نهینی کمبینه که بکن سروک و ریبر ادوان اپوزیسیونا و بین اتناف دهوک و هولر و سلیمانی دا یک سر کنه سرهلدان یعنی اوه توزانی سرهلدانه باور بکه سرهلدان 5000 مروف السلیمانی 5000 هولر 5000 الدهوکه بسم بو سرهلدانه والله و بالله و طالله سرهلدان دجیوانا ایلا اوید هنب سرهلدانه که بشن طبعا اوانا هکر هل بجارتن نشی هل بجارتن چو بو 4 سال دی ام 4 سال دی نشی خوب بگیرین ام دویتن کاره کی بکنج بو هنده کو افرو سرهلدانه که دجیوان چتا بتکرن یعنی پراسیجی 4 سال دید بن سیبرا مسرور بارزانیه که دز و گندل و خواهیم و عیبه ام عیب تو زانی یعنی پراسیجی دویتن سرهلدان بتکرن لهمین ناحیه و قضا و باجرین کردستان ریخستن بتکرن و کار بتکرن و یک سر راب نبه والله و بالله و طالله اویتنه 2 ساعت بووا بسن 2 ساعت والله و بالله و طالله 2 ساعت بووا بسن تو زانی کش وانا بجرعت ترجینینه جیانه دا کس وان سرسرین بنمالا بارزانی و طالبانی بجرعترنین وگاوه شورش ناو شورشا یا سرهلدان بیتن و رب نسرخو والله و بالله و طالله اوه پوان طیارت خویت هلیکوپتر ود داخلی ایران بنبه نزانی اوه پوان طیارت خویت هلیکوپتر داخلی ایران و تیران بن و والله و بالله و طالله وکی صاده لانواک ولانا جاد ویتن ام بزانین کانه ام چپکین افروکه یعنی پروستیجی گلهی من گازن دامن جبو وان احزاب اپوزیسیون افروکه پروستیجی وید بینه ارگانیزه کرن بینه ریخستن برف سرهلدان ملتی ببن هیچ شوازه که دی نایت قبیل کرن چونکه اوید هنه برای خوب ده شاسوار عبدالواحد گوت خوده شاهده و خوده شاهده این دنگی خو جاره کادی بدن پارتی و یکیتی و سه هیوا جاره که معاشه هوا نایده بیتا ورزی والله جامری راز بود والله و بالله و طالله راز بود برای خوب نه که معاشه هیوا 12 پانه مسرور بارزانی شلاتی تا معاشه هیوا 12 ورگتی بو چی تو ناده خلکی بو که از حس کم تبگم وزیرا مالی عراقی گل سروک وزیر عراقی ید بیشیتن ما 12 تریلیون دینار ید بو هرما کردستان فره کرین ابا جبوجه عراقی و اف پاره هنه 900 میلیارد بو موچه فرمان برانه و 100 میلیارد دلار جیش بو فلانی بوانه کانه اف پاره که وش بلی وجا دهات نفخویی چنه نفت قاچاقی دزن چنه و باجر رسومات و گمرک چنه و دهات سنورا چنه ابب ملیار دلارانه اوجی ملیار دلارا والله و بالله و طالله من و عیال خو کره خو و زاوای خو ما هر سکا ما قلم ما قلت ازی بها یک قلم و ورقت خو حسابات کن ما گوته از دباوه بیشم کانه دهات کردستان بکیماتید بیتا چند و هین حساب کن خوده وکیله مش نفتا انزالا اش دروک سیمالکا اش دروک ابراهیم خلیل اش دروک سرزیری اش دروک یه مرگ سوره اش دروک حاجی عمران اش دروک یه باشماقه او خانزاد خانه او پریوز خانه او سه مصفیت گازه و غازه و گاز وایله وش بلی يعني كاده چه ثروت و سامان هيا معملة جگارا و معملة مشروبات كحولي و همین نفتا کردستان قاچاقی و چیت خود وکیل کیماتی ما حساب کرن هیوه طبعا زونا هر دو زونا ها زونا سوزو و زونا زر جحفت بو 10 میلیارد دلار حیوانه تینه دست و هر دو خوی روی سرسری آدم که پاره معاشش نگاه تو ناده پیشمرگهی بابو نماموسایشی پیشمرگه شرف و نامی ستت پارزید تو معاش وید خوی تو دزی ما تو شرمش دیگاه اونا که ما وش چه شیره پیسته بخاری مانه اوه همی پراسیج جه بسیاره نه یعنی اوه همی جه بسیاره نه
بوشي تو في ملتي وصار رزيل كي بوشي تو في ملتي وصار رسوات كي ما اف ملتش كيف يشهجي هندية بمعاش بجيت اي هواره هره بري خوب ده کردا بنسی برا اردوغانی و او کرده وگاوه البنسی برا اردوغانی و کوچ برن یش گندت وا داره خستین یش باج رواحتی نداره خستن یه استانبوله معاش خوی هی شولی خوی هی معاش ویش سری هی و معاش خوارد گریتن آوا هی کاره با هی گازا هی غازا هی هم میتشته هی کارتا ویجی یا نخوشخانه یاد بری که دا دکتر و درمان توشی بلاش افا کرده یلبنسی برا اردوغانی او کرده یه پتر یه دست کفتیه شوی کردی اوید بنسی برا مسعود بارزانی به وره برای خوب ده کردت عراقه او کردت باشور کردستانه اوید بنسی برا حکمت هر ما کردستانه به و او کردت بنسی برا حشد الشعبی و دجمنت ملت کرده برای خوب ده برمی لوا نفته تیتا بردارو کی 30,000 و 35,000 ده سوارا خوبه بر پونزی خانه بله وكو خلقي كركوك يا سماحة شان عيبيني كاكي از بحث خلقي كركوك يتكم از بحث خلقي كركوك يتكم بیرامتتن تلویزیونا کردسات بس نزا چوانا نقل کر او زور تشتاکی سیر بو تلویزیونا کردسات شو کرکی که گوته تو چد بیشم کو حشد شعبی هاتا کرکیک و پارتی یکیتش ناف کرکیک درکتن گوته والله ام سپاسیا خودت که این امجول ظلم و زورداریا وان جد حزب خلاص بین و چاوا بابو او کردن گو بابی من او کرد بون امستر محیطه که نفتت دجین نفت ندامه گاز اسپی ندامه غاست نبو نابینا وی جاده دو سایتره بون اکیا جلالیا بو اکیا پارتیا بو تزانیا نه و او خدمتا افرو کته تکیرن جبو وان کردن لکرکیکه یلی میسر یلی شنگاره یه دشتانه نوا و یه بنسی برا 140 و همی شرفترم اخلاقترم نامیسترن بوچی چونکی همی تشته وای دابین کریه گازا وایا هی غازا وایا هی آوا وایا هی کاربا وایا هی و معاش خوشی سری هی و 25 هی و سر معاش واته تا بانک رشید آن بانک رافیده اینو معاش خوار گیرم 25 هی و دکاور این حساب کن کال کردستان اوه چند من معاش ور نگرد فرمان برید من کاور بخیراتی خال سر من سر جاوت من جا اوه یعنی پراستیجی ولی بیتن حتی ما مستا افرو کفتت گروا برسیبونه دا پراستیجی شرمه بو مسعود بارزانی شخص مسعود بارزانی بوی شرمه بو کرت مسعود بارزانی و برازایت مسعود بارزانی عیبه هر هین بیروشتن هر نمالت خوری نخوریم کیر وشول ناین عیبه بو هوا هینتن بوان شوازا ملتکی حوصا رزیل و رسواب کن تاريخ ده نعلة الهواكت والله وبالله وطلع تاريخ رحمة بكسي نابت والله وبالله وطلع تاريخ ده نعلة القوري بابي واجيكت هند أفد بأخلاقا هند بقدرا هند بقيمة تو ما مستاي فرمانبري بيشمرگي وصل رزيل ورسوابك أبو زيكو بخيراتي تصاني أبا نجيانا يعني تو ورا بري خوب ده بخودي وكيلة الصومالي طبعا صومالي برسف جي ها وزير خارجية صومالي برسف مسرور بارزاني دا بري برسفاوي دا كرمانش خيراتي سرسري مشاف باش هوال نزاتا چه نویسی شاسوار شناتنی نزاتا چه نویسی از نزانم اگر تو بریز خبری گوتی ارمیوتی نه امیوتی کم باش والله اوا به اخلاقا نمیوت که بلوک که باشه شیخ بانه اینه وکا کم نه محتاجی مروفت بریزین من بس شیخ متقصي كم فرمو تظني شيخ من لايف خو جورا خو تظني موخل شيا موخل ولا خلاص اوي جنكان داني تدكن دخل تدكن موخلي لا دكن اوي ورده لبني درواتو اوي سري دميني جوان ولا زعمل
امان جورکی خو مخل کردوه کسی به ریمت و به قیمت همو لبنه دا چوینه و خاوینن کردیه اوانه که استا لجورکن همو پیاوی لخو شرمنن و پیاوی چاکن و قصه خوشن و کسین برزن و راسیش کارکی گلکی باشه لو ماجی وقت اکتیت اویدر که برزیت کرد گرک همه یکسر بلوکه باجار کادی نیت ماده بود چی صباحی جیده ایت دق دیسا قصه کادی بجید یعنی اویجاره که خبره بشتت آن قصه که بشتت اوی آماده صد جاری دیجی بجید بجا اما دست پیکی وی بلوکه سر خوب بیوت نه واسطی نه و نگیش کرد فرمو شیخ علی ببوره من تو اویدی کری فرمو بلا خال وراي خال وتم بود صلاتي إيرت خو عيب والشرم نية يعني وين لحالي خلق كردوها جاني خلق كردوها جاني فرمان برو ما مصام شو زعما وانتو تينتو اوي كم عاشقورة بنا بو دوشمنكي بخابره يعني سوا عملياتو بنا بو بغالي بغا إيراق بس ببهانا مانو معاش من بره يعني عيب والشرمة لجير دا صلاتي كردية سخال كاتي خوي كوباسيا كان صدام حسين حاج غلطي كي شكردا دوجمنا بيكوشتي تا كيميائي بكيدي تا معاشيناي تا داچ صدام وي نكردوا معاشي كسي نخواردوا باريها وبخل يعني جاني او كاتي خلق باشتر زور باشتر بو تاسا بەڵام ئەو ئەگەر بۆ نمونە ئەردۆخانە چیە بکات چوزانم ئەوەی ئێران خۆمەینیە و دەسەڵاتی ڕۆژهەڵات هەچیە بەرامبەر کورد بکەن ئەڵێن ئەوە دوژمنن بەس لە سای ئەمانەیە وەڵڵای خاڵ ڕسوا بووین زەلیل بووین یعنی میلەتیان وەڵڵاهی لەگەڵ ڕێزما خستۆتە حاڵەتێکەوە یعنی حاڵەتی هیزی و ڕسوایی یعنی لەگەڵ ڕێزما یعنی عایلە هەیە خاڵ وەڵڵاهی عایلە هەیە يعني مێردی ژنە مێردی نەماوە لە تاو ماڵ و مناڵی پەنای بردووە بۆ بەدڕەوشتی يعني ئەمە زۆر هەیە حتا عایلەی پێشمەرگە هەیە عایلەی فڵان يعني نانیان لە خەڵک گرتوۆتەوە ژیانی خەڵکیان وەرگرت ئەمە پێڵەن دەسەڵاتی کوردی ئێتخوا ئەمە دوژمنی کورد نین ئێتخوا کەسێ بە قەرەبانە دوژمنی کورد بێ ئەی نازانم هەنێ شتێ پێشەوە هەورامیە ئەڵێ ئەم مامۆستا ناڕازیانە لەگەڵ ڕێزما بۆ هەورامان ئەزەم پێشەوەیە کابراایکی زۆر لەگەڵ ڕێزمە خاڵ عەفوو کە هەنێ قساکەم ئەم پێشەوە هەورامیە کابراایکی زۆر بێئەخلاقە و تەبێژی هەرێمی حکوومەتی هەرێمی کوردستان ئەمە دەستی دەرەکیە و ئەمە دوژمنە و ئەمە فڵانە و کەس بەقەر سەرۆشی حکوومەتەکەی تۆ دەستی دەرەکی تێگەڵ بە هەرێمی کوردستان نەکردو دوژمنی کورد نییە و کەس بەقەر سەرۆشی حکوومەتەکەی تۆ دوژمنی ئەو مامۆستا و فەرمانبەرانە نییە و دوژمنی حەد دوژمنن بەڕاستی ئەمانە کە تۆ خەڵک برسیکەیت و نان نەی بە خەڵک و چوزانم لە ژیانی لە هەموو شتێ بگریتەوە ئێوە دوژمنن دەست تێکەڵاوکی لەگەڵ تورکیا و دەست ئێوە ئێستش مەعاش لە عێراقەوە وەرەگرن دەست هەموو دەقەیەکشانی خاڵی شێخ عەلی ئەو کابرایە سلێڤانەی 22 عینی وێ پرسیارت کرد ئەوە تەکری خاڵکی وی بووچی شاسوار نەچوت ناو مامۆستایا دال سلێمانیە خاڵی عەزیز چاوێتە ماجیدکەم بابێ من برایە من عەزیزێ من ما وقتی خب پیشاندانێکی دهۆکێ چێت بیت ئان هەولێرێ چێت بیت ما مەسرور بارزانی تێتە ناو خۆ پیشاندانێدا ما نێچیروان بارزانی تێتە ناو خۆ پیشاندانێدا ما مەسعود بارزانی تێتە ناو خۆ پیشاندانێدا ئەوە هەموو ئەو یاوە خۆ نایەوێت دژیوانە بەس دەقەیەکی شێخ عەلی حەما ساڵح و شێخ لاور ئەوانە خاڵە ئەوانە صاحب حانوتن حانوت دکانیشیان نییە دوکانیش نین ئەوە حانوتیان هەیە ئەوە مەجبورن بێن بخۆ دەنگ وەربگرن دەنگ بکردن و ڕێک خستن بکەن شاسوار عەبدولواحد 15 پەرلەمانتەری خۆ فڕێکردنەت ناو خۆ پیشاندانێدا 15 پەرلەمانتەری خۆ 5 کامیرێت ئێن ئارتیت ناو خۆ پیشاندانێدا بوون گەل 5 بەیامنێرە یعنی ئیلا شاسوار عەبدولواحد ئەvە چ گوتنە علي حمد صالح والشيخ لاهور تشوفن علي حمد صالح والشيخ لاهور أبتا خدانة حانوت إنا حانوت أبا حانوت تنشتا نبوينا خدانة دكانا وبشتي إنجشتي كنا نبوينا خدانة ماركت وبشتي إنجي نبوينا خدانة مولي بيقافن أو بيقافن مجبورن بينا سارة فيديو ما تدبيني شوا علي حمد صالح من بتر لايف أفتكت علي حمد صالح اما سبيده دبيني علي حمد صالح لايف يقولنا كت كورا بابو تسروكي حزبي مامو قررينا خاري مامو همي اخفتنا نبيجا قصي سقط نكا نبيجا هرم الله خورينا خاري بلا تبيام نرهبن بلا تنوينريت خو هبن ما تو دي وان صحبتاكي
ها امين امين خيراتي امينه امينه نافتا نظن بلا والله صحتها وبي خوش كيفي بله بورا بله كرخصة دي از دي مختلف سنين من دوام وهي ساعات بلا درست خالي عزيز شبكة موجود كم بلا بلا جابتا موجود كم و عزيزي حس كم تو شوف برنامج شلون اكيد تجي بردوام با تجي بردوام با ولا ضيفي وبسيارة ما بوتايتين فرنسيجي بس اكر از بوتا بسيارة كشتب كم بري تبشي امينه امين هو صناعة النفسين خال بلا امش في بابتي بچه بچی نجدر پازده هیوه برس او جلان ده لایف پیامه که داد نه تسجیل کریه لایفه ازانی و اوه وکی یاشمن و ده داخازه کد و دویتن پکه که به وجات سیاست بکت نک بشر چکداری چونکه اوه 47 ساله بشر چکداری ما چه استفاده نکر بله ام دخوازین جه اوروپی وطناف آخا ترکیه دا و پرلمان ترکیه دا جه خواه بگرین و سیاست بکن تو باورتی که داخاز و خواسته که عبدالله اوجلانی جه قندیل دست بردانا چکی بید طبعا اکید ده به داخازیه جی کد اگر به داخازیه بکد قندیل ده البرئت کو چکی دانیتن و تو به واجو که چواد بینی اگر تا خواندن اکثر هبید که کی روژات بله دست خوش مصطفى طبعا بسيارة قريدها كاتنا تركيا كاتنا سوريا وكاكيبي بيشتي سوريا كاتي طبعا تركيا ما كبيرة تبل طائفة كتير جنب الرئيس بوارم هزبيريبو نتباكو كردي دا چگرن و چند سالا كاكيبي بجا 2 سال دي 4 سال همني 10 سال دي بوج 10 سال دي که دوسا که مثلا گرانکاریا شواز جغرافیا رو شده نویم سال 1970 دست پیکر حتی 27 10 سالا بکشا عینا اف شواز دوباره نیجان کرنا دیزاینه ام بجین شواز جغرافیا رو شده نویم دو 10 سالا دا كاكيبي دست پیکتن مرحله اول جورم بحثی کردا بکن کرد نتلاقى كردي دي چي ويتن يعني مسعود بارزاني بفيد نافيت مظلوم عادي بفيد نافيت كي دي چي ويتن فيت چي ويت نتلاقى كرد مرحلة أول كاكي في مرحلة أول كردستان باشور قال كردستان روشافا بالظاهر مهمة كردستان باشور قال كردستان روشافا دي بدا ايك مرحلة أول تركيا كانديدا قالك سركيا بو بارچا بونه أبا تركيا كتن طبعا أبا هندك دي بجن قال احتمال باشه أبا برا أبا سردابرنا تا که کرد خاص کردستان با کرد ترکیه دبیت هنده تنازلاب کرد داکو پارچه نبیتن و نقطه رئیسی ها کود مبست ترکیه نه پارچه بون مبست ترکیه أبا بیشتر کو هم کردت روشاوا چکا ویا پکه ویا پجاوجی تحدیما کو بجن عبدالله جلانی بین وکر ربره کی خوب دی پیام گینده بلا امریکا ام بجن ام فرنسا چکو فرنسا قالك بشجريا كردات كذا كان حتى من تركيا بتن امريكا ام بجين كمالجها نيف دولتي بجشتي الصحي دير كتبا وبيش وازي بين تباوري بيشتا كردا از دي ما فهم قدام هنگو وامريكا قالك بتركيا قالك باشا ايدي امريكا دير كتبا بعد تركيا قالك بينغوفيد قد برجاندي او كردا دا غير بوشي مثلا تركيا بينغوفا بري 20 سال تاوت بري 10 سال تاوت بري ياد 6 سال تاوتن بوش امريكا هاويجتن چكو تركيا بيشتي كو بجنم اف قوناغا جيبا جيبيتن يا كردا تركيا كانديد دكا گلا سركيا بلا دو باشكرن ما مستكيفي شبكه من دنگم درست دكا كيفي بله درسته بله بجا از بجم كا كيفي ديفيد خاص پککه سرکرده لوبیا سیاسی پککه طایبت عبدالله جلان هشیار بیدن گلجی نه تخافاندن کو ترکیه افریقا هندک تنازل بکد بو کردا علی گلو بوشی بری 5 سال نتکر بوشی بری 2 سال نتکر بوش دی افریقا کتن چکاش خود ترسیدن و اون هدفهای اوکو هدفهای رئیسی اویا کمالگاه نیو دولتی پشتا کردا دو ترخکی وقتی چو رخکی هكو بجن طافرة كرديد بجن طافرة ماربل الدستية دو بالعودة كيف أخو كتفا دوباره كان عطا من أروزة ترينيا كوكيبي بله أبروكا
فيديو بو من هات تناف كنيسة إسرائيل دا إيكي هاي بلكي قالك شوات نياصن چونكي إعلام عربي جي داي مشايا نافوي إيدي كوهنة إيدي كوهن القال دو كاسي دي دو براسيجيك نافت وانا بيشاكي بوم زحمت بن چونكي نافت عبريبون ومن ننوي ساينجي مخابن دبیجیتن ام پشتوانت کرداینه لهر چار پارچن کردستانه گلی کردا خوب کنه ایک گلی کردا خو آماده کنش بو سرخوابونا کردستانه اف گوتنه کنیسیتا اسرائیلی دا افروکه من گله بو و هر کسی که ویت واتساپ بیجی اتشن بو فرکم صلاف خالد دوستکی علی بخیراتی علی آمد سرسری من تو بو وی گوتنه چت بیجی ما افا گوتنه که کمه قلنا لكم مازلنا كوكي قالك جي بشتي حدث سوريا شي بوي بكو بشار كتي وبشار نماي طبعا في مسألة بزنزيد مازلنا كوكي ايدي امريكا دويتن بو بديل غاز الروسي ام بجني ما دون عمل غازيت ام بجني غاز انجليزي بجني غاز ام عربي بجني غاز بجني ال بي جي و ال ان جي كوكي نوفشت ميد كردا دا بقى مثلا في دست طبعا بمعلومات بجن شادمار آبوری را سوریه یا دست کردا دا کردی تابت منطقه ميت كردية في الغشوافة هيك كيوي وزايدا مثلا افغازادي او مازن وفي كورمور ايكش مازن ترين حقل الدنيا يا ابو معلومات يد غازا ال بي جي غازات غازي امريكا غازي بلا امريكا دويت كوكي فيت امريكا بل اوروبا دويتن بس مدفت اس خلتيا كي سفين كولو بوي روكم نوي كيماتيك بس دا جاركادي درست نويسيتن خالي سفين كولو تود بيجي دي نتوا تشبت يان دولت ما بستاتا دولتا يان قواريا كم فدرالية نكم كون نتي تنفسين او ما امنينا انا كون فدرالية خالي عزيز خالك كيفي برستيالك سرسري كاروان قال الشيخ على راسي طب خيراتني كاروان يمكن بقربان كاروان خيرات يا خال فرمو شيخ فرمو بله كرام خير يا خاله تو قلت سروك هين عبد الله وجالان بامي كيو بلايفيش باش اگر او بلاد اگر قنديل چاك دانيت باش خو خال اگر لو كات يعني اگر او اشتوا بيت وسر بقريت وقنديل چاك دانيت خو بكاكبوني نامين طاو بكاكا من واعي نه بكاكا هل ده وشت آخر بكاكا استا اخر مني جوالم هذا وشت وخالق يعني ما بس ما نابت چاك دانيت ما بس ما هي و تو زانی چوانه مثلا باکور کردستانه که شیخ نزانم هن همید جوره دابون کرده که می باکور کردستانه هاتت جوره دا گوتی که کیوی مزگینی مگو فرمو خیره مزگینی بابو کرم که مگو دیاره اعلامه که تشتکی باشه عمده برف دولت بونه چن گوتی مزگینی 72 دولتا امضا کریه کوده جایزه نوبل دنه ریبر آپو من قلت راسي برا راسي كشمه نزوجه كشمه نبي عقلجي امجي سياسات تخوينين امجي تدجهين امجي تزانين دو كلمه باغوين عزيزي من تو بخازي نخازي نبگوتنو هزرامن نبگوتنو هزرا تركاجي چونكي ترك خوا تيروريستن بس دقائما اوروبا هميه دا دقائما استراليا وكندا وامريكا دا پکه یاد ناف لیستا تروره دا اوه نب کیفا ما کردایه اوه حقیقته اف جایزه نوبلا آشتیه ده چوا بو ایکی ایتا دان سروک حزبکا ناویوت لیستا تروره دا بید و هشتا نهاتیه در کرن یعنی منطق عقله بیچه که در شولی ده زانی بیدنگ بو کابرا شرمش خو کر زانیتن راسته که من دویتن پکه
کارێکی گەلێکی مەزم بکات حتا ناوێ پەکێکیش لیستە تیرۆرê derkevît ne eqliyeta me Kurda eqliyeta Rojavayî û Emerîkiya lema tu temaşa bike vê gavê ji vê sehbetê hatine guhorîn vê gavê ev şilatî û serseriyet me Başûrê Kurdistanê sadê not û heşt bêm şilatî û serserî ne ev ê bûyne apûcî ev ê hezrûbîrê wan ser apûciyatiye ve ne apûy û ne apûciyatiye û ne PKK hajê jînî ne vê gavê çi dibêjin yê dibêjin baştirîn berbijêrê xelatê Nobela aştiyê Şêrwan Şêrwanî yani hindek tiştê tên eybe mirov biket şerme mirov baxvît ser ez hezkem wallah ve billah ve tallah ha vî serî ez hezkem Şêrwan Şêrwanî vê gavê bête derê ji zîndanê bixwe azad bibête serokê Herêma Kurdistanê wallah ve billah ve tallah bes hizrûbîrekî Kurdistanî ha ne hizrûbîrê derekî bes ne mantiqeke ku ma camêrekî wekî Şêrwan Şêrwanî kitap telîf kirîne şoreşek kiriye tiştek rîdaya neşiyaye kesê dî neşiyaye wî karî biket yani hindek tiştê tên naçe bît eybe mirov biket û bêjîte vê gavê evan şilatî û serseriyê Başûrê Kurdistanê evên sadê not û heşt şilatî ne bêjin ku dê caiza aştiye dene Şêrwan Şêrwanî keke min ev got ne eybe eyb yani hindek tiştê tên ne mantiqin kekê roj hatu çi dibêjî bo vê gotinê طبعا جایزه نوبل پێویستی کەسێکی کو کەسێکی بیت گۆڕانکاریەک کرد بیت کەسێک بیت يعني بشێوازێکی ناوێک معریفەتەکە بیتن مفاگەهان بیتە بەشەریەتێ مامۆستا جایزه نوبل توی کەس مثلا محتاجە دانستی کرد بیتن هەر شێوازێکی هەبیتن بژن ناوێک و معریفەتێک و ڕقەمێک بیت دنیایە کاکی بی مفای بەشەری ئەوە بابەتێک بەس ez بابەتە خۆشبیر نەکەم کاکی بیگەم Aslında sakir kokil aslında Kurdistan'a Türkiye beşek boş Kurdistan'a bir hakbıcın ya parça keren işte peymana Luzane ve Soykis Pikoy Kurdistan'a Türkiye beşek boş Kurdistan'a Suriye bu malumat ve Kurdistan'a bu malumat hatta sala kanzam kova malumat hatta sala 1936 kokivi Şingar ve Şekhan her du ser Suriye babun hatta 36 Şekhan ve Şingar her du ser Suriye babun بهندي جلا كجرنكا سوريا أول كردستان روشافان بيجان كردستان سوريا جاري نيمچا سربخويا كيف جو كابتشي وازك بيجني أوتونوميا يه ديمقراطية كونفدرالية برشي وازك هابيت والبيجريتن أما جلا كجرنكا بوكي بو فرنسا طيبات شكو مادفيد منابتن سوريا مستعمرة كفرنسي بوات وقت خدا نيا أمريكي وبريطاني بوا يا فرنسي بوا والبهند فرنسا جلا بول بشتيا كردت روجافات كتن أبا نقطة دو كوكيبي من برادري بحسي نتابع أول تنشي دولة دوما زلك تنبيه نتابع محترم يعني أبنا نتابع نتجاري كاس احتراف المناقب درست أبو بزنس باحتراف المتكن مع والد زيارتين متكن أكو أمريكا وفلان بس جاري أول نقطة تفيد بيا نتابع تم چون بيجن نتوجه يجرتي دفيت بيا نتوجه بيا نينار نتوجه يجرتي دا تبشت قانون بكي دا بيش تيجي دي بيا دولة كوكيبي دي بيا دولة يعني أولنا تبى باشي دولة فالفيري أف 10 سالان أن قناعتم 10 سالان شو كده توصل كم يجوا كوكيبي 10 سالان دا جغرافيا ديزاينا روشادا نبين همه هذا كهارتن كان كل نحصده هفته حتى 27 10 سالان دا نحصدو 16 حتى 26 16 دست بكر بس نحصده هفته يعني بشوت بوارد جيبا جيجرين دا كوكيبي حتى نحصده 27 10 سالان دا گورانکان دیزاین شواز خرید روشادا همه دا گوهردن اول ترکیات کتن نبود جاوید کردایا دروه هیچ خوفانده نکه او دو هدفت بهن هدف هایی که کردا بین دا بنجنگی خو عفوا کردا بخو هدف دوی رئیسی اوه بجین کمالگاه نیو دولتی یعنی امریکا و بریتانیا و اسرائیل و فرانسا دف خود يعني معادله خو به معادله درخی تبع اگر راسته بوجي تركيا بري بين صلاة دست بيش خلينا كيرانو مثلا لايفك بو عبد الله جاني فكر بو وحتى دمايكي بو نذكر ويا انا مصطفى حقيقتك بوش ده افريقيا كتن چگو اگر نكت كانديدا بو بارچه بونه و دو پارچه جي بيتن از متأكد دو پارچه بيتن
چکو قناغ اول کردستان با شور و روشاوا قناغ دوی هر دو پارچی دی روشالات و روش و ضربه که مازن ترى ما بس تو فرنسا امريكا ما قوي ضربه که قالك مازن هلال الشيعي دان شيعة قالك بيش برن راست هبونا نتاغا كردي روشالات انا خاص افهر دو پارچه هم مسألة که بزنزيه هم قرح كرنا و دولة عبد دجي برجواندي امريكا هم جي طبعا اول كيل بشتا برادري بسيار كيل بشتا كيفي امارات سعوديه كويت اردن تظن شو همير بشت هم فيتن هم ايران جي وهم تركيا جيش خريطه عربي وكان خريطه عربي وكان كيفي تظن راست اي بسيارة غازي قلت شو كرد بنا از بس بدم مده خاطر اخو خازم ما مسكين طبعا اف خط غازي بمدون عمل غازيتين غازن بجني بالانجليزي مصطلح غازا بجني ال بي جي ليكويد بتروليوم غاز و ال ان جي ليكويد ناشونال غاز غازا سروشتي ما هي وغازا دي ابا بجني غازا ميثان ابا كان اقرين نوسا تكشتي بس غازا ابا ال بي جي ابا ده بكوردن بو قودي بو صوتني بجني ال بي جي ليكويد بتروليوم غاز او قال لك بهاي الدنيا بقى بلترا قال يعني ما بو ارزانه بس قد اوروبا ودي تشي بهاي بي ومصري بحث ما تقدر الشرازات شوي كارينا غازي اود بيتن ال بي جي كان بديل غاز روسي نه بس يا كردستان نه خطا كي تشيكن سعودية وإمارات وكويت قال أردني بدت خاكا سوريا دا بو كردا شتى دريا بجن رشرة نافين ما أو متوسط وتقال يوم دنياس يا كورمور ويا سليمانية كانت ضخة دبيتا بقى نما تبديل لك الصدى بس حشتي صدى نو صدى بيتا جهجري بديل غاز روسي أما بستوية فوتشان صولت بيتا وهدفه هو رئيسي جافيا خاص بيجين خاص السعودي هدفه هم إيران يجي وهم تركيا يجي خريطة عربي فكتن نبى السعودي بلكو إمارات بلكو كويت وأبدو دي وأردن تايبات قالك داكو كيلي أسرائيل جهوصة داكو كيلي بواد كيكو كورتنا تراك تشيبن هاوك مصلحة يعني قالك شوازة دي مفاضل بدن بس أفو تركيا كتن برا والله تركيا ندبر جوان كردو دوات كتن وتركيا الراستا بقى هاتي آشي هيرا كام كردي بيجني بس اف آشي هير أفو كود بيجن خو نتنازل كرين خودی برای با مصلحت خوی سیاسیه و هنده که کرداب که تبن جنگی خوبه و ضربه کرداب دادن اوا که خونا کردای هزارها ساله پیچ کردن بله هیوی دارم هم لوبیا سیاسی باشور هم لوبیا سرکرداتی سیاسی یا با کرد که پکه و هم یه پکه اف خواندن عقلی هبیتن بخینه و که مصلحت خودها من کی دی بوا وینه توی چه کردن و دیاری و بیانه و من درش کرد با مصلحت از دست خوشی تد کم سپاس بودنی با مایی که سپاس به هر مدارکی و هر بینیارکی دست خوش محمد ساروجی دستی تو شبکه خوش خوش سلامت بی سرچه وانستم خیلی دست خوش سپاس بود اگه که روشات و دم تجی باشتر سر من تو زانی الویدر که ده پیچه که جداتر شلوه که در مسر پیامان برس او جلانی 15 هیوا و هیوه از نب و قناعت ما قندیل دست جچکی بردد طبعا دف من اگر دست جچکی بردد دویتن هندک دولتن ین اوروپی بینت نافدا به پروتوکل دنافبرا قندیلی او جلانی دم پارتی الگل حکمتا ترکی امضا کن و کرد لباکور کردستانه مافت خو فرض کن لسر ترکیا ده اوه بن مافت ما ده وان مافا به پیک اینی ام ده دست چکی بردین و اوه هنگه ده بیتا کارک پیروزه نکشه بگاوه ماشکی و هم شرع چک دارید که این الباشور کردستانه امشی خو و ام چتت یت عراق جنینی ازان نه و ام یه گلک تشتاد سر عراق فرض جد کن و ما فدرالیت جاهه عینی صحبتا فدرالیت چسبینن لسر ترکا ام ده دست چکی بردن اگر فدرالیت هم بدن اما وکی بشواز فدرالیت هرما کردستانه اگر قبیل کت والله اگر قندیل دست چکی بردد از دفمن گلک کارکی پیروزه گلک کارکی باشه بس اگر بیتو قندیل دست چکی بردد برانبری هنده که دولت ترکا فاشیست بیجیتن ام ده هندک کنال اسمانی زمان کردی بو کردا وکین آنجی ام ده هندک مدرسه بو کردا وکین آنجی هندک مافت ثقافی دینه کردا اود گل هندینینم قندیل چکی بردد هگر تاکی او قندیل چکی بردد و نبردد
ده هر عبدالله اوجلانی آزاد کن. عبدالله اوجلان ده آزاد بید. بوچی چونکی یکیتیا اوروپی لینا گرید عبدالله اوجلان بمیت زندانه دا. چون 25 سالی توی خلاص بونه 26 سال 26 سالیه دا هر گناه کل سر هبید سر راد بید، هر توانه که هبید راد بید. بر وی چنده عبدالله اوجلان اگر بیت آزاد کردن طبعا هنگ پککه ده بیت سه پارچه و اوه ضرر پککه دایه. عبدالله اوجلان نامینید سروک پککه چونکی پککه عبدالله اوجلان ده براعت خوش پککه کرد قندیل ده بیت لاینه که شرفان به حزبکا سیاسی هیچ حزبکا سیاسی جی پشتوان نابیتن چونکی اگر بیتو دم پارتی آن او حزباش نی بیتا آوا کرن و عبدالله اوجلان بیتا سروکی و داخلی ترکیه دا چنا بیتن قندیل قبیل بکد دوید این کارا قندیلی بکد وی دمی دا ده بنا دولا یعنی دشی ایک اوه ویدر که قندیلو پککه آنجی دم پارتی بونه دو لاین دو پارچه پارچه سیه روش آوای کردستانه او الهام احمد و صالح مسلم و آلدار خلیل و از بوتا بیجم مظلوم عبدی اوید هجی لاینه کی دینه اگر اوید هنه دست وال گل پککه هبیت گل قندیلی هبیتن امریکا و اسرائیل جی و هاری کاری نادنه لازمه اوش یک دست خول گل قندیلی بکشن دوی دمی دا پککه دی بیت سه پارچه ضعیف سه پارچه لاواز و اوه نت مصلحتا ملت کردایه بر وی چنده لازمه اگر کردا بوید و بگه هنه مافت خو باور بکه دویتن قندیل چکی ندانید و قندیل چکی ندانید ده گلک و گلک داخازن کرداب الباکور کردستانه پتر اینه شداندن لسر ترکا و ترک ده هنگ پتر تنازله بو ملت کرد کرد و با خفتنه که از وی گابت بیشم گل 15 هیوه عبدالله اوجلانی لایف خطاب خو خاند و پشتی هنگ بدمکی کرد ببی شرط و مج اوه چکی خودانن واتا اوه تنه تسلیم بون فیصل بخیراتی سرچاوا اوه تسلیم بونه دانانا چکی قندیلی ببی پروتوکوله که امضا که مافت خوب بخوازی و مافت خوب فرض که لسر دولتا ترکیه تسلیم بونه خو کشتنه یعنی اوه ده اف هرچه لاینه تنه گلک ضرر کن چونکی ده بنا سه لاینت گلک ضعیف یا پگل عردکی جدا و قندیل عردکی جدا و دم پارتی و عبدالله اوجلان اطناف خویا ترکا دا جدا اوه نا بیتا نه بیتا شورشکا چکداری نه بیتا شورشکا سیاسی نه بیتا شورشکا پیس و کسی اروپا جی هن ده پارچه بن سروان هر سه پارچه دلگل هر هزرو بیرت اوجلانی بید و پارچک جی دلگل قندیلی بید دجی اوجلانی و پارچک جی دلگل یه پگی بید دجی قندیلی یعنی افا پروسیجی گلک نتشتکی سیره یعنی ناچه بید کسک گهداریا دولتا ترکی بکد بی پروتوکولک بیتا امضا کرن کاروانت بید ده شیخ علی مایکا خوبه که کاتا چایه بیجی والله خالشي بيج من لبابتي باكاكوانيش شارع زايم نية نطرسه لگوندی ایتوتی ها اخه مجر قندرکت بخوای هر دو کیان انا خال لا وانا نطرسه تو بشی ناو مایکا و بلیات و چوبه سر مایکا کی ویدوس کی قصد کرد لسر پککی نطرسه انا خال انا خال بس الاخوات بس خال رزمي بواني جواني انساني محترما انساني برزن وكو خو برزن خال والله إن محترما ونبرزن بلكي بأخلاقا هردوك يعني بلكي بأخلاقا بلكي بشرفا نا أخلاقيان هيا ونا شرفيان هيا چونكي أوانيك برزي بكسي كي وكو ممكن بلكم من لأمري باوكيانم أو إن أخلاقي هيا ونا شرفي هيا وإستاش لجورة كي من دايها أو غيرها إستا قوي بيستي منها لبراوة أو قصايا كام أري والله
دبيجا كتا تشهي يا شيخ علي فرمو. والله خال تو باسی بابەتی پاکەکەکی من مایکەکەی خۆم ئەگرم گۆداریەکەم وەرەوە سەر باشۆ خاڵ دوای قساکەین نەوەرە سەر باشۆ قسە بکە وەرە چاوا من توش کونەی نادەرێ شێخ عەلی وەڵای خاڵ ئاخر من بابەتێک خاڵ بابەتێک شارەزایم تیانە بێ بەخوا قسەی لەسەر بکەم بەخوا نە شارەزایم هەیە نە ئەزانم ئەی بۆ تۆ لە مایکەکەی ئەوان شارەزایت هەیە لەسەر ئەوە قسە بکەین خاڵ من خاڵێکی فی من پشگیری پاکەکەکەم ئەگەر بچمە مایکێوانیش وەکو پشگیریەک تجاتی بە حیاتی تجاتی لێرەش پشگیری بکە واللهی کاک عەلی بەخوا شێخ عەلی ها لێرە لەو لایفەدا لەو ژوورەدا ناهێڵم یەک کەس دژاتی پەکێکە بکە یەک کەس دژاتی پەکێکە بکە واللهی چاوی دەری دێنم والله ئەخرەزانم پەکێکەش کوردە کیفی ئەستا لایفێ بواە بۆ نمونە دژاتی پەکەکە بواە پشگیری مەکرد بەخۆ توی شخصێنی دژاتی پەکەکەکی ئەمە یەک و من وەکو کوردێک حتا مردن پشگیری پەکەکەکەم چونکە شۆڕشێکیان دەست پێ کردو و چەکیان بەرامبەر دوژمنی گەورەی کورد ڕاکێشاوە و پشگیریانەکەم حتا مردن و بە هیچ کاتێکیش کارێکی وا ناکەم کە یعنی وەکو شخصی خۆم بە هەڵوێستێک حتا بچووکیش بێ دژایەتیان بکەم بە حیاتی ئەرەوەڵە درستە کاک شێخ عەلی دەست خۆش ئەس وەکی کەسێک واللهی سین دخۆم دژی هیچ حزبەکێ نینم بەڵام پەکێکە بۆ پەکێکە شەرمە بۆ پەکێکی عیبە خوێڕیەک سەرسەریەکی وەکی گوندی و حەکیمەتی تیت نافخودا بهێلن ئەvە عیبە ئەvە کێماتیە بۆ پەکێکێ تۆزانی حەکیمەتیتی و گوندی دەم هاتێ بێ ئەخلاق ئەوانە دژاتی پەکێکێک ئەکەن دۆزانی لەسەر هزر و بیری ئەو خوێڕی و سەرسەریانە دەها هزار خەلکی باشووری کوردستان و ڕۆژهەڵات و باکووری کوردستان دلیان لە پەکێکە تەقیوە ئەزانێ لەبەر ئەو خوێڕی و سەرسەریانە خەلک پشتگیری پەکێکە ناکەت ئاخر ئەوانە دژمنی پەکێکە نەکاکە ئەوانە میتی تورکن شێخ عەلی ئەو قسە لە من وەربگرە 2 ساڵدی 3 ساڵیدی بۆ تۆش ئاشکرا ئەبێ ئەوە ئەم قسە لە من وەرگرە برۆگیان ئەمن بە دژاتی ئەم قسە ناکەم ئەوانە میتی تورک نەبن ئەوانە ناتوانن لەگەل میت قسە بکەن و کەسێک لە زیندان دەربکەن مەسەلەن ئان کەسێک نازانم چی بکەن یعنی پڕاستیژی هەر کەسێکی ئازادە من دژاتی پەکێکە ناکەم هیچ ناهێڵم هیچ کەسێکژی لەم ژۆرەدا دژاتی پەکێکە بکە و دژایەتی بنەماڵی بارزانیژی بکە و دژایەتی بنەماڵی تاڵەبانیژی بکە بەڵام ئێمە دژی ڕێڤەبرنا سیستەمێ وایە حکمڕانیێنە ئێمە دژی یعنی ئەمە ڕەخنە لێ ئەگرین مافی خۆمانە برا بۆنە کەوەرە کاروان چت بێت بۆتە شێخ عەلی ئەو کاروان بۆتە هاتە سەر خەڵکی خاڵەمە بۆیە ئەمە تێک دەرە بەقڕ کاروان خێراتی خاڵ کاروان دەنگێ بتێتەتە کاروان دەنگێ نایە کاروان دەنگێتەنەوەت هەی بەلێ نوکە هات سەرسەری خێراتی شێخ تەڕەماش چوونی شێخ تەڕەماش بەخێر کاکە گەرەک سەر شێخ عەلی نەشدینە بخۆ دلنی وە سلەیمانی دێتە قوتان من چاوەش کونەی نادەرێ شێخ عەلی خەڵکی وێ جماعەتی پەکێکی سلەیمانیەت ئازادن شێخ عەلی نەویریت ئێک ڕەخنێژێ بگریتن خاڵ بۆ خۆی خاڵ خۆ من یعنی هیچ ئەوە نییە بڵێ لێرە یا دروێ بکەم یا شتێک بەس بۆ خۆی خاڵ پاکەکە قەدوانیە باشە کارە من ئەوەی ڕەخنەم لە پاکەکە دووە لە سلێمانی کەسی ژەقی نەبووی بۆ سەرمەوە شتیوا ئەسڵ و ئاساسی نییە ئەمە ڕاستیە سەرچاواتی شێرێکیا سەر سەرێ مخاڵ
نخو پاکەکە پارتی نییە کاکە ڕەخنە قوبوڵ نەکە ارده باشە شێخ عەلی تەسەرەدانا خۆ پیشاندانا کردیار سلێمانیە شێخ عەلی خیڤەتەوە والله کاریشان نچوی شیخ تو کنگی توی بطه چه عدا ندیدی ئەوە تو غێر سیاسیەکێ فاشلی تو بژی وڵات خاڵێکیفی ئەمڕۆ بە هەزاران کەسی لێ بۆ بە هەزاران کەس تیوی ئاغلبێت و ئەو کاندید عەلی حەمەد ساڵحی بین ئەوێت دەرنەچووی خۆ دێوێکی لە بەسە evet حانوت هینشتا دکان ورنگرتیه دێوێکی لە بەس جمعەدت عەلی حەمەد ساڵحی بین شغلاوریشی لێ هیچ شغلاوریشی لێ مانا شێغلاور لاهور خۆی چۆ بۆێنن کاروان من ڕەخنەیەکم لە خاڵەکەی فیگرت وتم خاڵ تا ئێستا شاسوارمان نەبینی وەکو شێغلاور و عەلی حەمەد ساڵح بچێتە ناو خێمەی خۆپیشاندانەکان گۆکە شاسوار 15 کاندید هەین 15 کاندید 5 کامیرە یەت NRT nav خۆپیشاندانێدا بوون 5 کامیرە گەل 5 پەیامنێرە گەل 15 کاندیدێت یەت نەوەی نوێت nav خۆپیشاندانێدا بوون بەس نینە یعنی ئیلا شاسوار خۆ بچیت ها یعنی بگاوێ کەس نینن بچنە خاڵێکی تەنیا بەیانامەیەکیشی خۆی دەرنەکرا وەکو پشگیریەک مامامە خۆی شخصی خۆی کاکە بەیانامە فلانە بتزانی تشتێکی ئەستا تشتێکی بێژم ئێستا پەکێکە جماعەتێت طبعا پەکێکێژی هاژێنین ها پەکێکی خۆ داخواست نەکریە و یە پەکێژی داخواست نەکریە کە مووقفێ شاسواری و نەوەی نوێ چییە بەس ئەو شلاتی و سەرسەریەت باشوورێ کوردستانê ئەvêt پەکێکێ vegirêdin بۆچی شاسوار عەبدولواحدی مووقفek nîne بۆچیە بێ dengê beramberî Rojava بۆچی هەڵویست nîne وەکێ min عەزیزê min babê min riha min ma Rojava مووقفek heye بۆ باشوورê Kurdistanê ma halê باشوورê Kurdistanê gelekî xweş e با بۆچی ڕۆژێکی مەزلوم عەبدی نائێتە سەر تەلەڤیزیۆنێکی بژیتن مەسعود بارزانی باڤڵ تاڵەبانی ئەف حکمێ هەوەر سەرسەرێ ملەتێ من 7 ملیۆن کوردا عەیبە جاشایەتیە غەدرە خیانەتە بۆ هەڵویستنینە بەرامبەری me بۆچی دەشتیکە شلاتیەک سەرسەریەک حاشای خەبەرێ هەوە مرۆڤێت گولێ ئەف شلاتی و سەرسەریەت me ئەڤێل باشوورێ کوردستانê بووینە ئاپۆجی و پەکێکەیە ژێ بەریئە طبعا پەکێکە نه ئەخلاقی پەکێکەیە وان شلاتی و سەرسەریات ناو خۆدا قەبیل کرد بەلێ دێ بێژن شاسوار عەبدولواحد جاشە باشە بۆ جاشە وڵا چۆ ترکی ئیکڕونێ ساڵح مسلم ژیل ترکی بوو ساڵح مسلم ژیل ترکی بوو ئەو ژی جاشە بانێتە vêgavê ساڵح مسلمی سەرۆکێ خۆت زانî کێکێ من بۆچی هەڵویستێک بەرامبەری ڕۆژاوانینە عەزیزێ من شاسوار عەبدولواحد وەزیرê پێشمەرگە سەرۆکێ یê herêma Kurdistanê ye serokê hikmeta herêmê ye wezîrê kake wekû Kurd kenalê yê esmanî rojane ya teqrîr û raporta li ser Rojavayê Kurdistanê tîn te xwarê wekû Kurd çi tişt e wekû Kurd kenalê wî berdevkê wî ye birayê berê te berî vê gavê ew hevala nedît gotê eger wezîrê xarijî wezîrê maliyê hat peyamek da ew hingê ne peyama wezîrê maliyê ye belkî peyama serok wezîrî ye axir wextê televizyon peyamekê dided ew ne peyama televizyonê ye kekê min ew peyama newey nû ye peyama şaswarî ye peyama her kesekî ye evêt xop newey nû dizanın birayê ezîz yani em bila guhdariya va şilatî û serseriyet apûcî nekeyn evêt xop siyaseta PKK vegirêdin û PKK hajênîne evet ha xasaten evet başorê Kurdistanê bawer bike hemî sadê not û heşt mina gotiye hewe ji mîta Tirkan e paraş mîta Tirka wergirin wallah we billah we tallah û ek şwana ha ev gundî dem hate yêdû ha ew hekîmetî tiye paraş mîta Tirka wergirin û eqlê te telxeltînin û yaş teve şoreş gerin û yaş teve xebatkerin û yaş teve Kurdperwerin û wekî marî tevedin wekî marî xıyanet tekin û ev heqîqeteke Yekê min em guhdariya vanakeyn erê Mazlum Abdî an jî İlham Ehmedê an jî Aldar Xelîlî daxwastkiriye ku me mewqif hebît mesela newey nûê mewqifek hebît beramberî we di bila bu me rûnken ka çi mewqif hebît
بلا شاه سرسری من دي سحكمه بلا جاوبتا ما چید کم اوه يعني تو كاروان شيخ علي ادريس اف حوالت جوره دا برايم بارز دويتن تو منطق لوجيك بسياسات باشا زانست خال هما يك شابتين برسيال باشا خال بله يك دقة يك برسيال بله فرمو شاسوار عبد الواحد بله لبري اوي كتشو بو تركيا سرداني كي روش آبا ومصل عبدي كردايا او كاتب باشتر نبو يعني وكو كرديك سرداني كي وي كردايا نچوها بو تركيا يعني لا خلقيش خوش نويستا بو لا خلقيش كاكو عزيزي من براي من بابي من اول سیاستا ماسونیزم و صهیونیزمه اول تقسیم کرنا رولای یا دوریه ما با تو چت بیجی ایک وکی لاهور شیخ جنگی دو سه کرسی که پرلمان کردستان هین دعوت بوی بیت شیت امریکا ده ایک وکی علی حمد صالح کرچنا ایت مال سلیمانیه ایک وکی شاسواری چولندن و ایکی وکی شاسواری ها تا داخواست کردن بو سرتر داخوازا پارتی و یکیتی که وره ده بو تهمی کارک اینه کرن بس وره داخلی پرلمان کردستان با حکمت الگل پارتی و یکیتی پیک بینه که من عزیز هندک طبعا هر دیسا و شلاتی و سرسرین آپوجیا اوین باشور کردستانه چه گوتن شاسوار عبدالواحد ظلام پارتیه چته پارتیه و دلگل پارتی حکمت پیکینید ايه شاسوار عبد الواحد كركه شاسوار عبد الواحد قلت ما دروك السر داخوازا قلت يكمين اخفتن قلت السر داخوازا تركيا وام داخلي حكمتها بارتي ويكيتي بين افا مرة فسكر ام داخلي وحكمتها نابين افا ايك يا دويجي قلتي ما افرو بيفاجي چونكي بارتي ويكيتي داخوازا مبجهنه اينان نسروك وزيران دنما نهمي پوست دید دنما ما درگه دانستاندن گل پارتی و یکیتی گرد باشه اف حاشای خبره هوا اف خوری و سرسری و شلاتیت گوتی شاسوار چته پارتی آنیه یکیتیه با چه صفت شاسواری درو که دانستاندن ما وقتک جوی خوشتر هیا هرما کردستان دا با 5 سال دی تا 6 وزارت هبن تا 30 مدیر عام هبن تا 20 وکیل وزیر هبن ما جاشاتی جوی خوشتر هیا ما نجات تو جاشاتی بکی ما معاشرتا 5 ورقه برا تو جاشاتی بکی معاشرتا 5 ورقه بله شاسوار عبدالواحد بشش وزارتا بکو وان 4 سالا وان 5 سالت بکو ید بید دا 5-6 میلیارد دلاری دبوی وکی حزب مینن شد چا فیلان دکادی لحوله را آفا کرد بله نکر اپا که او خیروی سرسریت گوت شاسوار ظلامه پارتیا ان ظلامه یکیتیه تنه او سر شوربن که من اف شلاتی و سرسرین تیک توکا وید تو گهداریا و نکی شیخ علی من جارکادیشی گوتتا من گوتتا شیخ علی هر کسی که قصه که بکت باور جه نکه هنده خوب بگیره شاسوار عبدالواحد چو ترکیه خوب بگیره شاسوار عبدالواحد چه بزانه پاشی تو جه رأیا خوب بده بس تو زانی وکی چوا وکی تو بچه خارنه بوتا بین نبر سینگتا افکو برنجت گرمه یت کلن ده کاش که خود لیده گرمه تو که دوی خدا دویتا ده سوشید آگر ده بر بیتا دویتا بس 2 ثانیه دو پفیله که او خارنه ده سار بیتن او جا به دل خود خارنه خوی ده صحت جبینی او ده زانی چوا خوی این سیاست جی اصایه که من شاسوار چو ترکیه راسته مفاجئ جی چو ترکیه او جی راسته بس چو چه تو نزانی چو چه تو زانی پشت پرده چه تو نزانی تو هر گوت نکاب که تو دپ نزانین که و تو دپ پشتینگه شرمش گوت نخو که وجا دویتن من دیسا جید گوت من لای وکر من گوتی بهنا خو فره کن از چه گوت نانا کم حتی از گلک معلومات ور نگرم حتی من معلومات ور گرتن شاسوار عبدالواحد یلسر داخوازا پارتی و یکیتی ترکا وزارت خارجیه ترکا بوی دعوه یا فرکری وره مهوانه ما با چند ساعته که ما داخوازا کشته چو ترکا خیره هوا داخوازا هوا چیه گوته پارتی و یکیتی هر دو کت بینما 6 وزارت ده دین شاسوار عبدالواحد و نوی 30 مدیر عاما 20 وکیل وزیره
و اوه باشترین دلیوه بوده و امجی وکی دولت ترکیه ده پشتوانه تبین وره داخلی حکمت به و دا حکمت کردستان پیک بینید پیک بید ام وکی ترکیه و دا خوازه شوتین کو ورن حکمت خو پیک بینید سعکه و خباسته شاسور عبدالواحد گوتی نمشکله سر چاوا دا خوازه و سر سر من بس مجی مکتب سیاسی ها هی ام دشین مکتب سیاسی بلا بریاره که بدتو دوی بریاره بو هوا بالا بکن شاسور عبدالواحد نفسی ساعته هاتیه سلیمانیه الجل مكتب سياسي آخرين اشتخار قلتي هر ام خدانت و بريارينا آن سروك وزيران آن هر 20 تشتك وزارت پارتي قبيل ناكد كاكا قبيل ناكد قلتي ما ام دروكي دانستاندن الجل پارتي ويا كيتيد گرتن قفل كر وگاوه به هیچ شوازه کی وگاوه نوی نوی داخل حکمت هرم کردستان نابید که او زمان خود رشت کرد کی ونه که از من درجن آپوجیا اوت غرفاوت کن و شاسوارید کن بحث خوشکاوید کن و هر بحث خوشکا خوب که یا برسی معاش نینه کرو هر بحث خوشکا خوب که دیگاته نانینه خود کره داره این شرمش خونا کن از من نهوی درج و دستت هوا حوصاد کن خاله كيفي اسا مسألة بخواب بك او جماعتي باشوري جنيا خال ازاني خال كردي اما بجورة قيانة تركيا دا صلاة دارين تركيا اسبون من كاروان او كارواني ليري هيج بوستيكي نيخو كاروان بشيت لقلها كان في دانا رسمي بقري ودايني لا تيك توك كي خويا يسا من يكن كسبي الم توجاشي خو فروشي يعني بالرقم اللي انا خال او دوشمن علي گوی خوب ده برای خوب گوی خوب ده ام عاطفیت کار نکن ام عاطفیت کار نکن ام دوید سیاست کار بکن ام دوید زانست کار بکن که عجیب چما دفعه کانفیدانی دو خلق بجید کیوی میتا ترکانه و دو بوا بیتا بلگک و از میتم و از بیم انشم از هر هجت اکا بگیرم جید تو بیتی تو تماشا که تاگه محمد محسن آمدی پیشمرگه کی شورش گیره برینداره گلک یعنی تو چم بخوازی اف مروفه کی وصال مروفه کی مرد مروفه کی چاو وکری مروفه کی یه جامر او حوال منه اوه 40 ساله بگی و پیشمرگه بوی سالت 8 یادا ایشا گران گرد سرطان گرد جدیری وارا هاتا باجر من اره شیخ علی اخلاق کردایتیه اخلاق مروفایتیه اخلاق حوالینیا 40 ساله اخلاق پیشمرگاتیه ناگهین تهنده از کیوی دوسکی حواله که من ایشا گران بگیرید از بچم دسته که گلا 20 اورو بکرم و بچمه و تلاوی و وان گلا پیشکش کم و احوال پرسیل سر کم و بجمه خود شفایی بو تفریکت اوه جاشاتیه اوه خیانته تو تماشا که اوی بارزان کره طاروه به اخلاق چکر اوی حکیم ایتیتی وی به اخلاق گندی چکر تزانی اوه برای که منه و گاویجی اتشما دف محمد محسن و حوالی منه و برای منش کربت وان میت ترکایت به اخلاق دا اوه کو نه اخلاق هیا و نه شرف هیا و نه دیکو بابت خوشی نانیاسن که من عزیز از آنتو آنکاروان امچین دف ایکی فرقه اوه سروک حزبه که سروک مسترین حزب اپوزیسیونه دچیتا ترکی دچیتا ایران دچیتا بغداد دچیتا هر ولاته که چو امریکا چو بریتانیا چیتا دنیای خره که من گهداریا و شلاتی سرسریا نکن و عاطفیت ایکی نکنه خواهیم برای برست وگاوه اوه باشترین پلانا میتا ترکانه دازانی اوه باشترین پلانا میتا ترکانه گو ایکی وکی شاسوار کنه دجمن بوچی چونکی تکلا حزبا حکمتا بنمالا بارزانی و طالبانی نبو و حکمتا بنمالا بارزانی و طالبانی باشترین دوست اردوغانی نه چونکی شاسوار نکتت ناف لیستاوان دا یا دجایتی و خیانت دا سحکه چاوا دجی وراستیان و نبتنه ترک دج راستیان پارتی جیل دجی و چنده اعلام خود دجوار کرو و لایفت وانه چتت وانه و اوان آپوجیت ناف میتا ترکا دا بوشی نخوشه او حس کن بوانا کاروان زیدتر لی بیتو دا شاسوار بیتشکاندن دا قوت و طاقت و سر میتا ترکا
پتر هبیتن ادریس خاله ادریس تو بخیراتی ادریس از حس کم اگر تو مایکا خوبه که دی چاوه تماشی کم خاله عزیز بله اسلام و بس از بسیاره کش خاله خوب کم اد دو بسیارش کم و مدوید بس حواله کیا گوتی من پلس تحکه واتساپ خو واتساپ من یدوی تلفونه دا اوا از لایفی پیوت کم در رسم من رجبید بس گوه من التا چنکه مایکت گوه من دا و بسیارت من جی بوتا لسر وی خو پیشاندانا آنجی وی گروا برسیبون السلیمانیه و وی بدنگیا دهوکو هوليري وعيني ودم دا عندي عيني دم دا جي اگر استا بما بابت اگر تفيات سروي بسيارة دوي باغوي بازده هيوه برس اوجلان ده لايف یا گوتي لايف نه تسجيل كريه اگر چنكي بيتا تسجيل كرن ده شك اينته دا و خلقه كي باري وانگوتنانا بيتن بله لايف ده پیامه که را گهینید تو بوی پیامه چد بجی که احتمال گلک تین یک کمین پنگاف پکه که بیت هلوشاندن و یا دویجی قندیل بیتش چکرن تو چد بجی بو هر دو بسیارا فرمو بله و من قلتها هي فرمو طبعا ليش راضي والله راسي شيخ علي شو شيخ علي محاس كرتو في سركة بقى خدي خال مثلا قايد بيجن بحشتا بمروف جيانا خوش اسبتني موي متدازي وكيا خبب تو تنت دانيني تو بو 200 مروفا تاغوي ماما ما تو بو من تاغوي نه تظني شو ما وقت کس وگاوه تو جیب چی خاره 200 مروف جور به وقتی از تاغوم از بوتا تنين آغوم سعی که من گوه خوب ده تو زانی 6100 کس مروف یل وگاوش در وی جوری گوه داری آمد یعنی 6100 باوی جاب تو بوتا مقصدام چیه؟ نه مقصدام اوه مناقشه بتکرم خوشتره بله فرمو خال قوم الهوابي راسي بله شيخ علي عنده بسيار كرن بو بلا از بخو گلاسکی آویجی بینم خاله عزیز بلا بينا خال بينا تو عفوي شنو شاسوري باغ وجه من هاشته هيا ها هذا تاكي تو نبيني تاكي مكي آمدی بله خال سریویش مازن وکی مکی ها فرمو باغ شنو شاسوري بوتركا وقالك هوالا جيكت كومنتا دا جاب ملي بتقولي اي بواريا مش كان نظام شو تظني اما بابتك لازم مروف بهيري صحكته يعني قال ولاطه مثلا دبي كومبوننت وانا انجيك بو اتفاق وانا كمثلا يوم طبعا حزبا دو حزب السراكي مهنا اتهرمه كده او هردوكا بيك ناكن جات بتاعك ببنا سه و 4 جوابتن ابتن چون شوساري بو تركا طبعا فايده ملتي دابي و جایته بگهت تنگه جی مشکلات یا کارچا بخوتت گهتن طبعا چوناوی يعني بلا وصا خلق ما عن ملات ما وصا بهالسنجينتن كوف كاسهانه يبوه هزك يبوه شيونك بو في ملاتي كنت شيتن صباحي في ملاتي راجرت تظني چوناوی بوترکا وکی تی اشارت بکری کو اف حزب ده صلات کو داخل جکری کو اتفاق خو بکن سر مزه که پرین نخوره گفتگو خلوی سر و مزه دو ماه بینن کو بچتت ناف حکمت آنو کده یا هرما کردستانه بله اوی آما جپنده کر کو اوی جه که کل پرین تخوره تظنی بیرو بوچونت و رایا اکد بجن کاندیدت خو و ساکتا وضع ابهم ده ساله کو ملت کتیت دا ده چاره سر کن طبعا وکی او زفریه و دنگل سرنده دای کو هم داخلی به حکمت نابین الا کو او تشتمه بکفت دسته ده کو همشین صبایی و ملتی قرطال کین جوه نهامتیانو کتی دا تظانی راستی از دست خوشیلت کم کو کسان تو ساله کد بجن مهی وبشين كو برانبري ده صلاة ربنا وطبعا از دم خويا كرن جيك از بو بزده چه شخص و چه کسانینم بله ربا برنامه یا به ده صلاته کو حکمی الوی هاولاتید کن وی ملتید کن نادرسته يعني وای هی
يدخنوا وفدخنوا عرض واد شنو ام نابيجين ببينا رئيس ناخر ما انا قلت يا بل حق ملاتي حق شرعي بدني تظني لا حق ملاتي حق شرعي حق تعبوا بدني وكي عوامل اكسبيديت حتى يفاري كارت كات شو لكيت كاتن وقت بتا مغرب يوم يخواريت بلا يبدني تظني اول سليماني شي براسي شيخ علي شو خوري ازابيش بس مدفيا من شيخ علي قلت هيك ياكو يتجوري خال أول ويري من نسبة كده أف كسان هاتينا سرجادة تقريبا عدد هو كان كسن ما بس أبد فيها أجا بيج النسبة كده من أزابيجم باش أف 2000 تهبون بله أف كسان هني رجال مويكا مقول يا أز بينم بيجم بلا همي صات ما مصطابن باشا ما متأخر بس ما مصطابتني هنا ما پیشمرگی هی ما مامۆستای هی ما دکتۆری هی ما فەرمانبەری هی نظامەتچی هی حتا دومایکی ئەvە هەمی بێموچەنە هەمی بێموچەنە طبعا هەمی دەڕابن ئەس بێموچەمە مچ موچەینە هەکەل دووەکیشی کردبە ئەژە دەست خودمەت گەل وانە ئەژەشم بنوێ خیبەتی بەڕین مەخۆرێ يعني ژێرا من یا نەخۆشە نەئیلاکو مەسەرەن موچە هەبێت موچە منەدەن ئەسێر خۆ بێدەن کەم و بژم مشولە پێ نەخێ تەزانی أفاني بقشتي لازم رابن شكي حقي في ملاتية برزبو حقي في ملاتية تتخورن شي خزمات جوزاري بو في ملاتي نوينة كرن يعني دي رابن ورين عند بيجن حكمة عراقي في موشين هذا الناخر وصانينا حكمة عراقي يدتن حتى حدا يدت باشا ام دي بيجن حكمة عراقي نادت نادويا باشا ماما دهاتينينا ها نسبة كم ام ديشم ام بتشتكي كم ورا بس ما دايرة مرورة هر شهر باريس قاعد بيجين حتى حلب شجين مكاكات يديال شمسين بخم روجانا 200 مليون حتى 250 مليون هر دايرة كمرورة در تاخد افبارا كي بتشن ها افبارا كي الضريبة في قافكيت في 20 كيلين برينو كم تاخونيا كربات قطعة كربات طوابة كربات تشكربا نسبة كم في قافيت في 20 بون في قافيت قطعة كريتو فريشي تو يتكرر يتفرتي وقال وانا قال حق زاربين شريكين دبنا سير قسم أريكونيا كعدالة ها كعدالة وصلنا يعني راستي أزدس خوشي الوكاسات ما بتنو كرابين الدوام في خد كان طبعا خب بيشاندان تشتاك حلالة حق شرعية نتش حرامي تداينة طبعا قالك هز أنا سالفا مويكا أنجي دي آخرن دي بورتان هذا دي بيجن أبد هني دستك دركي جلو نظام شاونا عالم كرجش سراسي عالم كتش برصدا عالم ريش برصدا ها بس بلا إيك بيتم مويكا بجرد بيشتا من كرتكي درسته بدرستایی پریوچت هر کرتکی هن بیش نمن نسبت 100 از نسبت 200 دم هر کرتکی وگا به متحرم کردستان دای از اجدو وجا کرتش هم یا دلمرو ویتشینتن دات یا عدالت که عدالت ها چه مهیه يعني كسك دشتا محكمة دادگه بينات يكرن تظني شتا نجيش برسينجي حاكمي تلفونك هاتي كابرا هاتي دادگه كرن و تنفيذ بو وقت بو داناي و اش حاكمي نديتي اول كيرا دنيا يشهد بد كعدالت عدالت نه قالك هذا والله عم آزادين برا نه تو كردي بزمان كردي تتآخذي شرط نه ما كذا برسي بتو تجار نبتو والله وانينا چه آزادينينا چه امناهينينا امناهي اوه ازتو يدي پاريزين تظني بجا بلا خلق ما بس بلا بزبط حست كم اربيلو دوك جراب بنفا نفسي سليمانية بلا داخاز حق خوب بكن تظني يعني بس حتى كان جد مين نوصا شاسواري جاميري تقولي طبعا حاجة كرن تشتكى وتلوانجر بتشتكى طبعا اسكننا نوينو ما بلا راستي جاميري تشتي ويقوتي و يكاد بيجن بيجتن وكي ازد بينم اتكاتو ويكري يعني اش منويه بيجم ورا بيجمن شاسوسا از بيجمتا يوصنا تدي بيجم كارا خينا ملاتي بدستي بها غازا ملاتي بريا پاره زاريبو باجو و درامت ملاتي دستي دا گمركو غاز دستي دانا از متنا والله من اخفتني نجوات ابدم تظني ايش بريك خد تخلكي ها ايش بريك خد تخلكي باش افريكا فيراتي شاه افريكا فيراتي سرسري
هر دوك حزب ده صلاة دانو که يهوتن وهوتشن يتشن مين بيبا بابو بس ولا داخلي حكمت بيبا داخلنا بتزانتن اوبوزيسيون كي اقدام اوبوزيسيون مازن دبت يان قوي دبت يان جي كات بيجن انتاجي خو زياده بكتن طبعا بدي ديجي ترسل تظني بجام بتام همي ملات بيكفا حسباتي بس بلا جاب ما بشكل الملاتي بشكل رحمه اول جار نفسه خدا ببین خو نخوابینین تظنی یه برانبری خوشی نخوابینین بله خالو میوانت بوتاتین از حست که من کر بله سپاس بوده جاویتا ماچید کم نظانم که سمو یوکی دنگمته تا تخال سمو یوکی خوده خالو از نشه مایکاتا وکم به جای که تو مایکا خو وکی جاویتا ده ماچی کم مایکاتل دف من فنابید استیری عفیکه خالص سمو دا خزاله بورینت کم تو زانی هم ده این اثر جهور بابتی وقتی ام بری خوب دینه شاه تو خیراتی شاه خیراتی سرسر من یبید کم هیم باش من نزانیش خسته درکتن آن مان ند خسته و شاه دلال با من تشتگیب نویسه دا از بزانم جاویتا ماجید کم کیوی کاک ابراهیم بینه ابراهیم بلابت حال تشتكي ديجي مش بير بيجم راسي سلامة دابي مدياز بيجم نسبة جماعات التابتاتينا سرجادا خب بيشاندانات كم بريات شكل دست خوشيلت كم كو اكيد بيجن حتى نيفاريج مرو بالخبز فراتن باشمون بتن نخرابه باشه بل ابهر او كسبون اوتوانا دنگي خود داينه ودا صلاته تظني ابهر او وجا حتی نیواره شرکت بشم پشمانی باشه راست باور بکن گهورین یل برسینگه ما و گهورین ده چبن و من گلک باوریا هی دوان گهورینت روجهلاتا ناوراز دا اگر ام شوئه که گشتی باغوین گلک مصلحت ملت کردانه و از گلک افروکه راستی جی کیفا من هات به فيديو که کل ناف کنیسه اسرائیل ایدی کوهین لگل دو پارلمانترین دی دبیجیتن دویتن کرد خوب کنه ایک و دویت کرد بزانن که افروکه دوستین باشترین دوست کردا اسرائیل و باشترین دوست اسرائیل کردن و بیشتر کردا خوب کنه ایک داهیت آماده بن بو دولت کردستانه اوه یکمین جاره تاریخ اسرائیل دا جهه که رسمی اف گوتنه تیتا زمان و اوه کاره که گله که پیروزه و اوه کاره که گله که مزنه و دویتن ام بزانین اف روشا اف رو که کرد تیدا اف همیشه وازکی راسته اوه تا گله که خوب بررس کرد دا استا میوت کم همه همیشه وازکی افروکت برجواندی ها ملت کردا کاریتی تکرن برای خوب ده اف هیئت تحریر الشام هات و اف شرعه هات محمد شیع ببره محمد شیع الشرع ابو محمد الجولاني هات جولاني و سوری گرد حافظ اسد در خست همی کار کرن بس نشیا یه پگه بگریتن و یه پگیج خود تسلیم نکرد و وگاویجی همی دنیا ترامپ و ید ویژن ام پشتوانی روش آوای نو ام روش آوان آهلی ما کارک وی مستر های ما تاریخ کردا دا جاره که دولت زلهیس و صابوی ندوستت کردا نخیر و تیاوه سیاست دا دویتن تو بزانی ساکه من بوها گوتن اکر جاره که باور بکن اگر دم ناوه اکی تیتا گوتنش دوه سروک امریکا و
واتیاوی وی تو بزانی که اف مروفه هنی رقمه کت ناف سیستم گهورینت روشهلاتا ناورازده وقتی بجیتن کشا عربا و اسرائیل نزا کشا عربا وکی دست شاسوار عبدالواحد یا چجا ساخت ناویتن سروک امریکا ترامپ وقتی 4 سال بری وگاوه وقتی بحث شاسواری ویشه وازید کرد واتیا و دویتن بوتا ببیتا هزرک بیرک معلوماتک کو شاسوار عبدالواحد رقمه کرد تروشت بید دا و تزرو بیرت امریکا و اسرائیل داشت قصدانای تکرنو گوتن برای برس لازمه تو چنده سیاست دا بزانی وقتی هشتا مظلوم عبدی نچوی امریکا و هشتا ترامپ نبوی سروک رسمی الامریکا دو بیجیتن جنرال مظلوم عبدی مروفکی شرکر و دوست میه و ده پشتوانیاوی کن و تیاوه مظلوم عبدی رقمه تو نشی مظلوم عبدیش چارچوب سیاستا یا روشهلاتا ناوراز در بخی عرب عاقلن زانن ترک عاقلن زانن لو ما ترکیه پنای بو اوجلانید بن لو ما ترکیه پنای بو قندیلید بن هگر عبدالله اوجلان جی اوه هزرامنه بشتا قندیلی چکی دانن امریکا ناهلید اسرائیل ناهلی چکی دانن برکتت بجمه برای خوب اسرائیل ناهلید قندیل چکی دانید و امریکا ناهلید قندیل چکی دانید و اوه کاره که گله که پیروزش لای دولت که اسرائیل و امریکا و فرانسا بریتانیا المانیا دنیا دسته وادا برای برس اوه هر پنج ناوت من بوتا گوتین دنیا دسته وادا وش لایدیشی ساکه بیره هوا همیاتید وقتی من گوتی هوا من گوتی اف سوریا هندو بینن ده صفقه که سیاسی چه بیت نابینا امریکا و روسیا دا امریکا ده 10 میلیار 20 میلیار 5 میلیار دلار آنجی منطقه که دلگل روسیا بیجیتن و ده بوی امضا کتن که اف منطقه حوصا تنازل ده بوتکین بس توجی دستش سوریه برده پینه که دل ایرانه دن برای خود چله کرد عینی صحبته صفقه کل گل روسیا اوکراینا 4 بنگه ها دانه و ام دود بیجی چه نابید اوکراینا داخلی حلف ناتو بید ام ناکینت ناف ناتو دا بلی کرم کش سوریه در کرد سوریه در کرد یک سر اسماعیل هنیه الطهرانه کشت پشتی اینگه بچند هیامه که یک سر حسن نصر الله لبنان کشت و جگریویجی کشت پرد جنگت ایرانه برین این دم دا چکرن وانا ایران جه سوریه داره خست ایران جه سوریه داره خست یه پگه و شروان روش آفا خورتل هاتم پتر عرد گرد و ویگا به هیدی شروانت روش آوا پهزا اسرائیلی و روش آوایا پشتوانیا وان دولت زلهزوه یه برف روش آوای فراتی چند و اف شره ناراوسیت ده برف سریکانیه چند و ده برف افرینه چند و دمکی گلکی نزیک دا ده هاریکاری اینه کرن آنجی ده هماهنگی ایتا کرن که اف لشکره روشی انا کسجی داخلی قصده ببید و اوجی باشه 15-20 هزار لشکر قصده یه انا کسه به همی چکه که یه روش آوایی و یه امریکی و بچه داخلی قصده ببید ده بیته هزکا گلکا قواتر و امریکا پتر ده هاریکاریت یه چکو سیلحی کتن بوانا او ده مبرف دریاس بیانا و راست بند برایم برست افرو که اگر این تماشاب کنه افچتا و سیخورن ترک و عرب و فارس تیک توک دا ید بوین دشمنت اکودو اوه همی میتا ترکان تیک توکی دا فیسبوکی دا انجیدوان لایفا دا دمه یه پگه دجی پارتی راوسیت پارتی دجی پگه که راوسیت طبعا نه پارتی و نه یه پگه و نه پگه که هاجوان شلاتی و سرسریانی نه ابت نینه ولی وان شلاتی و سرسریا اوت هنه چون که پار خوش میتا ترکا ورد گیرن
بری خوب ده چوال دجی دوزا ملت کرد کار و خبات و خدمتت کرد بله دویتن ام گهداریا و نکین دویت ام خوش لایفت و دیر بکین افرو که ام پیدوی یک رزیینه افرو که ام پیدوی یک گرتنینه افرو که ام پیدوی حجی کرنکینه بلا ایک دزه بلا ایکی براکوژی کر بلا ایکی چکر نکشه افرو ام همی کشه و آرشت خو پاوشی نپشت خو برف دولت بونه بچی هر وقتا که ما دولت هبو دما دستورك هبید هر وقتا که ما دستورك هبو دما محکمه دستوری هبید هنگه محکمه دستوری الگل سر کردن پکک سر کردن پارتی سر کردن یکیتی و سر کردن یپگه و سر کردن همی احزابا ایک دست کالا سر اینا تومار کردن و ده اویت همی محکمه دستوری وانا جزا سزا داد برای برس وگاوه امنا بشین بارزانی ناموستزه او پککه تروریسته کروین شرم نکن کروین عیبش بابی نکن کروین کرید کنه کروین چنه این کینه افروکه وی کودانی دا محتاجی وان شلاتی و سرسریان نینین ام محتاجی یک ریزیا ملت کردین ام محتاجی هبونا هزکا یک گرتینه ام نه محتاجی هندینه ایکی بکتا تروریست و ایکی بکتا نامیسوس عیبه اوه همی هست و هزر و بیرن دولتا ترکو و دولتا فاشستا ایران و مخابراتا سوریه و امنا عراقی برای برس دویتن ام گوه دار یوان شلاتی و سرسریا نکین سوسیال مدیا دا دویتن ام باش و باش بزانین افرو که هیچ دشمنک منی نجوان رنگ مروین پیس و چپل زیده تر نما دویتن ام بزانین افرو ام پیدوی یک گرتون و یک ریزیه نه اتزانم مالا بارزان دزیاش ملت کرد کرد شرف و نامیز بو کردانه هلان باشوره کردستانه پیش مرگیش جپری در که شرف و نامیزت بنا مالا بارزانیت پارزید بنا مالا بارزانی پارتید خود یا معاشوی خولی بسر پیش مرگیت خود پیش مرگیت تیتا شواجبی تیت پارت بری که دانی نانی با عیال خوب کرد که چی تا فرنه نانی بدین بد بله دولت بونه دا و برف دولت بونه ام ده جاوت خوش وان صحبتا همیا گیرین ام دوید جاوت خوش وان صحبتا بگیرین ام دوید وان صحبتا پیلین بو پشتی دولت بونه چونکی دنیا همیاد بجید ورن دا هواب که این دولت بلی بشرطه که ورن ببنه ایک تو این زانه نکر ام ببینه ایک ام دبشین پتر خزمتا دوزا ملت کرد که این بو چی؟ چونکی ام دشین پتر برجواندی روش آوایی پارزین بو چی؟ چونکی ام قوت ترین وقتی ام قوت تر پشتوانیا دولت روش آوایی بکن او جیده پتر هاری کاریوت مکن و پشتوانیا مکن لما برای عزیز برای برست ورندا بینه ایک ورندا یک ریزیت ناف خدا پیدا کن اف دجایتی ها ماش بو ایکودوب تنه خزمت ها دجمنت مایه اف دجایتی ها کردا ایک بو ایکی ابتنه بو لاوازبونا دوزا ملت کردا و نزیده تر ممکن ویتو بیشی مالا بارزان بهلید کرد بنایک مالا بارزان دهلید کرد بنایک اوه گوتنت آپوجیانه اوه گوتنت آپوجیانه خاصتا اوه باشور کردستانه ده بیتا ایکو ده بنایک جی و ده هاریکاری جی تکرن و ده او پیشمرگه دود بحث جد که و از بحث جد که ام همی بحث جد که گل روش آباده بنایک سر دفنا هر کسی کی چونکی روش آواییات وید ام ببینه ایک خواهد نه پککه پارتی قبیل کرد و نه پارتی پککه قبیل کرد اوه نه کردایتیه ما اوه کردایتیه نه یه پگه انا کسی قبیل کرد و نه انا کسب یه پگه قبیل کرد ما اوه کردایتیه ما ام ده حصاف سر کوین ما ام ده حصاف پیش کوین نخیر برای من لو ماجی برای عزیز برای برست ام دوید گهداریا شلاتی و سرسرین توکی نکن دزانیان ام دوید پشتوانیا وان نکین ام دویدن لسروانا بین دنگ و ام دویدن یک بونو یک ریزیا ملت کرد بکینه کاره که سرکیش بو همی کارو کریارت خو لما افرو ام نپیدوی هندینه اکش با ایکیب کتا تروریست و اکش با ایکیب کتا نامیسس عیبه شرمه کیماتیه خیانت برای برز خیانت برای من ام افرو که پیدوی یکیتی و یک ریزیه نه و ممکن وی اگر ما بری 400 سالا گهداریا احمد خانه
گروان و که جیرانت ما نخلامت ما بان بله والله او آخفتنا تا 100% گلتا ما راستد ویت ام بین اک اگر دچین اک به اک خاله ادریس ساکه کسی که خو نگوت من دست خوش و کسی که بو متشتک جی نکرو نگوت بله آخفتنا من بو 3-4 هزار مروف آیت لایفی دا انا بیشم با ازبتنه ما با از بوکیت آخفم بیشا کرم که کتاجی چه هیا زیده باری سر گوتنت من و ده گهداریاتا که این پیگ و ده چاوتا ما چی کم اگر تا گوت نکبید مایکا خوبه که خاله عزیز و هر حواله که پرسیاره کبید پشنیاره کبید گوتنه کبید بلا دا خوزا مای کب کد کرم که عزیزی منی خال راستی آخفتنت و عزیزی منی خال ادم شبکه‌مو بشکل تک شده از چکم شبکه بله خال راستی آخفتنت زیرن چی بنای نگوتن دست خوشیل تکیم خوزی هر کسی که شما یکی بگفت که امتا اکد بینین و گل وان پیوته توصل نازک و جوان و پیروزت بین ما وکیته هزر کربا اما وکیته تیگهشت باینه راستی از گل اکد بجم پیری اتناف بابته دا چم و گداریاتت یم کسانت وکیته اتکیمن تظني يعني ناوكو تول برانبري من ازوان تشتا راسيتات كم وافنا راسيتات كم نخير بصانينا راسي ركا خدا بت مروف راستي بيشتن كسانت وقتها كي مقولتي قالك من كو تشتكي بكنت برجوانديا قشتي دابتن نبو تاكي كاسي بو حسبكي بو كاسكي بكن نخير راستا اجرتنا مالا كردي اواكنا مالا كردي بناوي كردستان اوه دمه همیا قرطال تایتن شناف خویا خو یا مب خدا وگاوه که بیجن دیواز عنو کم تیدا و وان دولت الدوروبر اوه نحزی السرمهی راستی اکد بیجن چه پارتی چه ایکتی چه روشاوا روشالات الباکور افروکا روش اکد بیجن چاد بیجن کو سپیده و روشات هلتن اوه وقتا لازمه افروکا ام پیگ و دست خود کینه تیگ دا هر چار لانا ایدی حزباتی پیلی نبینه قطابیت فرقنت و حزبانه خیر بلان ببینه اید کردستانه افگا کردستانه که آوه کم ناوه کردستان آمازم مجی دولت خواه بتن امجی مروفین وکی هر کسی کی تظنی مجی رب العالمین امجی کت خلقان دی سروی عردی بوش ما دولت خو نبتن افریکا بس ام بدزيه وبدجاتيه وبنحازيه ونافيانا يكدو فابين بس اف نافيانا واف نحازة بس بشجو فابوفيجين افريكا وروشات ام يكدو بجرين يكدو ناشكينين راستي بربالافكين راستي اهم شي راستي بربالافكين تظني بظنين افريكا اكاد بيجن عصر التكنولوجيا يعمل 2025 نوكا يا بري نوكا بيلين جفتي وبرنو ونظام شتشتي بها مية بيلين حتى هما دهر أزم حتى ده أزم نخير ساكنة يكدي بلكيش مبرحم ترى يكديش مشي ترى مشارازات ترى تظني نبيجين فرقية نخنت بين كرداتا وباكورا وروشالاتا أبا باشورا وروشالاتا نظام بكيريا نخير أم همي إيكين وأم همي بيك دست وبإيك ناف غازي كان كردستان بله خال راستی پیوته نازک و جوان و تو کسی که از ساعت که متا خودنه تو بز با باشور کردستان بتنتی تو با کردستان بیشتید کی دستت خوش و خود تبو مپیلتن و هر ارسا خوب سلامت بی انشالله و کسان تو کی تزیده کم عزیز منی سپاس بوده و چاویتا ماچید کم یا من خدمتك بچی که از بو هوا همیات کم و بو خلق خود کم بگشتی و ببی کو ایک دست خوشی جیل مبکت راستی جی از حسنا کم چجارا جی بیم وکی لاین حزبك دست حالات چل روجاوا چل باشور چل الباکور
هزرو بیرت من دانینه ما میوتی سروی را که نزانم کیشی مام آزادی آزاد کابلا آزاد من خودی نزانم آزادی گلک آخفنه سقط کرنو گوتن لو من میوت کرد عرب خوده آزادی گلک آخفتنه سقط کرن راستی جی من میوت کرد وجا انوزانم کانه وگاوه آزاد کی ویه کانه دا سکه من آویوی خوده وکیله ناویوی دفمن ده سکه مهکر از ببینم آزاد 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 نماید جوره دا آزاد آزاد اگه جوره داوید بلا دا خازامایی که بکرد دا از ناوی ببینم از دا ناوی نبینم او نشد نویسید بس او شد دا خازامایی که بکرد اگر دا خازامایی که کرنا این ممایی که بس ده میوت سر را که مسوسات شم چونکه از سحکه من ناوی از ناوی نبینم از آزادی نبینم خوده نه خوده آزاد دفمه نه دیاره مساکره گلک آزاد دفمه نی نمام وجه هکر اودی دا خازامایی که کر از ناوی بینم از دشم میوت سر را که ما جوره دانینن اوه راست جاره از ده میوت سر را کم نکه و گاوه از بین و گاوه نت ویدیه دایه گاوه از دخکی و گاوه نت نه میوت کریه و گاوه درکتیه و گاوه یه درکتیه خال شد نویسیتن و جا چاوه هوا ما شد کم برای خوب دنه وقت مروف حسب کد کردایتی باغ بید و مروف لب عاطفیت باغ بید و مروف لذت سیاست دانه کد همی گاوه که تو زانی کشوی زاناترنینه وقتی تو بسیاره که جب که یعنی ماوه 2 ثانیه 3 ثانیه خوب بگیرید پاشی برسوه بدد تو آن 2-3 ثانیه دا ده اعصابت ده 100% این خاره و تو 100% ده زانی تو آن 2-3 ثانیه که دا که تو ده چه بیش و هر گوتنه که تو بیشی تو ده زانی برجواندی دا تو ده هنده گوتنه که بس هنده کسی تین هشتا طبعا اوجی جهالته ها وقتی تو بسیاره که بکی هشتا تا گوتنا خو بسیاره خو نخلاص کری ده برسواته ایتدان ایت راسته بسیاره من نوه برای برس خو بگیرد بزانه بسیاره من چه تشته دا تو بزانی برسوامن دا اجی بزانم برسوامن چیه بله وقتی اول طبعا نزانینه ها وقتی تو برای خود ده کابرایک یه گهداریاتت کرد جاوی ویلتا بس گوهی ویلتا نینه تو ده بیشی تزانی من چه گود ده بیشتا تا ده بسیاره کشی که نزانید تا چه گود یعنی اوشی تقریبا نوع که جهالت یتناف مکر دادا مخابم که حتی به گاوه یعنی گله کسی تاتی نطلای فیدا من بسیاره کاشی کری اوانا برسه کادیا دای نه او سیک و نه او بازار و نه او گوتن و نه او صحبته او بوشی اف مرو به هنش یا ویش وازی برسه و مبدد چونکی گوهی ویل من نبو و نزانی کانه من چه بسیار شکریه نزانی کاوره ابراهیم اگر تو جور دابی سیدای ابراهیم وره اگر تو جور دابی وره مایکه والله اینو زکانه تو جور دای آن نه من مایک بوتا فره کر بس از توی باوری دامه که تو حینیت نوی آنه بله بجا ابرو ام پیدوی هندنینین ام دجایت یا اکو دو بکین لو ما از وان گوتنات کم اگر از سر پکه که دجایت یا پکه که بکم
7 شب و 7 روزا اتشم لایفی سر پککی وکر پس افروکه هم نمحتاجین دینه برای برست و افروکه از سر پارتی ها وکر مانه متنیاسن وقتی از دوشی پارتی راوستم آن دوشی یکیتی راوستم هین زانن از چند شم سر پارتی و یکیتی و خیانت آوانا دانستانده نبکن بله افروکه ام پیدوی هندینینه افروکه ام پیدوی هندینه آزادی کار آزاد من بوشی تو میاد کری تا گوتی شاسوار جاشه آنه تا گوتی شاسوار جاشه من تو میاد کری آزاد خیراتی آزاد دنگی بده داده آزاد دنگی بده داده آن نظانم آزاد متو میاد نکری خال آزاد که مایکا خو وگه مایکا خو اگر دنگیم بده والله نظام بله والله یه میاد گیریه به گاوه تو نمیاد گیری که تشتکی بنویسه آزاد تشتکی بنویسه تو شی با تو ناغ بجید تبه مخاربه هکه تو بشی تشتکی بنویسه درست کاکی بس تحکیم من خاله آزاد جاوه تماشید کم اوه جاش تو نا بجید تو جاشی تو بيجي ايكي وكي شاسور عبد الواحد سبيدي حتى ايواري كانال تويت عثمانية خزمتا ملت مدى تو ايكي ويبكي جاش ابا نتشتكي درسته حال آخنا داده بشکش کنم بله کمیونیتی برادری مدیتن اوی نگوتی جاش با چه گوت؟ نه اوی گوتی دلیمش کن دلیمش چش کن؟ او على اساس چونایی بو ترکیه گوتی ما دنگ خودت اره مانه خال عزیز مانه من بویجی گوت و من بو هوا همیاجی گوت شاسوار عبدالواحد نچو ترکیه حتی شاسوار عبدالواحد فوجکا چتا قیتیتن نظانی اگر فوجکا چتا قیت کر با شاسوار عبدالواحدی دا ام همی بجینه تو جاشی تو چتایی ما شاسوار عبدالواحد وکی سروک اپوزیسیونه مافنی نبچی تا همی ولات دنیاه باني شاسوار عبد الواحد شتا بغدادي ما فرق بغداد وانقره چه يعني انقره يبشيتا انقره چتايا بس يبشيتا بغداد شورشگره نه فرقی نینه وجا ساكي صالح مسلم سروكي يبهجي بو وصالح مسلم شو تركي الانقره ترينش تخارب هيفات ما بهيفا اري بوچي صالح مسلم جاش لينا چونكي پکه بو و یه پگه بو با بوچی اکی وکی شاسوار عبدالواحد هم واقعوت نابدی ونین عیبن خاله عزیز جاویتا ما چیتیم شاسوار عبدالواحد الگور سیاستا یا باشور کردستانه پارتی و یکیتی داخاز ترکیه کرن که شاسواری قانع بکن بید داخلی حکمت حریم کردستانه بید برانبر قوات چند ویده دینه هوا بجا وره بری خوب ده صحبتك ودي أثبتها بيشم بري خوب ده جهة كي وكي هرما كردستاني مثلا شاسوار عبد الواحد وقت دولة تركيا داخاز جيب كت ورا بارتي ويكيتيت بيجن دي شش بلا داخل نبيت داخلي حكمتها يا بنمالا بارزاني وطلباني نبو هكر شاسوار عبد الواحد داخل حکمتا بنمالا بارزانی و طالبانی بو هنگه نشن مبگرن که اده چند دجی شاسواری را اما هین باش بزانن هر وقت که از هات مسر لایفی و مل دجی شاسوار عبدالواحد لایف وکر بزانن هنگه همی دزانن که شاسوار عبدالواحد خیانت الملت کردگیری لو ما اده دش راوستم تزانی چند بمته اوی گاوه ایکی وکی هم هر حزب کادی دم کار خود ناف حکمت داد کرد ناف حرم داد کرد نکشه بس دم جاشاتی بود دولت کادی کرد والله دی لایفی سر بکین ده حد کو شرفی توی بین
وجا کیبیت نکشه یا بو من چونکه از نه کویل کسه که من و نه کویل شاسواری جمه برکت برای برس وجا وقت تو خوب بگیره وقتی شاسوار هکر خوده نکرد من چه جارا باوری نینه شاسوار خیانت المبکت نب خوده من او باوری نینه بله هر وقت که شاسواری خیانت المکر هنگی تو بدنگ به اما پلا پی بیام بتش قد خو عوجز نکرد بلو بس با تو ساکه شاسوار عبدالواحد 5 kanalت اسمانیت هست هر 5 kanalت اسمانیت خدمتا ملتی دا شاسوار عبدالواحد برای خوب ده یا حلبچت که تا پارزگه الحکمتا یا عراقه چند ساله 38 ساله بابو پشتی نمانا رژیم بحثی اوه 22 ساله یک روژه پارتی و یکیتی بحث پارزگه بونا حلبچه نکریه نه پرلمانترین شاسوار عبدالواحد گوت مدوید ام داخواست کن وک ریزگرتن اک بو حلبچه دویتم ببیت پارزگه بگاوه بس یا مای رینشتنا پرلمانی دنگ بدن و هم میشه ده دنگیدن و حلبچه ده بیت پارزگه سر داخواست شاواری و کاندید شاسوار عبدالواحدی ما اوه چطایه برای خوب ده چوا کاندیدت نوی نوی یه سپیده حتی ایوارید پرلمان یه عراق دا داخوازا موچه و پاشکفت و خدمتا یا خلق کردستانت کرد اره ما اوه چطایه برای خوب ده چند جارا شاسوار عبدالواحد نفتا یا سر فقیر و جارا خوش زاخ و حتی خل عربت و حلب چده توزیع کریه اوه چطایه برای سنده ساگه نه پرلمانترین یه نوی و شاسوار عبدالواحد اشیان 4 میلیون لیترین گازه بو هریما کردستان بینن اوه چطایه شاسوار عبدالواحد و نوی اشیان با 100 میلیون دلار درماناش حکمت عراق بو هریما کردستان بینن و بلاش بی برانبر دن خلکی سر نخوشخانت یه حکومی بلا بکرن اوه همی خدمتن ما تو شیف بکی چطایی تو نشی تو بکی تو خلطی تو بکی تو غدرت کی لو ما جی دویتن لزه نکین برای برس لزه نکین برای عزیز گهداریا شلاتی و سرسرین تیک توکی نکین گهداریا شلاتی و سرسرین سوسیال مدیا نکین وقتی مبکنه دشمنته آنجی وقتی ایکی وکی برز ایکی وکی شاسوار عبدالواحد البرمر رش کن عیبه ام ناچه بید گهداریا وان شلاتی و سرسرین تیک توکی بکین اوید هنه او شلاتی و سرسرین تیک توکی بناوه آپوجیا و بناوه پککه طبعا نه پککه و نه آپوجیا هجوا خوری سرسریانی نه شاسوار دشمن ملت کرده مالا بزان بینامیسه مالا طالبان جاشه نظانم ایرانه او ایکید کنه دشمن اول نه کردایتیه او میتا ترکانه اوی آخفتنش من ور بگیرن اوی میتا ترکانه بیت افروکه کردانا که تا دشمنیت ایک بو چی؟ چونکی کردیه برف دولت بون چن برف دولت بونه چنا بیت تو بشه پکه تو تروریستی عیبه چنا بیت تو بشه مالا بارزان تو ناموسزی عیبه هر اتناف لایفت پکه دا مالا بارزان نامیسوزه هر اتناف لایفت پارتیا دا پکه تروریسته اوه که هنگی کردایتیه اوه نه کردایتیه اوه نه اخلاق جی اوه او امید بینین که کو امید بینین جاوید خوشی امید بینین هر دفعان شلاتی و سرسرین میت باشور کردستان بناوه آپوجیا هر بس با بحث باشور کردستان بکرده به تو خواهینی تو جاشی تو خویری تو سرسری تو میتا ترکایی او خود او میتا ترکانه او خویریه او جاشه چونکی ام افروکه نمحتاجی با خویری سرسرین آپوجیای نه اوید ناوه پککه تاغبن و پککه بری اجوان گوتنا اوه خویری نه اوه سرسری نه اوه شلاتی نه برای برز هیمن و ابزانم خلقی سلیمانیه هیمن کادا هیمنی بینین اگر انترنت ها یاد رس بید نظانم هیمن والله و دیار انترنت ها مالا بارزانه آنیا طلبانه و انترنت هر دو کاجی صفرن او خود صفرن بجا پاماده انترنت ها چوا بید ماهر دنخه
وجا ام دوید بزانین صلاة و رس محمد عبدو صلاة سرسری من سرچاوت من باب من برای من تلاخو شاشه بدن شکر بید شیری چی آدا تلاخو شاشه بدن زی پیگ و تلاخو شاشه بدن یه گلک هبید گلک فرکن لایف ما فروش بخن لایف ما خوش کن لایف ما آزاد کن ورن مایک بگیرن و کاهوه چای بکن و بیجن من پیش دقا کومنت ها بگیرن نه کومنت بلا وکیلی بن بلا نکشه بگاوه وکی هوا هل بجارتنانی نکو گلک ابلاغات سرمه بن بله بلا جماعت تلاخو شاشه بدن و بلا پیگ و هاری کارت جوره بن پیگ و تلاخو شاشه بدن بابه من برای من پیگ و تلاخو شاشه بدن و ام ده خدمت هوا کین و ده و بو هوالا جی فرکن لایفی شیر کن برای لایف ما داکو ام بشین پتر خدمت جورا خوب بکین و ام پراسی جی از خو گلکی گشت بینم پیش روژا ملت کرد گلک یا جانه و گلک یا از گشبین بینم بله جبیر نکن اده و گوت نجی کن بلکی بدله هوا همیان نبیتن ده گلک کارسات اینه کرن و ده گلک کریارت نباجی بسر کردائن و گلک عقید و مرخاز جی ده شهید بن و ده خو قربانی و آخه کنج بو هنده که ام بگهینه و آست دولت بونه لهیوی و امیدت من اون ام بشین گهداریا بانشلاتی و سرسرین سوسیال مدیانه که این اول دجی ایکو دوت راستن ایک جوین و خبرات بشته ایکی و ایکی دی برست کت و ایکی کت خائن و ایکی کت جاش و ایکی کت نامیسوز و ایکی کت میتا ترکا او خوب میتا ترکا اف رنگت مروفا همی به عقلی و بالنظانین گوتنات کن لو ما جي دویتن تو گهداریا و نکی و طلایفت وان دا جي جهخو نکی ارب خوده خال کردو اگه ام بین جهان همین نشتمه والله راسته ارب خوده ویا و از دیگل گوتنات دا و گوتناتش اردی حتی اسمانی راسته و ام دوید ببینه ایک نب کیفا خو ام دوید ببینه ایک چنکی پراسیش ام پدوی ایک بوینه نه ام پدوی ایک بونه نه جبو دولت بونه ام پدوی ایک رزیا ملت کردین جبو دولت بونه ام نپدوی هندینه ام دجات یا ایکو دبکین ابروکه کمال محمد سعید صلی الله علیه و سلم من پیگ و تلاخو شاشه بدم برایم برس پیگ و تلاخو شاشه بدم برایت عزیز ها افرو اگر تو بری خوب ده اف دولت انزل هزم دنیای ویشه وازه هاری کاریم کردانه ایمات ندیاره خوده من بویو یا شیر کریجی بس با نزانم دیاره یه شوله اکن که هاد با ایمات کانی دا آجار کادیجی سر آخفناته با ایماتی شیر کم بایفی خوده وکیله چه جارا وکی افرو که ام پیدوی یک رزیه و یک دنگیه نینین بجا اگر تو بری خوب ده در خوب ده ای آمانات شد شا عرب خوده آمانات شد بله وقتی ام بری خوب ده نه وان دولتا و پشتوانی آمد کن و دولتت بجن ورم ببنه ایک بری خوب ده ایکی قبیل ناکد برایم برس ایکی قبیل ناکد اره هند زانن بو چی ایران و ترکیه ریگ دا پارتی و یکیتی سخته کاری بکن چونکی پلان آوان دا هبو عبدالله اوجلانش زندان در بخن و عبدالله اوجلان خطابه که بخوینید داکو قندیرشی گهداری لب کرد و قندیرشی دست چکی بردت هنگیت محتاجی کنه محتاج پارتی و یکیتی نه خدمت بکن و اوجی بشن قندیلی قانع بکن برانبری او قندیل قانع بکن دست چکی بردن اوانا ترک و ایران ریگ دا پارتی و یکیتی سختکاری بکن و جا رکادیجی دنگ ملت کردزی و بونه سروک حکمت اوزانی بیراوتت وقتی مدگوته ها برهمه و پیچه که بین آخو فرکن برهمه و سختکاریا
یا ترکی و ایران بو پارتی و یکیتی کری اتماوه که گلکی نزیک دا مدگوته هواش 3 هیوا حتی 6 هیوا هی او 3 هیو او بو هیوا 4 بر همه دیار بگاوه پارتی همیش یانت خوبه و یکیتی جید عین دم دا یلگل قندیل دانستاندنه دا و ورن چکیدانن و هر سیاست و برس اوجلان ده آزاد بیتو حزب که بخو تشکیل کن و عبدالله اوجلان بلا سروکی و حزب بیتو و سیاست بکن بجاسه که ام وگاوه بدوی و خیانت نینین اوا پارتی و بنمالا بارزان لگل قندیلیت کن و چکیدانن چکیدانان قندیلی تسلیم بونه و اونش سرخاطرات جاوین اوجلانی تین سرخط و دانستاندن الگلد کن اوش ترسا چک قندیلی تین گل عبدالله اوجلانی اتری نخاره اوش ترسو و تونگو قندیلیه عبدالله اوجلانی تین سرخط برایم برس اوش سیاست ریاضیاته اردکی تجیک اردکی خار بی آزاد بایگیری تدوید باقی خالصه چه بومه بجی پسمام کانه آزاد بایگیری دشت بومه آقابید آزاد بخیراتی گرک سپاس ناف خیره دبن کی ویدوسکی سپاس و ریس تا چه بومه بجی که برس راستی گلک گوتن آنا سر قندیل سر ریبر اپو دورد ناو جوا کاوده تینه گوتن بله از وکی جوانه کی کردستانی از نه پگه کمه از نه گریلامه از نه شروانم جی از تن جوانه کی کردم که از حسکری کردستانی ما و از حسکری گریلاین پگه کمه از حسکری ریبر اپو ما وکی جوانه کی کرد از کارم وینا که بینم سلمانج بوه راستی او تفگره پکه که گو قندیل گو بحث تکن 47 ساله اف قسکد و خباتا گو مشاندیه ناوی دیروکا بهم پا گوت پشت مایی بگوتنه که آن دب دو گوتنان آدب بکسنا نه اوه گو دا که چک دینی کسک ویناکش خواه نکه خونه خیال و هکر حتی که آزاد حتی اگر برس اوجلانی و گوتنه بکد و داخوازه بکد نها بری نها به 20 روزان فرماندار گشتی حوال جمال بایخ حوال مراد قرایلان داخویانی اک دا گود گو هیزک دسته ما دهیه هیز حتی گو امکاری بن باکور و روجلات ترکی حتی ناف بحری دجی به هوایی به تکنیکی ایریشه کی پیش بخن هیا نه و پشتی ناکجی لشرناقی لباکور کردستانی لگاباره ده ایریشه هوایی لدجی اف جهم پترول و عردین ایگو ترکی دستایی سر ایریشه سر چه بو ایرو جی هزم پاراستنا گل او ایریشه گو چه بوی سر ناوی خواه گرد گواه ایریش کریه به بالافران ایریش هاتیه کرد به بالافرین شد به بالافرین گو ایرو قریبن دولت دست خود بگیرن وان بالافرا ایریش سر چه بویه و پر ساته گو تبیجی ایرو ریبر آپو در بکه و بیجیش پکه که چک دینه پکه که چک دینه آن ندینه بریا هر دشتی داگرکر کردستانی و دجمن کردستانی اگر ریبر آپو آزاد بکن اگر ریبر آپو بهلن لقادا آمده پایتخت کردستان در بکوه داخویانیش بو گلی کرد و تفگره پکه که بده او تشتک جدایه لی سروک ما 25 ساله دبن دسته دولتا کرده ایسیره دبن تجریت ده نکاره دنگ خواه وکی دنگ کی آزاد وکی تکی ویدوس کی ایرو سر مدیا جواکیه تب دلکی آزاد بدنگکی آزاد پیام خود گینه گل تد بجی اف کست ورده شاشتیه از رخنه دکم اف کست ورده مافی گلی مدخوی از ورخنه دکم سروک من نکاری اوساو کی تدر بکویل و دره خو آزاد نشان بده نکاری خو آزاد و دره ده باخوی ایسی رکی دجمنه گلی کرده
دبن دسته گله کرده و حتی ایروژی تجاری گاو ناویتیه پاش برا گله مفیدشتی گله باش بزانه بی ریبر آپو وکی شخص گو 26 ساله دبن اسیر دولتا ترک ده حتی ایرو تجاری گاو ناویتیه پاش گوتیه برا حواله مزندان در بکبن گوتیه برا مافین کردستان بداین بری نها 20 ساله جی گوتیه اگر ده باشور کردستان ده سرکفتنک بی آوا کرن ام وکی تفگر پشتگرتیا و سرکفتنه دکن بچه ما بی بچه نما بی باشور کردستان آمه کیجان گلی ما کیجان فرمانداری ما کیجان پارتیین ملدجی و ناکش در بکوین در نکوین جی ام گرینگ وکی گل وکی جوان پشتگرتیا و ناکی بکن باشور کردستان ها روجلات ها روجاوا ها جباکور همه بن بنگه وکی ده دبن یک خوی نامه یکه دایک ما یکن دایک ما بیک زمانی دا آخفن ام هموکی هفن مجهفدو نام خواریه مجهفدو اچا بیجم خوین گرتن سندیه گود باشور کردستان دا ام بیجن نیوی و آناکی بهتر مالبات ایوال نسیبینه نه یا ام ناف هفدو دن یعنی راستی جی گرک گله ما دوی ملی ده تاوره که دیاری وان پارتیین سیاسی ایگو یکیتیه ده جینا گرن بگرن تاورک یا تاورک اون بیجن اون نراستن جوو وی گلی اون ند راستیه دنه ام قربانا چعوه وبن ام قربانا بنه لنگه وبن هگر اون جوو وی گلی آزادیه که نخوازن جیجیره نبناسته کن قربانا چعوه نبناسته يعني أصلاً شتشت يعني أصلاً يعني إلى إك ببيت أبوجي حتى هم بيجن أبا كرده أنجي هر كسا كل ولاتي خوب هزرو بيرن خو خباتي بكيتن أو كرده الفيدر كي يعني أمد أبوجيات بينن الهر چار پارچن كردستاني اگر تو نبيجي ريبر أبو فيلسوف أبو سروك أبو بيجي بو أبو رزقاري بو أبو تو نكردي يعني كسا كي بكرد قبل ناكن يعني إلا تو ببی آپوجی پاشی تو بی کرد امل باشور وی تشتی قبیل نکن که تو بو مچد بجی هم خواهینن راستی ده باشور کردستان ده ام بری خوابتنه ده گو کسک بحثا دیروکا ایخانت بکی اند کسک بجیش بوی گلی ایخانت خواه ایخانت کاره نها گلی می وقت از بحثا هلمت دراروک اشتره بکم هلمت دراروک تجمن باشتر ناست که نها نه وقت اینا که بسدان جوان دناف تفگر آزادی ده جی گرتنه جباشور کردستان ده نه ام چاوا جوا کسان را بیجن ایخانت کار ام چاوا جوا کسان را بیجن اون خاینن ام چاوا او که منی عزیز مالبات آوان اره برای گوداری بکه تد بیجی متفیم کری تد بیجی تنا پوچیه تنا بیجی که تنا بیجی کری لا توی چاقی خاینی آی نخد تنا خاینی هگر ت پشتا خوده برای خو نکوشی آنده ده پشتا خوده دو برای خو داگر کران رکارو خبات نمشینی ت نخاینی ت برای منی ت خوینا منی ت جانی منی ت کذبا منی دوسکی هگر ام ایرو جوینا کره نبم برسف دیرو کا پشتی 5 سالی زاروک ما معفو ناکن زاروک ما اجمره بیجن و جبو کردستان جبو یکتیا کردستان تخبات و کار نمشاند نه کی ویدوس کی دجمنه تا دیاره دجمنه مجی دیاره دجمنه شخصیت که دروجاوای کردستان گو ایرو 56 روزه 59 روزه دسر بنگاوا تشرینه ده ایریش دمشینه باوه تیار یا باوه تیار زاروکتیا مبو باوه تیار زاروکتیا مبو ام ده باکور کردستان ده به فیلمین به شانویم باوه تیار به کردی فیر بون ام بخیره باوه تیار کردی فیر بون ده باکور کردستان ده وکی جوانین کرد مل شانو يريد ميزان مل فيلم يريد ميزان مل حنك يريد ميزان مل كن يريد ميزان ما حسكرنا يريد ميزان مل ميزان ام كردي فيرد بون صديح حفتي
كردي ما يقول تيبيني بن إهزاخي بن الجزيرة بن إسلوبيا بن أم بويرنجي ما كردي أخو ناس كرجي قالك جي أو حتى قو زاروكتيا ما قتل كرن دجمني ما زاروكتيا ما قتل كرن كني ما قتل كرن ام چاوا نهار روژا وادا نبیجن و خوینا میا آنده ای خانت کنن چاوا بیجن باشور نخوینا میا ام چاوا بیجن روجلاد نخوینا میا ام چاوا کارن وی دست بخر توزانی که ام دمه تا دیارش بسیارا من فهم نکر نزان توکی خواه برسفدا بس وگاوه پزرو بیرم پکه که یه آپوجی نبید خائنه اوه خلط تککو اوه نه کاره کی باشه یعنی از آپوجینینم یعنی بو از مروکی خائن بم تا نمونه کینا تا گو چاو ام بیجن ایکی وکی حلمت دیرلو کی و مالباتاوی اوه خائنن که من اوه آپوجینه که من اوه نه پکه کجینه اوه آپوجینه کره تاکور آپوجیه برای سلیمانی رینشتی خواره از بحث واناکم صلاح و رزت مجی بو تاکوری هنه و من پوستک جی لسر شهید بونا کروی بلا فکر راست بس که من عزیز هین تزرو بیرن هوا برطنگن هین کردستانیت تینت آپوجیتیه دا اف تشتکی گلکی شاش و خلطه نه هر کسی که آپوجی نبید مروکی باشنینه آنی خائنه نه هر کسی که بجید سروک آپو او مروکی خائنه دگاوه اف احزاب کردستانی پارتی کردستانی همی خائنه پکه پارتی و یکیتی اف سه حزب نرسی که خیانت الملت کرد کری و پکه ابسروکات یا آپوی خیانت الملت مکری و پارتی ابسروکات یا برزانی خیانت الملت مکری و یکیتی ابسروکات یا طالبانی خیانت الملت مکری بوچی چونکی اوانا شر براکوشی کریه که من عزیز پترج 20,000 گنج و جهیلت یه باشور کردستان به دست شر پککی و پارتی و یکیتی هاتین شهید کردن تبیر از برسه بدم بله کرم که برا تبحثا شر براکوجیت که ایگو دست پیکرنا شر براکوجی کرنا پارتیا کارکری کردستان بو بری هر چی گرک توید چی زانه به کی بو؟ ایگو دست پیکا شر براکوجی کر او کسی گون به دست داگر کرا گرت دست ترکان گرتن و ایریش سر تفگر آزادی سر تفگر پکک کرن او بود اوت هاتینا بس که عزیز بس چاکت ما چکم بس بلا پشتی نکره هزار که آزاد بس که اشتا بکم اوت هرش کرینه سر تفگر آزاد او پشمرگی کردستانه بون اوانا هرش کرد سر تفگر آزاد لموشه آن لدیار بکره آن لوانه آن لتطوانه آن لشرنخی آن لمسیبینه مخابن 1000 جاری مخابن 1000 میلیون جاری مخابن چه نسیبین به چه الجزیره به چه باشور به چه باکور به چه روجاوا به مخابن گو او ایریش لسر کردکی هاتا کرن مخابن تی جودابون تی ادتنه الکجان پارچه کردستانه به کیوی دوسکی اگر تو وکی شخص بس بسیاره کادیش تکیم که نه بسر فرساخو بسک نه بیل از برسف بدم قربانا بسک کو درا کردستانه به او کسی انگو دست دجمنی خو بگری سر برای خود هره تی جودابون تی ادتنه یا او ناوی ناکت زانه چیه نه ایرو چه دبو بنر کی ویدیوس کی ایرو چه دبو باکور کردستان آزاد با فدرالیستان دبا و باشور بن دستیا داگرکران دبا باشور درکت با هات با چیای باکور و د چیای باکور د ما دست دجمنه خو گرت با ام هات با نوې درې ده دشي باشور کردستان مخابات مشاند با کار مشاند با سیاست مشاند بانا ویچ اخی و نجمره چه گوت بانا و نجمره نگوت بانا بناموس كاكي عزيز كيفي اگر ما وكي قال كاكي آزاد تا اولي تا قصيري عفيك كواز بيقوت نفكم بس اولي تا قوتنا كنا راستير تا قو انا اپوجيما
دگو انا نظام شیما اف آخفتن راست نینه تو آپوجی از جوانکی کردم مگو از جوانکی تو- کردم تو پککی که نه نه از نه پکک محمد نه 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 انا بیم تو جینه انا بیم گرفت. تو جوانکی که عزیز انا بیم تو جوانکی عربی از ظانم تو جوانکی کردی از پیل از خدمتاتا بکم برای خوب ده وگاوه ام روزانه گهلید بین پککی لسری چیای گاره صاروخك راكيتك وشانده فروكه که دولتا ترکیه فاشست ای صحتا تا خوش پککی لسر شیای متینی هرش کره سر قرقولکا جندرما وی چاوه تماچید کم پککی لقندیلی هرش کره سر دو تانزیرین دولتا ترک وی چاوه تماچید کم بلا سر من سر چاوت من بس ککو عزیز من رحا من باب من چاوه من پککی آپوجی گریلا قریلان جمیل بایق ما شورش لبا کرجی نینه ما با کرجی نبندسته ما چید بید که من عزیز تو 30 میلیون کردم باکور کردستانه بهلیت بن ظلم و زورداری و چتیا دولتا ترک فاشیست و تو بیل گاره و متینا خباته بکی بجه از دیار بکر رزگار کم بگاوه هکر پککی شورش کر باید لباکور کردستانه والله سین دخون بوده والله سین دخون بوده من 4 کرت هین اگر من 2 کرت خو نفره کربانه پکک و گریلا از دا کره که خو ایله گوری و آخی که مدافره که ما باکور کردستانه بس پکک 30 میلیون کردا پیلیتت من پستالا پولیس ترکاوه جندرم ترکاوه و میتا ترکاوه بیتا باشور آزاد خباته بکرد از ویب شورش نبینم که کو از عبدالله اوجلان جو بیشتر ویدمی بسروک نبینم با از قارن بس اوی آخفنه باش مبارک هده چو برسف ده برسف نینه که کو نه نه از برسف قارن نینه برای برس از بله قارن بله کرم که کرم که نها بریا هر تشتاق یک دقیقه از برسف بدم پشتی ناکه زورم سر شورشا قوم بحث کن ایرو گریلایم پککی از دستفکه وی بجما از نه گریلام از نه پککم از نه اپوجیما برو خودتوش خواهد بید اگر اون خودتو خوازن گریلا نینی کی ویدیوس تو کی گریلا نینی تو گریلا نینی بس به آخفنه بس بشه خودتو پککی خودتو آپوجی کی ویدیوس تظانه چل بمتا هگر مروف هگر انسان ومن رزت بوتاين كيف من كيف من رز بوت تجي. ومن رزت قوي خبده من رزت بوتاين تو بكيكا بي تو ابوجي بي تو غريلا بي بس نبيجا انا بكيكا ما وانا بيجا ویدیوس کی از سمپاتیزانم از دلسوزم هگر اون بخوازن بله. هگر اون بخوازن راستی پککا گریلا و اپوجیناس بکن هرن چیای کردستانی تنی اف از جوانا کی کرد چينا چيای غاباره آن چينا چيای آراراته بس قوي خبده من ام چينا چيای سيپانه ام چينا چيای باگوكي ام چينا چيای غاره و متيني قرار قربانا کی چا بهم برا خاله عزیز تو ناتی گل بچی که کی دانستان نبکه باب من صحبت نکه گوی خب من هر کادره که خوی گله کی پستر بینه دا برانبری من راستی تو بحث کردایت یا اون بحث کردایت یا چی کرد برای برس بگاوه از جوانا کی کردم گو کیف من جی پککتی از جوانا کی کردم اره کاکو عزیز من ساکه گوی خب پیش روزه از جوانا کی آزاد که آزاد بری 40 سالان اشیار کرمه هربونا من دیار کریه خاله آزاد بیچه که فیری دانستاندنه و پیل هم دانستاندنه بکن گوی خواب ده پکه تو فیر کری سرسره من پکه تو کری کرد سرچاوت من بس تو بیجی از پکه هوت کم هو ثابت و همه کسی دی کردنینه نه اول دست بکن بوده گود باوه من تو پکه نبی و تو آپوجی نبی پزر و بیرت پکه و هزر و بیرن قندیلی تو کردنینی بابه من تو کرد نینی کرد جنابی تو کرد بی آن به تو آپوجی بی آن تو به تو جاش بی همه چه شد بید بابو شاشه کی ویدیوس کی تو شی خالو تو شی شاشی تویت بشی از آپوجی من فخر و شانازیت بم بس اوه دیب دشمنه مت که تو تید مت کشید ناموسزه معنا تویت بشی آپوجی شورشگرن و پارتی جاشن آقفتن نه تا قبیل کردن کی ویدیوس کی از کارم پرساته تا چما باکور کردستان شهر ناکی ته شهر خود اینه باشور دکی پرسای بدم
Aha, kerem ke. سپاس نها يعني اف بچك چید بدرش به هگر طاقت ته به تو بخواد لا لا كرت بوشي ما اسوق تمام. طاغم از كرت طاغم ترجي كرت تمام. طاغم كرد. دام بقربن از تو ده دانو ساندني كي قام دلي كودنايلين هم كرد. دانو ساندني تمام. تش دانو ساندني ايجز دبي نه دام کرم که. کردستان ده باشور کردستان ده شورش ات آوا کرنا هم پشتا و شورش نه باشور کردستان چه قاس پیش بکویش بو مول قاسی باشتره باشور کردستان ده دما شورش هات چیکرن چل هولر به چل کرکو به چل مخمور به چل جی دی به اف تفگر جی خوگرت و برسزاین خدا روجاوای کردستان ده ما سوری شهر ده ایگو جوارن پیویست بون چون وی داره ده کتن وی داره ده به هزاران نسی نور ناس کردن نتشتک چون وی داره ده دوی شورش دبون آلیکاری امزانه کینه اون جید زانه کینه ام جید زانه کینه ام جید زانه جبو چل وی داره بون جبو چل وی داره ایرو چوا ده عراق ده صدام کت تفلیهدیک چه بو باشور کردستان سر کت ام دلسوزیه وینه ام حسکریه وینه مالبات امل وی داره نه جان و گذب و دل امل وی داره نه چاواد روجاوای کردستان نها دایک آمج روجاوای و باب مج باکوره کسک نکاره بنا که جهدو قد بکی کسی بخوازه قد بکی جیش خواه بم بکنه چاواد وی داره ده سوری تبلیه بو سوری خراب بو مالبات مج باکور جنسیبینه ج سورو ج رحای ج ملیدی در کتن به هزاره چون وی داره ده او برخوادانی کرن شورشک دست کرن سرکفتنک آوا کرن دورده ویت شتیم همه زانن ایرو ده ترکی ده جی تبلیه هویک چه به اون هموج ما باشتر زانن گوگل باکوری کردستانه تبلو پککه ده که شورشکه ده و او شورش ایدی آستانگی هون است که اون ویت شتیش ما باشتر كاكو بس کی ویدوسکی كاكي آزاد ماده چوا باکور کردستان آوا بیتنه شورش باکور کردستان نینه برایم ما چه شورش باکور کردستان اکاتو روزه که هم گله نابن پکه که جندرمه که ترکا کشت هم گله نابن پکه که قرقوله که ترکا را کرد لشرنخه یانجی لمدیاده یانجی لمردینه یان لدیاربکر یان لتطوانه یان لبدلیسه برا بری نها کی ویدوسکی بری نها چار روزا بری نها 4 روزا لشرنق لچیای گابار تفگر آزادی کردستان تفگر PKK ایریش ل بارگه ترکان ال سر پترول و سر قنال تاوانا که آ ترکی آ ترته ایریش دانی سر و همش بنیده ایمها کر نزدیک 6 کس دوی داره ده هات اوسترک تیوی گوت نه وصار اونا هزن پاراستنا گل هزن هپگه گوتن اویک و دسر پروفیل همجی هاتیه نویساندن داخویانیه هپگه هزن پاراستنا گل بخویه دویم بری نها 38 روزان لعنقره ده پایتخت تا ترکی ده 2 هوال بود هوالک جن هیلین هوالک خورد روزگر ایریشی جین آوا کرنا اف بالافرین بمروف گوته کرن ایریشی ور کرن هفته و 2 دقیقه دوی داره ده تناصر خود شرمان نیزیکی او کارکی خراب و راستی او کارکی باش نبود که مخابن کی ویدوسکی او کسی دوی داره ده خبات خود مشاندن بالافرین بمروف چیت کرن ایگو ایرو ایریشی باشور و روجاوا دکرن دوی داره گل می سویل قتل دکرن ایریشی وا دکرن اف آوا کرنا وا ده جی گرتن هفته 2 دقیقه لوی داره ده والا شهید کتنا و هفته 2 دقیقه ده شری گو کرن تنه نیزیکی 25 اندام شر تایبت ان ترکی بریندار کرن و 7 حب جواناکی کشتن 37 روز در باشون رابو نچیروان برزانی گوت اف ایریشا تروریستانی هاتا کرن ام شرمزار دکن ده شروانه گو جان خفدا کرنه ده شروانه گو چونل وی داره درح خودانه هفته 2 دقیقه شر کرنه تجواره وی گوتنه دبیشی و تجمرت بجی از براتیت خواسم تجمرت بجی از مرواتیت خواسم تجمرت بجی از یکتیت گلی کرد خواسم مخابن صد مخابن 1000 جاری مخابن
جوانên me xortên me keçên me îro canê xwe didin canê xwe ji bo Rojava jî didin ji bo Başûr jî didin ji bo Bakur jî didin ji bo Rojhilat jî didin Keko başa vere azat ve gave azat ve gave başore Kurdistanê gofib dem ez xelas dikim ji kerema xwe. Ez ricaş te dikim lo ez ricaş te dikim yek deqe ez xelas dikim em wekî gelê Kurd bibin xwedî vicdan ya ew însanê ku derketin 20 salî 18 salî 19 salî 23 salî 24 salî jin xort de ji üniversite berdan de ji dayîkê xwe xwişkê xwe birayê xwe berdan çûn di Şengal de şerkirin çûn di Hewlêr de şerkirin çûn di Kerkûk de şerkirin çûn di Rojava de Qamişlo de Kobanî de şerkirin rêz ji ware bigirin tenê ez vê dixwazim ya vicdanî wekî Kurd keke aziz temaşa ke xalê azat bo kodarkirinê saeta Azizî. kerem bikin Azîzê min ê çavê temaşî dikim xalê azat çênabêtin em rêzêl Kurdan negirîn em rêzêl gerîla negirîn em rêzêl şehîdê xwe negirîn birayê berêz em hemî birayê têkîn û em hemî jî divêt êkudu qebîl bikin bi vê razîbûn û qebîlkirina êkudu em nabîne çi bes çênabîtin partiyek bêt bêjîtin heger partî nebêt Kurdistan nabîtin apojiyek bêt bêjît eger apojî nebin PKK nebêt Kurdistan nabît ew mirove ne welat parêzî hizr û bîr diket ne Kurdistanî hizr diket hizr û bîrê jengiyê hizbatî hizr diket def min ev tirozyekî naçît ev gotinê te hemî ji rêzê nerdef min bila bes çunkî tu bi Kurdistanî hizr nakey xalê azad tu apojiyatî hizr dikey def min te hevalê jî te azad xelet fêm kir te ew fêm nekir zanê ez bînim ser ziman niha me ne qala hizba nekiriye niha YPG keke Kurdistan bes deqeyekê xalê Kurdistan ez da çavê te maçî kim birayê berêz bawer bike min xelet ji azadî fêm nekiriye û min azad keke bikes eger welayî seydayê bikes dihat baye maykê da çavê te maçî kem min bo te mayka firê kirî jî em nizanim kanê te hoş min heye an ne bes eger tu maykê wergirî dê memnûn bim xwedê min gelek pisyarê bo te hên ser vî babetî seydayê bikes bes deqekê ez tu xwedeke da ez em êkudu bigehîn tu zanî Tamam min jî te gotin bes paşî min wergere kerem ke berdewam ke tu zanî ez kesekê xelet fêm nakem û ez bersiva kesekê jî dilreşî nadim dijayetî nadim tu apojî bî tu ser serê min hatî tu YPG bî tu ser çavê min hatî tu Barzanî bî tu ser serê min bî tu Talebanî bî tu ser çavê min bî bes divêtin tu Kurdistanî hizr bikey ne apojî ne Barzanî ne Talebanî ne mezlûm Ebdiyanî tu Kurdistanî hizr bikey dilê min da çêbit Mamê ezîz ez dixwazim bikim Mamê ezîz îro em dibêjin min e heçî şervan bê em nabê hizb şervan ji bo qewmê Kurd ji bo Kurdistanê hemî rihê xwe feda dikin her tiştê xwe fedayî qewmê xwe dikin em dibêjin şervana pêşmerge û pêşmerge ne hizbike pêşmerge şervanê Kurd e PKK şervanê Kurd e YPG şervanê Kurd e ev her tiştê xwe feda dikin erê em Kurdistanî ne îro Tirk hemû me qetil dike kimyê wa ketiyê Kurdistanê de ketî Başûr de ji wextê ketiyê ev şêst û çar carî kimyê tavê 600 gundê Başûr şewitandin li Efrînê hezar zarokê Kurda revandin ev ez Kurdistanî mi lê ez narim wextê ez Kurdistan bi şertê parastin Mamê ezîz neb ez Kurdistanî mi ez ne Kurdistanî mi şervan karê bê ez Kurdistanî mi şervan bi şertê parastin qewmê Kurd ne bi axavandinê
ام دبیجن که حوالی آزاد دبیجن که شروانه کرداره که نه که کردستان که نابه حزب بس که کردستان از چاوتا ماشی کم گو خوب دامن که عزیز برای برس تو آخفتن و گوتن و روشنبیر یا خواه و چاند و هنر خواه دویتن به کردستانی هزر بکی نه به آپوجی نه به بارزانی نه به طالبانی نو که دمه تو بی تو نشی من بخاپینی به دو گوتنا و سه گوتنا و چهار گوتنا گر رزت من بوده بس تو جی نکو شروان ده بیجیتن از کردستانی ما شروان تو نشی شروانی ده چلایه که دی تو نشی برای شروانی ده ایخانته چونکه شروان خوی جان خو گورید که شروانه پیشمرگه کردستانیه یه بوه آخه ولات خو رزگار کتن یه خوینا خود داد برای برز بس وقتی تو تیتوت آخوی وقتی تو بیتو باخوی گوداریب که بس گوداریب که چونکه وقتی تو بی باخوی تو جی وک روشنبیرک تو جی وک سیاستوانک تو جی وک چاودیرکی سیاسی تو جی وک چالاگوانک تو جی وک کسکی نرازی تو جی وک مروکی دلسوز و مخواست دوید با کردستانی هزر بکی نه با آپوجیاتی نه به بارزانیاتی افجنگت دل مدا افجنگت سر مدا نه طالبانی آپوجی نه حزبه برزانی حزبه اما آپوجیش پیشمرگه نه حزبه پیشمرگه شروانه آپوجی شروانه تنکاره مثلا ام نکارم به پیشمرگه حزب که پیشمرگه هر دم تاجا سر میه اما قدپه حزب که دم پارتی حزب که اما پیشمرگه تاجا سر منه یه پگه تاجا سر میه و پگه که تاجا سر میه او قومی کرد پارزه ام نه جانن نوکا وا او گلی کرد پارزه نه ام شروان تپارزن ایرو ترک که من برای که برس وصل دیاره از توت اکودنا گهین نظانم آن توت کردیا من ناگهی آنجی توت هزرو بیرت من دفتر نظام جواب برای عزیز زرتا گهدار بم کرم برای برس برای عزیز خیر برای عزیز دلال سرچاوا که محمد بس 2 دقیقه از خلاص بم از امده برای خود که کردستان برای برس من گوتته ساکه بگاوه گریلا ام پککی کچو کرم پککی از بخواه که کچو کر خود بینم شرف و نامیسا خود بینم یه ولات مت پارزن یه هزرو بیرت من پارزن دشمن من بس عینی صحبت داجی پیشمرگه جی نفسی صحبتت عینی صحبت داجی شروان جی وصا بس دمه از بیم لایف اکیدا از باشور کردستان ما خلک باشور کردستان ما از بیجم اگر بارزانی نبا ام فیری کردایتی ندبون کسی امنت نیاسین آنجی ای که باکور کردستانی بید هکر او جلان نبا و فلسفه او جلانی نبا و کردایت یا پککی نبا اما بارزانی خائنه و اویدی بجیتن آپو خائنه از حجوه رنگ کردایتی ناکر از دخوازم هر کسی که باغوید مگوته هوا ککو بلا تو پککی بی بلا تو آپوجی بی بلا تو گریلا بی بلا تو پشمرگه بی بلا تو پارتیا بارزانی بی بلا تو پارتیا طالبانی بی بلا تو کمونیست بی بلا تو اسلامی بی بله دویتن تو کردستانی بی به کردستانی باغ نبیجه هگر گریلای سری چیایی نبن همه کردواتی نینه هگر اوجلان نبید همه فلانو با اوجلان اوه جامری 26 سال 26 دا اوه اخسیر دولت ترکانه یعنی اگر اوجلان نما ملت کرده مرید ما شیخ سید پیران نما ملت کرد نما ما قاضی محمد نما ملت کرد نما ما ده سروکت کردا و ریبر کردا یه هاتون و چون و نمان ملت کرد خورتن لیاد برا ام وان صحبتا کسا وگیره ندن پارتیا جی وگیره ندن برا بلا ام به کردستانی هزرو بیر بکن برای برس که محمد اده چه مدف که هرش بیل کی اوی گوتی 2-3 دقیقه مدویتن مایی که بگیرم پاش از ورم جبتا برا خاله هرش کرم که مایی که تا برای برس سلام ورس خال کیوی این چاوان باشه نصیبید که مینم باش سلامت بن باشین سر من خیراتی گلکس پاس دنگی من هیا فرمو خالی کیوی پراستیجی دست خوش بوده و بوان بابتا لیبل من دست بگی از هر جاجی و آماجه پید دودم یعنی از خواه
نه وکی چه از وکی کردک دیم آخوام همال همی جای از با خواهم از وکی کردک نه از خواهم چه پارتی ها وگیردم و نه از چه پارتی من از وکی کردک ویگا گلک جبو من مهمه ام کردایتیه بکن ام نه حزبایتیه بکن چه کچی خاله کیوی پراستیجی محجب شکرینه ما پارتی شکرینه روزک دیت اف پارتی حمیده چن بله گله کرد نات شدن یعنی و جا ام پیوینه اف چندار ناف ما دانه مینت پراستیجه و بوما یعنی بوما کردا که ماسیه کرد چون از رزل پیشمرگه دیرم رزل پکه دیرم رزل هر هزار کردی دیرم چکو همی کس همی هزید مید کردی خودی هزاران به صدان شهیدن یعنی چجارا هم وی خوینش بیر نکن و اف خوینه بلاشی جیناش انشاءالله یه بله نوکر ندم و ای کس اوی تومد بار بکن آبو ایوی تومد بار بکن مسعود بارزانی چکون نوانه یعنی ما ملتی کرد یعنی حزب چکری نمنو کتشین وان حزباجی یکی نهیلن تو زانید یعنی از ایوید کم هینته بگن براستیجی گله کردستان اف حزب چکرینه و گله کردستان جیس هر وی کردستان آوا بگد چه پارتی ده پارتی هر یه تاین ده پارتی اینو ده پارتی چنجی بس وقتی تا آماجه بگیری گله کرد نام برد گله کرد چند سر کرده خوش دزنن بله گله کرد شنی به قوات کرد یعنی پشتیوان سر کرده پشتیوان قهرماناش دزن شنی گله کرد یعنی بجم تا هزت کرد یعنی براستیجی تا آماجه بگیره و 26 ساله او جلان دو سجنه داید اخسیر دستو ترکایه لبله گله کرد تشتکلی نهاد راستیجی اونو که از منویت از کرداب مسعود بارزانی وگیریدم کرداب آبوی وگیریدم کرداب مظلوم کوبانی وگیریدم یعنی هکه ملت کرد نبت او جینابن او مهنه اگر ام نبن او جینینم بلا اوه باش بیت ازانی نجکو ما ملت کرد اف حزب آوا کرینه و ما ملت کرد جی گلک ردای گلک حزباجی حتی افروکه اف تشتب سر ملت کردن یعنی حتی افروکه اف نیگردنه یعنی اف ملتات تشید وی گردنه چیکت ملتو تشید حزب ناشید ملتو تشید وی گردنه چیکت براستیجی بجمتن جبلا بوم کسک نید بجتن یام پککه وسا یام پیشمرگه وسا یام آپو وسا یعنی او تنها سروکت ما کردان مرز بوهیه چه او جلان بد چه مسعود بارزانی بد چه نشیروان بد چه هر کسی که دی بد لیبله خودی نگیری سبایت شکل وان بیجی هر گله کردی سر پیت خواب تو هر گله کرد یعنی ده باشتر جیت یعنی چکا او دی بتا پاش یعنی تشتاق جبوی کردا یعنی گله کرد چند سر کرده خوش دزدین اسیوید که یعنی اف حواله تی داشتی تی بگهن پراستیجی بس ام واج بیر نکن از تشکیدیش بیشم پیشمرگی شیدید خوانه پگکی شیدید خوانه هر کسی شیدید خوانه لیبلاوی گاوی ما یعنی پیوستی پیکرنا گله کرتایه ما وی گاوی یگیرتی بن یعنی ما پیدوی پیزای کده هیا ما پیدوی دست کردن کده هیا آنو که ندمی ای که از بیم استا تومد بار بکم یدی تومد بار بکم نو که دم رزگیرتنه نو که دم ای که تیو گله کرده کامی چا هوا کن کامی چا آویتش تا به دست ما وقت دیسا وامش دست ندن یعنی اگر هفتش چو جبو مبسانهی دست منا کرد جبوی مبسانهی یعنی ناچه بتوه اوه هاتی اوت ام دست کفتی ما اوت ام بی دست کفتی بخویم به دل به جام پاریزن یعنی هر چه پارتی به پارتی گرک خوابه گوه بکنیه گرک هیزو خواب کنیه چه پگه گه به چه پیشمرگه به چه یپه گه به بلا هفتشتر نفمد و نمید خاله کیوی راستی هفتشتر گلک ایمان شب بومه یعنی حتی کنگه می خدان خواه و هزره بن یان اگر اول مسعود بارزانی به یان اول آپوچی به یان اول تشتک به اول نفمد چه نبود گرک ویم چه را کنی یعنی ام هزید خواهد کردیب کنیه دست پی که دامی هزید خواهد کردیب کنیه که حتی هم بشین وی دست کفته هاتی وی دست کفته کوزیرین بو ملت کرد ام وی تشته بپاریزن یعنی اگر اول چو ایدی اول نازه ورده به 100 سالی دیج نازه ورده براستیجی اول دست کفتیه که گرک ام وی دست کفتیه بپاریزن جدلو جاجی یعنی گرک ام بوه خباته بکن گرک از نوها با کردیاتی درا مشغول ببیم نه حزباتی را مشغول ببیم چکو تنها من ملت کرد حزب چکرینه چکو تنها ملت کرد هر خوین رشتی هر اف پیشمرگه اف گریلاه اف خوین رشتی حتی اف سروکه هاتین سر کرسی دا صلات رنشتی خواره یعنی قبل اف سروکه تنی با کی ویدوس کی مافیا از برسه بدم کی شوه نه که محمد جیمای بلا بلا که آزاد بلا محمد جیور گرم پاش از ورم جامتا باشه حواله هست بیکی گرکم وید
هيرش كرم تمام كهرش کرم یعنی گرک هم وی تشتش ناف مجی خود دریخن یعنی اوه آبوچی اوه مسعود اوه نچروانه اوه ایدی اوه که حتی که اگه افتشتاد دینو مدام نی افتشتاد ناف مدام برکو هم نامن شتش بروی که هم نامن شتش افتشته حتی هم بله شخصا وگیری دایگون خالی گیوی خود هم شخصا وگیری دایگون خود هم نامن تشته خودی بله یعنی حتی هم شخصا بلا وگیری دایبن هم نبینه تشته گی از هەواڵی بود کم هێژا حوالت مجی برای شاشتی عزیز نگهن برای عزیز منە نا ئەم بێنا كرم أخذ تاخن بسكن هوال كردستان كرم أخذ دقاقێ بسكن ئەم بلا خاڵا هوال شەرپانە بکەن هەواڵی بس هێژا بلا ام پەکەکە ذقابي شەرپانن ام بلا ام بچنا دف كيكي محمد وي برسبه كابو ان قوتنا كابو كيكي محمد كرم كيكي محمد دمو شاخي وبخير سلاب ورج بو خيراتي حموة سرچاوهاتي براي برس براب خدي وضعي ما كوردا يعني ام دي بس بدي اخبن باخبارنا خدا ام وكا مريكي جو بمرج مالا انسانكي شارو جابش بيرا دكن غيرك اب اخبارني جو ام دي شاغلن شور دكن او نظام بزماني ولو بشكي اسفامناكم يعني بركي وناق هنا من بشتغالي يعني أبا دمكي أم أز كردكي روجاباما أم حمي برانا حتى برشا برانا كردن أم حمي كردستانينا بس وكا إيرو وقت ماي روجابا قالكي كتير تنقاي دا وأبا چندي سالا ما بيشمرقر هنا أم جداخن قوتك يا ما تشيبد روجابا دا بهيزك خرط بي مادم أم براي هبن لي ام شغالي براي هبن وقتي قابا قو ام الدواقع دا ام نبراي هبن تين خويا كرن ام بيه بيدكن قو ام بن برا كبراي جديو باف نبراكي كرد براي جديو باف حمي كرد تظني كيكي محمد كيكي محمد باور بك باور بش من بك ابي قلت نش دلال بيجم فرم ازوتو و ام افكسن جوري دا ام نبراي هبن بكرياري ام بقوتنا دبيجن ام بله بقوتنا دبيجن بله ام برا براي ايكن ام كردستاني انا هرش ما بريويد بن كف شوي دا هي ها هرش برام ما برك راسي بن كف برام راسي اver راستيه يعني ابي ابوجي بيت ابي ابوجي بيت بس بله گهداری بکن مایکا خود دقیقه که بگیره از برسبات ادم خود وکیله یه آپوجی بیت او بارزانی ناموسز دزانید او بارزانی خائن و چتا دزانید او هندی دروات لایفی داب کد او نشیتن و باوری بو وی دلی چکد او چه بجید راست نینه هەواڵی و هێژا یه نه کەس که کردستان وقتی ایک تاغوید برای برز دا امت ایکو دب گین ده دورا تجیه تا تر آخفت ده مایک دم آزادی ده دیو دا ایمت تجیه برای برز تماشا بکن اوه حقیقته که ویجا تو ورگیری تو نورگیری اوه هزر و بیر و بوچونت منن و تو وکی خود گوتن بکن برای عزیز خود وکیله سروک پککی سروکاتیا پککی القندیلی سروکاتیا یپگی سروکاتیا ینکی سروکاتیا پارتی اوان هاشمنینه ام اوه اسپیده حتی ایواری وکی دیکلت قره چاب سرو چابت اکودو و است برس کم تو من بقیمت کی است خائن دانم تو من بجاش دانی اوه هاشمنینه تجارت دا پککی و پارتی لگل اکودو بردوامه تجارت دا یپگی و یکیتی و پارتی لگل اکودو بردوامه تجارت دا یا یپگی و باشور و روش آوال گل اکودو بردوامه درو که سیمال کپ ساعتا جنایتا گرتم ساعتا بو چونکی میلیون دلار اوجی فایدت کد برای برید ما درمان و دکتورین ین یپگی اگرش باشور کردستان نچن مادت اسمان را بوین ما اگر ارزاق یپگی باشور کردستان سیمالکارا بو نچن مادش اسمان بوید ما قندیل امریکا جوالا دوی راسته كيكي من يعني گله باشور باشه گله باشور ساكي از قوتنا كادي بوتا بيجم ساكي بس دقيقة بينا غفرك عيني دم كيكي بريز براي عزيز از وان قوتنا بحاشا ببرزي ناكم از وان قوتنا بالدجاهتي جي ناكم از حقيقتي دبيجم والله وبالله وطلهي اگر او پارتیا بارزانی او اسپیده حتی ایواری هین آپوجیت لایف خدا دبجنه هین ناموسزن و هین میتا ترکانه و هین جاشن و هین خویرینه و هین سرسرینه هین همیشی و گوتن و قالا دکن گوی خوب ده اگر بشف وروش کامیونن پارتیا
یک دقیقه جی ناراوستن جبو قندیلی درمانا دبن گازه دبن ارزاقی دبن خارنه دبن همین تشتا جبو قندیلی دبن قندیل جی کار و خبات و خدمت خود کرد از او تلویده که جی ام دبیجم تو خواهینی تو دبیجی هم از خواهینم اکه کو سرو کو ربرید ما تاجرم پفره برای برس یکو مایکت مایکا خواه بگیره که آزاد بلا بس دقیقه که آزاد مایکا خواه بگیره بلا که کردستان باقوید کرم که کناش گو از جوابات سوالا خو ده کرم که فرمو بلا که کردستان بلا کرم که محمد کرم که ببوره برام و اما ما قوته و ایرون ها كردستان إيرو وضعيه الحمد لله قال لك بخير وباشا إيرو وضعيه رج آبا أم تشتغلن أم نقديل دكن لبراي خوي إيجو استلام كرنا أب حكومته يعني رج آبا يعني يا بكا بجدا كاتشي أبنا إيرو أبا 10 سالة بيشمرقة رج 12,000 بيشمرقة براي كرد حاضرن ما هيفيا جو أبدا كفن يكيتي كي بكن جو ما خلاص كن روج آباجي قوتك بشتاهت سي برشي كردستاني قتيدية ام دخوازن جو اوجي ري بكن جوا بيش مرقارا اب 12 سالة جو كارو خباتي ديكن وناباد لي حموكاش صور بيش آگر دخوازن دا كفن بيرو اهلي محامي بازدانا شونا ابدا ما سروكي سوريا حكمي خكت يكي دي هاتي شوناي دفيقو امجي خو بغيرين ملتا خو غيران امجي خو بغيرين هبدو بقرن دقر كما قبول بكن ما درباسكن وبراتيك براسي نأن والله ازي حكمتك بتن بكي هاتا تجبو كردستاني بي كرم بكن ونجي براي منا چما وي هري فلها بيني چما عربا بيني چما وي سريانيا بيني چما تركا بيني هبالي خو لي كرد نابن هبالي بيشمرقي روش تظني كاكي محمد پیامات گشت از بو هوا به کرتی به گوتنه که هل سنگینم كاكي محمد مایکا خواه بگیره زاكي برای برس پارتیا ديمقراطا كردستانه یا آماده گل دولتا ترکیه رینتخاره یا آماده گل حکمت عراق رینتخاره یا آماده گل كتبت قال دمشق رينتخاري بس نيا آماده قال بكك رينتخاري ما أفا خيانتك بيشتافا دفتن تو بزاني كو أفا نكرداتيه أجي في قوت نت بيجم ساكت عيني دم دا يا بكه از بحثان بحث بكك ناك يعني بكك دن آلكي يا بكه çünkü يبكه طايك بكك يعني وقت تدبيجي يبكه يعني تدبيجي بكك يعني أفا دو قوت نت بيك وگيري داينه يبكه آماده چتا دمشق الجل وان داعشت محمد جولاني برينتا خاري يا آماده صالح مسلمي فريكة أنقرة الجل ميتا تركا رينتا خاري يا آماده بيت الجل بغداد رينتا خاري يا آماده الجل جبهة النصر وأنصار الإسلام رينتا خاري بس نيا آماده الجل أنا كسر رينتا خار أفشي نكرداتيا أفشي خيانتك يكو براين عزيز براين برس از بیش ما هوا به کردستانی هزار بکن این هر یکی من نار طرفه ترک علی کریم ترک بکیدش منه آزاد مایکا خواه بگیره آزاد مایکا خواه نوکه برای برس که محمد هی چاوی تماشید کم آریکاریا ترک ما هکه صالح مسلم چو ترکی او شورش و خباته بله هکر الگل انک هسر انتخار خیانته براين عزيز جاوه من بابه من افرو که امش همي قاوه که پتر پید وی ایکین ام بحث رخنو خیانتو دزیو گندلیو و برا کجا ایکو دن نکیم برا خوده پکه جی خواهینه خوده یکی تیجی خواهینه خوده پارتی جی خواهینه پارتیا بارزانی تو نشه این کار بکی که من عزیز آزاد اگر تو مایکا خواه وکی تو رزی نگیری جيم جمتتنيا وكي شخصيات ما جيتا بخل دف منت جيتا الدف من تنيا جيتا الهيش دف هيش كردكي تنيا كيكو هين رزدار ناقب نا اغفن كيكي من هين افوجياتي تغفن براي برز عزيزي من كيكي حسين ما كيكي حسين تو دي چاوا خازي تشتكي بيجي هگر هين ريكي ندن از خداني لايفي بم از دقيقة كي باغبم
يعني براستيجي تشتكي زوري سيره براي عزيز تو بچي كيكي كردستان براي برز عزيزي من بوشي صالح مسلم بچي تلقل ميتا تركارين تخاري بوشي صالح مسلم ناشد قال انا كسرين تخاري ما كيد فتر دجمن ملتي كردا براي برز براي ابي هجا كم جهدار بك نها ام نابجن كيب كير تاخذ سروق درم بسروق حمار تاخذن بسروكي دنيا حمار تاخذن ام جفير نابي تشتك ام دبيشت زاني ام دبيجن كي زمانه خو دريجي پێشمەرگە بکێ ئەو نا ینی مێژیێوی نا خەرابەیە پێشمەرگە شەڕڤانە ئەو کوردات پارێزێ پەکەکە شەرڤانە ئەو کی زمانەی خۆ درێژی پەکەکێ بکێ ئەو مێژیێوی خەرابەیە کی یە پەگێ بکێ ئەم چێل شەرڤاناتکن ئەم نابێژن حزب شەرڤان شما مێزمانی خۆ درێژ نەکن برای عەزیز کاش کەڕەماتەرە شما مێزمانی خۆ درێژ نەکن چمام دەبێژن یەپەکەی قبول ناکەی پێشمەرگەی گۆ کوردستانینە گۆ 12 ساڵە دجێ خوا دەنا و شەڕی داعشی کردن کورد و کوردستانیرە دخوازن داکەبن ئاخا خۆ ئاخاوە قامش و دێرێک ئەفرین کوبانی ملەتێ ویە چما ناهێنا ئەو داکەوێت چما دێن گۆ عەرەب ببن هەڤاروی تو چ خۆر بشتاغلی تەواو نەشتاغلن بێن بشتاغلن نەنا دەقاکێ یعنی gelê başûr dixwaze herê alîkariya Rojava bike şer bike kî derî nahêlê kî wî gelî disekinîne divê dibêje newlo berê nehiştin nehişte valê hêja kerem bike êgo nehiştin berî 2013 da pekekî yepekê bi evê مسeytan Rojava nehiştin ez hazir bûm pêşiya pêşmerga نهشتن بصالح مسلم وراكي نهشتن ايجو قوتا وواد دناخويا كرسلوكي يا دكام جهدار بك انها إنها تنكارين بقنعني بالشعبي مع عمري بيجو حفصل وازوار دا كتمه وعلى اساس داك من رجادي نات غلط انها بيشمرقه وبيبقى وبكك اف شرفان حمجي اليكاريه بفدود كن شرجي بس كيكي محمد دقيقة يعني شما ولو دقيقة ما يكون خاب بقرن بس دقيقة كيكي من محمد دلال نظام نشي كيكي كردستاني تبجيني ان كيكي كردستاني حس ناكيت خود تبجيني تو بيجي تو بحث انا كسر كي امو نراس تاخذي هزار جريد شو كردستاني كيكي دوسني كيكي ببورا كيكي كردستان جاوي من رحامن محمد يبحث الاشكال الروش كت يبحث انا كسر كت بحث پشمرگه بارزاني ناكت بحث پشمرگه طالباني ناكت بس پشمرگه باشور ناكت اوا يبحث انا كسر كت بحث پشمرگه انا کسید کرد او خوب شروان نادانن او خوب پشمرگت نیاسن نه عیبه نه شرمه نه گناهجی ید بجیتن مدوید بچینه روش آوا کار بکین مجی هوا شر داعش روش آوا کریه مجی شر داعش باشور کریه این بود چی ما قبیل نکین ام بین پشتوانی ها بکین برف دولت بونه بچی اینا قبیل ما بری وگاوه می چی گود یکی من عزیز پشتوانی ناهلی دون منا نراست تاخذی از هزار جرید شوم کردستانی و پیشمرگه هر دم دبیجه کی پکک تاجا سری منه دبی پکک هر تشتی خو فدای قوم کردکه دبی پکک پرل گرد نیه معاش نیه دبیجه کی نکاره مالباتا خو بمینه نخوشخانه تنه هر چهار پرچه کردستان شرط که شخو پکک تاجا سری مایه و هر دم جی آلیکاری دبی پکک هر دم پێشمەرگە هەر دەم لەگەڵ پەکەکەی یالیکاریە ددیە هەر دەم کوردستان شێرە سپی سڵاو ڕێز بۆ جەنابێتە سەرسەرێ من خێراتی برا سەلامەت بی سڵاو ڕێز بۆ ئەوی بینەری ئەمەدکەن کوردستان تو پەکەکەی وانە نا هەڤاڵێژاز نەهێژا من نەنووکا پەکەکێ و نەنووکا پێشمەرگە یا و ئەز نە پێشمەرگە و پەکەکە و یە پەکە شەرڤانەی کووردا هەموو تاجا سەرێ منە و شەرڤانشی ئەس پێشمەرگەمە تو کیش ئالی ئەس باشوورێ کوردستانێمە
کی دلیل از پر هاتم باشوری کردستانی پر سر سر من تو سر تو خلکی باکوری اش نسبینه من تو لایەنگری پاکەکە چاوا تو حەش پاکەکێت کە یعنی ئەنکو تو پاکەی هەڤالێ هێژا منە ئەزێشتەر بێژم ئەز ڕجێشتە تکە من برای هەڤن مگوهدار بک نها ئەز و ت برای هەڤن ئەزێشتەر بێژم گوت فێن بکە ئەز و ت برای هەڤن و ئەڤ دۆستکیژی برایە مەیی مەزنە ئەز و ت پێشمەرگەنێ ئازێ هاتی هەندێک پرسیار هەلتا بکەم نوکە توی کوردێ باکووری کورد هەر چار پارچە برایەتێکن پەکەکە ئەوە پەکەکە لە هەرێما کوردستانی باشوورێ دکات خەلاتیەکێ مەزن و مەزنە دکاتن غەلەتیا چ دکن بۆچی ناچیتن سنوورێ بخۆ خەباتێ بۆچی برایمە بۆ بلا بچیتن باکوور خەباتێ بکات و وێرێ بخۆ هەرێمەک ڕابگەینن لە باکوورێ خزمەت لە باکوور بکاتن نەبێ دەڕەخی ئامێدێ و شێلا دزێ و 27 پێنجی گوندێتمە نەشێن بچنە سە گوندێت خۆ سەبەب پەکە و کوتور تێت بردومانت بکات على اساس هەجەتە هەندێک و پەکەکە وێ منتەقی هەنە برای علی قورباناتەمە ئەڤا بوو 13 ساڵێمە پێشمەرگەی ڕۆژ ئەڤا 13 ساڵە چێ بووە حتانها قبول نەکردنا لەشکەرن و هەمی مێر و شێرن کوردن قبول نەکردنا لێ ئێمە لە جەما ئێگو هاتنە ئەردا مەژمە برنە ئەو بوونە لەشکەرێک ڕۆژ جوابێ بدمەتە بێ لە بشتاڵم بەس دەقەت محەممەد نازێ جواب بدم علی پرشم نکرد برایمت چما ناهێلێ علیرابێژێکی سوالێکشتا بکەم سوالێکشتا بکەم غەرناکی ڕێکا بسەکن تدێژێکی ترک هاتیە ji ser Kurda ji ber got Kurd li erda xwenê PKK jî Kurdî ji ber got erda xwenê Tirk tê digirê ser êma digirê ser rojava berî PKK ve bibe 300,000 Kurd qetil kirin berî PKK berî niha 100 salî 300,000 Kurd Tirk qetil kirin yanî Tirk dijminê qewmê Kurdê birayê min Japonya got kî ez ê zimanê Kurdî têxim nav xwe قیامت را کرد گوژه به هتا و ژاپنیا و اتم بمباسی با ویتا ژاپنیا یعنی برایم چما نابیجه از فکر کم برای هفنه میشره ترک بکن فکر کنه هیلم بنا برای هف فکر کنه هشتی برایم نو من سر بختی تبه سر بختی تبه ابا بختی یعنی با واقع که بختی مازبکی دروش بس خدا کی خایم به دقاق کی براتی نخوازه و کی کردستان نخوازه خودی وانا تنه کابه بشتغل بلا بس سؤالك ايش تبكم براي عزيز براي عليش كرامات ترى براي عزيز تي نابيتا كرديا نزلم براي عزيز ابا بو 16 سالا پیش مرگي روش و ام روش آوا ام كوري روش آوانا كوري قامشت و ديري كي ما اس تلكي محمد نها اجرو جافا مبريم لا تنهال كويت سكني انها ازلامك يا عمري ما بينجو حفصه لا المانيا ما ها منا تتهركا ولا تكر بس دقائق باص فلسفه تشتغلي ولا باص دا تخاينتي بمقاومه خركرتا وتشرط ايش انت باص دا بس كرامات انا مش كرامات بس لا كاكي بس دقيقه خالي محمد شوف تماشي خالي محمد مايكو بس دقيقه جوابي بس بلا كاكي من عزيز شوف تماشي محمد دلا هر شربك محمد هر شربك بلا كاكي خالي كردستان كم مايكو خو بگیره توجي بزحمت مايكو خو بگیره خالي محمد خالي كردستان نه هر کسی که هاتیه اروپا همه باز دا بانه عبدالله اوجلان جی باز دا ایت اروپا او قبیل نکرد نه چو سریش جای قندیلی با تو با اوجلانی شد بجی نکه که من عزیز باب من ساکه تو زانی مروف نزان کیه مروف نزان اوه یه گهداریا بسیار نکت و باغ بید مروف نزان اوه یه نزانید که حوالیوی مرم چیه مرا گوتناوی چه و برسه ببدد عزیز من لزه نکه گهداری یا مبکه اش تب عمری جی و ماسترم و اش محمدی جی عمری و ماسترم و اش یل اوروپا ما از خواهینم
برای خوب ده لشه من برای خوب ده و گاوه اگر از لشه خانی شاته بدم ساکی مایک آخوا بگیره بابه من مایک آخوا بگیره عزیزه من مایک آخوا فیری دانستاندنه بن بابه من رحا من عزیزه من فیری دانستاندنه بن جورا میا ام سه کسین سه ام اکودو قبیل نکن پککه و سروک پککه و پارتیا چاوا اکودو قبیل کن ایت په تماشا مب که ام نزانیم به عقلین ام به مجین ام اکودو قبیل نکن با سروکت با دستالات ورگیرن ام چاوا اکودو قبیل بکن یا پککه هر کسی قبول که پککش دنیا ماستره پککه پنجه تمام دنیا که عزیز من جاویدم مشکل کم گوی خواب دمن آخفت نکه او دست جه برده تا گوتنه که سقط کرد که کردستان تا گوتنه که سقط کرد بله مایکا خواب بگیره برای بس دقیقه که برای من عزیز من رحا من از خلام مایکا خواه نوه که برای برس مایکا خواه نوه که برای عزیز جاویدم مشکل کم هر کسی که هاتی اروپا بانه زبر ايدار لاوروبا وولات اوروبا جينا هلت اسطويوي هندا صار حسب ملتي كرد والله او زادي ناخذ هكا گوشت بحرين نبيت صار حسب كيت كيشتر بيجم مامي هجا كاكي من عزيز بابي من رحا من مايكا خو نفكا جوابي من مايكا خو نفكا 6 ساعات ديجي تبدا تربم تير بغفه بس مايكا خو نفكا از غلام مايكا خو نفكا از قربان فيري دانستاندنه بن رحامن يعني هر كسكي هاتيه اوروبا مروفكي خاينه بامجل اوروبا بون بانه از سال 8 که پیش برگه بون با خوده وقتی من آپوجیت نیاز انترنت زانی آپوجیت نه کردستان وقتی من دونان من حقه بو طیاره کسته دونان دابانم الکوماته نیست که تخارن حتی او ترجی ند بوم گنج بوم ویا من 4 نام 5 نام خاربانه از اینگه تر ند بوم دونان دانه من به شرف آخوا من نانک دا آپوجی هات نتناف مدا نانک مدا آپوجی که گنج حل بو عمری 15-16 سالی بو من نانا خود نانک داوی نانک مخار نیست که خوشی من دانا برخوی منوی هر دو کارش من نانک نیست که خور ام هر دو جی تر نبوی بس نبو من هر دو خاربان از تر ندبوم سر هندرا من نانک خود آپوجی وقتی من آپوجی ناز دکرن هوا نتزانی آپوجی کی نه مامو این هوا نزانی آپوجی چنه بس هر کسی که هاتیه اوروپا عزیز من نخواهینه نچته نخواه فروتیه نوالات خواه لایه و بویه چته برای عزیز ام همیت هاتینه اوروپا ندرد سریه دیتین برای عزیز زوشته پیشم مامه هجا زوشته پرسم نها وقتی گو یک بریندار ببه و نما چه ببه هر اوروپا تمام تاجا سره میا ام دبیشن کی وقتی گو ایجا از نها واز سرخوا بیشم از ولات درکتمه از چومه اوروپا و از زمانه خود ریجی پیشمرگه بکم از زمانه خود ریجی شروانا بکم پککی بکم یا پکی کش یعنی از گرکی تجمر بیجه ملاتي ملور قتل تكي تركي دقري سر حرسي برشي كردستاني قالي كرد قتل تكي الوي دري شرطكن زانن وي شهيد جيب كيفن شرطكن دج ملاتي خو برنادن باريزن اجا از هاتمه اوروبا والفي دري زماني خو دريجي شرفانا بكم اف غلط كيكي مني عزيز براي برس هر كسا كي رخنا گرت نزماني خو دريش كر کابرایت بجیتن اجی پیشمرگه بوم اجی مجی خبات کریه مجی کار کریه ایرو عمرم 57 سالیه هاتی من اوروپا اوروپا بی باشتره انجی لسوریه بیت نان نبید بخود باشتره اوروپا بی هر کاره که بکتن اتشتن 3 خزانه روش آواب خودان کرد اگر هیوه 200 دلار فرکته سوریه بو کسو کار خواه بو کره خواه بو کچا خواه بو کسو کار خواه کاره که پیروزه ما خیانته یعنی هاتیا اوروپا تو بجیه دوالات بردایه و تو هاتیا اوروپا افده کاره که درسته نه آقای هجا وقتی گوی جا از زمانه خود ریجی از به چما شرفان ولو تکن از نحقم حقیم تنه از هرم جم پیشمرگا از بوار شر بکم از هرم آلی وا هک از غلط پیشمرگه غلط از گرک اجی هرم آلی برای خواه از آلی کاریه پی بکم نگو
اوروبا بمزبه چما پیشمرگه ولو کرو پیشمرگه غلط از وین حقم آپی عزیز از ویت اینم سر زمان از دبیجم کی گو ام کرده نها ام کرده لدروی ولات ام همه هرن کردستان شخوی کردستان آوه ببی از نابه یک دو گو ام همه به هفدور هرن ایجا از ویت خوازم آپی عزیز از تیم دسته وجه از ویت خوازم منه قومي كرد پر ظلميت خوي يركي ام شرفانا هر دم حرمتي بدن شرفانا كرديل دنيا حمي جرك شري ترك بكي ماتي مانا يعني اي برا بكي اي البرخو بدي اي بتشبي لكي درا جهاني بي جركي كرد حمي بري خو بدن ترك دجمني قومي كرده برای کرد جوابات خوازم مانتی بیرو گوش جواب کشت بدستینم ایجا منه PKK چاوایو پیشمرگه چاوایی منه اف بلکی پنجی پیشمرگه جمر گود گو اریت کردی کی لی ام خیالا خود دنتا دلیتا بهتر بسر PKK ویه مگو کاز جوار با آخوم اونجی گودار بکن مگو منه نها مگو دبری مهنه ام همه بری هفن دبری ما یکتینا پیشمرگه و یکتینا PKK یکتینا پیشمرگه بشف دریم مالا خواه دريناف مالباطا خوا ايكتي ناف بككي مالباطاوي باوي هر رحمتي نزاني خلق بريوي بكوشن نزاني هاي ويجي جيتشنابي بشفرول كاكي كردستان بوتا قوتنا كي بكم بوتا قوتنا كي مرو بسري بري ماذي كيجان كاكي كردستان نا او ناشتا مالاخو مالاوي جي بيتا قندیلی حزب کت کره خواهن که چه خواه ببینید ریکنا دنه ببینید بیجی باش بزانه چونکه او زاروکه او کرو پیشمرگه تاجا سر کسی نینه مالا تا تو نزانی که اچد بیجم خودش در رازی که همچی ندف که لقمان تو بخیراتی که لقمان سلام و رزون شان باشن سرچاوه هاتی برای برای خده از در کتم پرسک ما بود تلی کولینرت متخواست از بپرسم ناوی سوریا شکوی ده هاتی سریانیه هاتی والله مبیست نج ناوی خدای کی هوریا بو مولو بیستی نج ناوی سریانا هاتی سریان تدی اوجی جماعت نجوارد بین جنسات ایرانه تناسكر سريان وآشوري وآشوري أنا يعني أبانا كسن درباسي منطقي بون الدم كده لأفناف جواك بنتره يعني او نکشه که کو وگاوه کشامه همه بسترو چاوته کدو به بابو سوریانی یاش باتی فیاتی سوریانی یاش دوست کی هاتی من چه أصلا مقو بلكي بنجهل جمتها هبن يعني نه كيكو تظني اگر بنجهبن جي بابتي من اوك هكي من يعني ما دبوش بابتي غوريت سر بابتي ما بسياره كيف كده برصفات ده إنها فرسام متخصص في برسيبكم بابتا والسر بكي تشتغلت وناسكر از كسكي از دبينم ام هيزي كرد غرك ام بهفر كار بكن ام زانب ام قش لازمن لسر ولاتكي ناوي كردستان اگر نکوکیه مهبن ام چلو دبینن ام دگین آزادیه لی داوی آرمانجا متوا کردستان یعنی بلکی آنا وک از اشتر نمونه بینم آنا یک اجویدش جم خودر کم از بری خو بدم کولن از کارم دو اتوبانا یکیرر و از کارم دو آبیست و هفتار در کرم زانه هر دو ریجی دچن کولن تناس کر لی هنکی افتشتین نکوکیه ناب مگرک بچوک ببن ام وقفا کسی و ولاتي پیشکتی مثلا ألمانيا و أوروبا تناسكر ام ناس بكن جو ام بارتي اي ولاتا كينه ام كارم تشتكي جملتي خور پیشکش بكن ام تشتكي بكن جمو ملتي خوا اب مثلا ما افكس كومونيست افكس چپ و راست و نظام چه افگش جوا کامر لازمت پیش روجه ده کی کاره جبو ملتي کورتش کی پیشکش بكن دوی د پیشروجه ده ام به هفدور کار بکن یعنی هر تشتی گو مدگینه هف بهتره گو ای خلاف آچید که زانم سر وی اساسی دویم کار بکن یعنی امی بگن هفدور رفت مثلا ما گوشه ناکو که یعنی تگاره به پکه که تشتی ولوها ناس کارم تشتن ده هنه تناس کر
از كيماني هر آديد طبعا از ناست كم كيماني جو هبن تناسكر وهروي هبن جي يعني كما جبر چار دجمنيم چار ولات هنا چار ولات جو ولات اب اردي مدبن دستيوادي ام مجبور تشناد بن تناسكر ام ناخواز الناس تخوازم لا تتخواز تناسكر ليه ام مجبور ام شاب دبي ام جيان ببن تناسكر ام نكارن ام القشا بهفرم قبولنا كن شي نابد فيم يا اخوانا نيزيكينا كابكن جبو ام برجوندي خو بمشين جبو ام سر نقاب بمينن ام جيان ببن ام كاربن جبو بشروجي خو حاضر بكن تناسكر دجمناتيا ما تشكي نجد يعني تشكي نراس تتزانه قرك ام يكبن يعني صانه قرك ام يكبن ساعتها خوش بن سلافورن سكفت جبوتا غاريوه بوتاجي كاكا من كسيل وجه داريت كفي جلوه بيشت كفي نري نوي تشيد بن زانا بوناي تشيد بن ملتي خو نازدك روشيد ولاد نازدك يعني كاركي بيروزم هر بيجي اشتري سركفت جبو كاريت هي جاي كاكا لقمان قلب خيراتي كاكا علي قلنا كنت هي كاكا علي طب ما بيجي كرم كبراي بريس من ريز واحترام بولتها يا كاكي في خدير صحتها تو خوش كات وعمري تدريش كات وموفق بي هي من اواش خدي روجك بيت ام كل بينا ايك دست كاينه موافق خو يعني حتى كان جي ام يعني هر بندست والظلم لما بيتكرن يا ربي خدي رحمة كيف حالي مدى بي والرئيس بتاعه بورن هكا من تمهم گوشی کرد. نه هجایی چاویتا ماچید که هم سپاس و رز بوتجی که کردستان لکرم که هاوی گاوی تو چی بوما هزرو بیر خود در ببری که چند دم جید بید کرم که و صادیار تلفونه که بوهاتی که محمد فرمو والله مش خوش جو از برای کردور بشتغل يعني مسألة ما يعني إله جدي يعني أبا بو تقريبا ما قوتا كم جارم دوبارات كن أم بيجن أم كرد روج آبام بحاجتي بيش مرقا داك من حماية ملتي مخوبكن چترج عرب وايدي الويدكي حمي دزن حمي نهفالي كردانا ببكاكيرا دير زور ورقا ونراكيب دير زور بوانا كيربون هفال بيبكيوارا الواقلبين ونابنا برايواناكي إير برايواناكي براستي أمن غيرك ما قبول بكن غيرك ما دخوازا ما بكن يوم بيش مرقي روش وقتي قو 13000 جاهز أمي بيتو 5000 بير كاكي محمد دبيجن دستي والقال ميتا تركا هي وميتا تركا معاشي دتوا وابا قبيلنا كاين يا براي عزيز تشكي ولو تني ما نزارو كيما حمي بيش مرقنا ما زارو كيما دو بيش مرقنا كاتشامي بيش تشي اوروبا بيش مرقي مالا متني هنا شوا تشوي اوروبا منا تشوي اوروبا نولو تنهال اوروبا هي بس دقيقه بري يقول هات بيشتغل شغالي خو بيش مبرا شغالي قلتنا كش فرماترا اشوما اوروبا كردستان باشور وقتی گاوا گوشر چه بود نقباوی صدامی دا 2 ملیون چونه ترکا و چونه اروپا و بگریان ولاتی خلاتی و خوشی کرن نه ایلو به ایلو مجبوری کم باز دادن نش خیره خورا باز دانا اما جدختی باز دانا نانه من نبو گازا ما و آوا من نبو مازوتا من نبو خوارا من نبو میچال بده که بیچا ببرجن يعني ظرفين ببرن يعني قابلي من الدركات ما أوروبا انها زاروكيم حتى يروج الكردستاني نفسه صلاة ما قشتيرا خلاص من هات ما بدك تصل جركي كرد دروجافات صاغنا معنا ناخوا حمش نظام شقد روجافات انا معنا كي قلت تمانا ما 400 هزار شويه كردستان عراقي مليونك شويه يا تركيا مليون ونيبك شويه تركيا مليونك او جبو ولو بنجي وحفت دولتها دقرت سر كوباني نكاريبون بي قربان ها مسألة ما نأبا قاربون ولا نكاد مسألة ما أم كردن وبيش مرقي ما كرد كوريا أردينا كوريا أخينا كوريا في أردينا أم دخوازن قو أف قواتا قون ها للروج آبا قو دريجي از سروكي كردي روج آبا ما بام بيش مرقي قبول بكي جبريا 2 سالة قبول بكي چلو قبول ناكيش خو بيش مرقا و يا بجاب هفدور علي كاريتكن نا برام نا بيش مرقاي يك ترازايا خويا ديك ما قيام ما مشغل ما حنا كابدكن امراسي تشتغل ترى دارنا كتنا ونهش نقودا كبن سال عمسن بقبولنا كدا كبي ادا خليل نهش قودا كبن
یا نه کی ناهیل دا که وقتی گو آدار عسکری خلیل ترک مساعد مثل نشن قد لا ذاك وقتی گو تب عسکری ترک را هر تکوی تبگری سر عفرینی ناهیل وقتی گو تبگری سر کردستان باشور ناهیل اره کرده ترکی جی كتبوا ناف عسكري ترك وكتن كردستاني نا برايم بله بله كردي باشور شي جاگونك ياو كي هر طرفي ترك دجمنه خاينه لكن هذا ما تفرق ام زانو ترك دجمنه ام زانو ايران دجمنه ام زانو عراق دجمنه ام زانو سوريا دجمنه ام زانن تيجي زاني حركه شو عفريني عسكري ترك عفريني هزار زاروكيت بدار فانت نهار بحساب بيشمركي بوشي كاكي كردستان بس دقيقة بوشي تركيا عفرينه كاكي محمد مقام مايكو خو بيقرا بزحمت كاكي كردستان بوشي تركيا عفرينه ترك دجمنه قومي كردي او حرتش باشا كاكي من محمد ما زاروك جي هيا نظاني ترك دجمنه قومي كرده بس ما تشد بيت هيا الهال كرد لباشور كاكي كردستان والله نظام تم نوعك غير مروفي نظام كاكي من عزيز بابي من خالي من بابي من رحا من فيري دانستان دنبا خود نظام عمريتا چنده هشتا تو نظامي دانستان دنه گل حوالی خواب که برای بررس تماشا بکن ماده بوچی پکه کره که دتا دولتا ترک او وینه برئیس عبدالله اوجلان السریچ یای کرمنچ آواب کد برانبری لشکر و جندرمن ترکا حتی جندرمن ترکا بنویر آلای راکن آنوی وینه راکن دا او افرینه جی بستینه اجی شتاکیم کی پسکریک نه اوه یعنی تکوه کردستانه جبو پاکیکت تکوه چما پاکیکل ورد تکویه جبو پاکیکت تمام كاكو مايكا خا بگیره چاوه تماجید کم تو نزانی نه سیاست بزانی نه تو برسف زانی نه تو زانی اجد بیجم پیشمرگه بگو تا شرای ترک بکن وی چاقیوه كاكي من بخ الله مروبع عجيبه بابو مايكا خو نفكه برای برس چاوه تماجید کم مايكا خو نفكه كاكي شهر آزاد تو بخیراتی برای برس خیردار بی سلاو و ریج برا سلاو و ریج سرسری من برنامه تخواشن راستی جسته پیروز دکه عزیزه منی چاوه تماشید کم متخواستا الجبوی حواله که محمد و کردستان هفدو فهم نکرن نه والله خودی میشه هفدو فهم نکرن که شهری اگه تو بومشی تشتاکی روم بگی خودی میشه هر دو که فهم نکر یعنی از زانم برسوا بدم اوین یعنی پروسیجی وقتی مروف چارچوبه حزباتی دا که کو مخابن کو اف حوالت میت اف برایت میت باکور کردستانه دم بعقل آپوجیاتیتن کسی قبول نکرد هز رو بیرت وان هشکن هز کرداتی درکتینه یعنی پروسیجی تشتاکی زوری عجیبه مروفن رزدارن به رزیناکن لی ایکت زانن نا بدوان زانن بله خاله داستانی ده وره مایی که خاله داستانی ده وره ده ها به متو بوتا گازی کر وره مایی که بله که شهری آزاد رئیس سرسری من بلا شهری آزاد باغ بید پاشوی از مده خاله خو مثلا پیشمرگه روژ و چمانا چنه روژاوا نرینا منده اف که کردستانه هر حال ده پیشمرگه روش ناسناکی یعنی نزانی جوی واقعی پیشمرگه روش بیجی پیشمرگه کردستان باشورن نه بیجی یه پگه چما بیجی آنجی عسکری عالی کردستان روژاوا چما قبول ناکه او دبیجه حچه هاد وی داره لازمه بکوه بین سیوان آمده یعنی به ام یک عسکری بین و ابخواجی اپوجینه و گور ایدولوژی و اوه اجا اون من پیشمرگه روشی واناجی بریز برزانی سروکی خواد بینن او دبیجن ام بچین ام نابین اپوجی ام وکل بین باوریا خوایا ریس کرنا خوایا برزانی ام الوی هرین الوی مشکله که پروبلمی که وقت چون هو کردستان باشور مثلا ده آلی عسکری هنه هون زانین پیشمرگه یعنی که هنه یکی دیان اجتماع هنه و پیشمرگه
ام بيجي بارت يعني یکی هفته و یکی هشته. بله يعني وانا راستیجی هر دولت که مرو راستی بشه هر دولت که یک عسکری هنن ده عسکری چنا بجوی قاسجی بله جارا وانا به ناکوکی مزان جی نمایا يعني اره پشمرگه یعنی یه پدکجی کردستان پاراستنه ملت خواه پاراستنه لازمه داویه ببن یک يعني حتی نبن یک قوات زیده تر نابه انگیزو شخواه سروی خبات یه توجی باز زانی توجی باشوری يعني اوش کنگه واد بجن تخوازی پشمرگار بن سیوانه که دا بخی یک بس آلیه طالبانیت بجن قبول ناکیش برکو همه هنگه قوات خواه کم کی و ایجال روژاواجی کرد و کرمانجا روژاواجی بچکه او مشکله چه به هگه پشمرگه روژ چون آن دوی دفش او خبردن بجن ام که بن سیوانا قصده دا وکه او عربی مثل کتیبن ویدا و کردن کتیبن ویدا اوجی قبول ناکن بجن ام بچی اما لازمه جدا بچین راستی اوجی بسری خواه مشکله که یعنی مرو راستی بجه ها تو بجی حق وانینه بله اوجی انسانی وی دارینه لازمه الوی داره بن لازمه جوی را چاره سریک چه به مثلا گوتنو تا و حوال مرخاص آگیری های اوجی عمری قواشانه دیگه سر تیک توکه راستی از و هر کجی گلک باش ده عجبینم کردستان سر سروک و سر پارتیارانم گرکم ویچا بگم تظانی دف من باب منه از جیبوی ما بیتا جورامن دا بکردستانی خبر نداد اسوی قبیل ناکم از ایوی رخ نبکم او با اقلیتا بارزانی طالبانی آپوجی باغوید اسوی قبیل ناکم از رخ نلوی گرم و از النفچاوی ویجدم که من برای من افروکه دولت انزل هز دنیای دبیشن ورم ببن یک دوا بکن دولت ورم ببن یک دوا بکن دولت نه هر دف بارزانیا دبن آپوجی تروریستن خائنن هر هدف آپوجیا دبن بارزانی ناموسسن میتا ترکانه این کینه این چنه یعنی پراستیجی ام دویتن پیک و خالوی گوتنه بکن خودی ام پیک و خالوی گوتنه بکنه خدا نو قبیل نکن او کسی با گوتنات سوسیال مدیا داد کن نمروفن پاقجو بجینن نمروفن ین ولاد پارزن اگر او کی بیتن اسوی قبیل نکم کی بیتن دم تو بی بومنه کشه تو پارتی بیو تر چاوا پارتی او داستانی پارتیه نه مشکله سر من بس داستانی بیتن بشنو بال بارزانی بخوری تو اگر بارزانی نبید کردستانی نه والله بارزانی نینه و بارزانی نبید تو کردستان ده بید نه والله عبدالله اوجلان هبید نبید ده کردستان هر هبید نه والله جلال طالبانی چو مر با کردستان هر های جلال طالبانی چو کروی هاتشینه یعنی قاضی محمد چو کردستان نما شیخ سعید پیران چو کردستان نما شیخ محمود چو کردستان نما کردستان خورتر لیاد برا اوین هنه با عقل کویلاتی بعقل عبديني عبدا أبا نا والله بارزن بعقل عبديني تو باغفي تو نشي من تركي تو نشي مشكي من تركي جرك تو بعقل كردستاني باغفي وقت تو مروفكي كردستاني بي هر كسك دي پشتوانیاتا که توشتا راضی بیتن لو ما جی دویتن دم تو بی باغوی تو به کردستانی باغوی نه به آپوجی باغوی نه به بارزانی باغوی نه به طالبانی باغوی بلا تو کی پارتی بی ایدئولوژیاتا تا چه بید بوم نکشه یا کشامن یا سرکی اوه تو کردستانی بی تو نه کردستانی بی تو دف منای قبیل کرم راستی جی فرمو که شهر آزادتا گوت نکه کرم که بله تو راست بیجی مسئله گوتن که با وکاله های دبیجه هگر گوتو نزانی بنی را گندو جیرانی نه مسئله تشتا مخابن انسان ما هاتین اوروپا جی افقا تشتا دبینن و دموکراسی اوروپا دبینن و پیشکتن دبینن اما مجیه و هجی پاشکتنا نو عرب و چما و تشتید بیجم مثلا یه بیروباری پارتیا پککتین الاپوتین نه يعني او دبيجن غيني وهر تشتدي فرا الشاشه چما شاشه مثلا ابقال المانيا ما هون زاني چما شاشه
چونکی او شاشن آره من اوکی را بچکه مثلا پارهونزانی وقت ادولف هیتلر او بو وقت بو سروک پارتی و پاشی بو سروک آلمانیا گوته آلمان ام هب قوت دارن لازمه نمسا انجی österreich Avusturya jî ew jî Almanin niza em jî Swîsra jî Almanin ev jî Almanî daxivin ew girtin paşê gotine em milletê arînin em herî bêhtir divê em dinya hemiyê hikm bikî binê ewî Hitler çavik nijadperestî dixwasta Alman bibin mazinê dinyayê yani ji bo Almana tişta baş difikirî normal ama وی نجات پرستی خواب وی دگو اج هر کسی بهتر آلمان و باشم بی سبب آلمان کرد دو پارچه نه دنیا حمول پیش بری وی دو بی یک کرد دو پارچه اتخوازن وی دو چی بیشم بینه یک پارتی جبوی ملت که تجا نباشه جبر که پارتی دی حمول فسح کرن بو یک پارتی برکرنا آلمان پاجیانی یعنی بی ضرر دا آلمان آجی جبی قاسه لازمه تکرد نین ام بجی پدا که نین یعنی که نین پکه که نبیجی نه پارتیا من دوی یک پارتی بوش هر بهتر جیدی همیا راسته رو دوی پارتیا دی بچن استنه بم هنگید به دیکتاتوری او یک یاد دوی هن حوالین مهنه گریدای پدا که نه برزانی سروک خواد بینن دو بیجنه چه دکه راز دکه او جی شاشه چما ام بجی نهو کردستانا باشور الگور همی پارچه دی بهتر پیش کتیه و بهتر آزاد بونی هایش آل که و همش آلیه دی و دود نری ملا مصطفى برزانی رحمتی چو مسعود برزانی برز کس شونه دا او نهو اختیار بیا بجی زوای برازیوی کتیه شونه دا و مسرور که شونه دا او بچن یکی دی جسج مالا برزانی اب که شونه و او جی شاشه زانی هگر کو ام تخوازی آزاد ببی پیش بکوی لازمه یکی گرهاتی کی به هست که باشناوی برزانی به نه برزانی به لازمه او به ما چه ما دی که مال برزانیه به دی که مزنه دی که همی کرده او جی شاشم رو راستی بیجه والله صد راسته ریز و حرمت مجوارو هنه والبرخواد لازمه حتم ساوی ام و برخوادانو ببینی امجبیر نکین حرمت و ریز مجوارا هبه وقت چون هو بریتانیا تزانی هیجی مثلا بیجنه الوده ام بیجی بیجن قرالی چه انزا کردی تام تیچ معنی حرمت شواره هنه بیجنه او مالباتت بیجه وکیلی ام بریتانیا بی مازنه دنیای وقته که حتی نهوجه حرمت دنیای مالباته بلا وکیوی حرمت مجوی مالباته را هبه اما نوع معنی بلکه یکی حاشیه یکی نازان کره مسرور هبن یکی نه زیده زانا به لازمه پشتی مسرور خود عیالی و خرزانه خود عیالی و هندی نفشک جیر را بیده گلک اسمنو تا زانا تر بیتو زانی بوچی چونکه $1 میلیارد دزن و به $1 میلیارد لزانکوی شهانه دخوینن و زانکوی امریکی دخوینن و زانکوی اروپی دخوینن ما چه ما نزان بن والله بالزانا بن که کو اما استرابيجن تفكيري للزانستي طرف خود تعالى جانا ضد انساني هر انسان ناب زانست هر انسان ناب فيلسوف هر انسان ناب سروگزاني اف یک اف آلیکه آلیه دیجی نه توجیه اپوجی پرسی و بیجه اپو دنیاش همی سروکا زاناتر و عاقلتره امادم نه وگاوه که شهری آزاد بله تو زانی اپوجی چد بیجن دبیجن روجهالاتا ناوراست لسر فلسفه عبدالله اوجلان بره دشه یا سلام عبدالله اوجلان خلکی درینه و 26 ساله بلا ام بچندف که شهری آزاد بلا ام چندف که داستانی جی مگله کلا و همه دیسا بگرن جمعه به خاله داستانی تو بخیراتی بری هر تشته گردوین گله تشته خزن کرین و جمعه چه پسیارش تناکم فرمو جاره صلاة والرز به همی حوالت گهدار ماندی نبینن همی پیگا براسی خاله که به همه رسپو یعنی منا توبه کری اصل گل آپوچه که من دانستاندنه چکو یا بزحمت خوته ناگیت اندی تو یعنی دانی ابخو ام شک تدانی نه که ام وکو کرد هر 4 پارچه
ام برایتکین ام نتوکین ام زمانکین ام کلتورکین ام چاندکین او شکت دانینه ما کشه و رخنال سر کرداتی و سر سیاست وان اوید وان کردا پریوت بن بجا چه پارتی به چه ایکتی به وان احزاب همیه که مکاسیت خوید هید مبخو مایک آخر را که از برسوا که کردستان بدم هرچند شهر آزاد گوتی هرچند چه بتن او کردستان نزانتن لشکر روش چتشته چکوید بیشت لشکر روش کرو کچت کوبانه و عفرین و قامشلونه کردت روش آوانه کسی که باکوری روش یه باشوریت نافوادا نینه تو بو شرعیت ده خود تو بی کردستان یک پارچه از خبات باشوری کردستانی دا و تو روش آوای کردستانی دا کم بس تو شرعیت ناده بشمرگی روش آوا که خدا نوی منطقه نه تو بو شرعیت ناده وانا تو می تو خائن دانی نه توجی میتی توجی خائنی اوه وکو سرکرداتی من چه کشل گریلا که آنجی شهیده که گریلا من رزد بوانا هین که افرگه خدای نکشتن هات نخواب تبناوه ولاتا که کردستان و افقودشته و زاجینه سیستم وانا داجی اوه گود نتمنن از خوشی یعنی بجیم وکو کماسیه که و بیرزیه که بروش آبا تدکنن باشه ما روش آبا ظلام زانا خوش بروف نینن ابخو پارچه خوب ریوه ببن يعني الا دست قنديلي دابت يعني اواناش يعني بلا في كافي مسلوم عبدي في كافي كاسه كي خلقي كوبا بلا ازاد بلا ابو خو پارچه خوب ریوه ببن بوچی ریوه نابتن ارکیتایا تو بچی باکور ریوه ببن 30 مليون كرد في كافي شوان 30 مليون كردا يعني وقت بيجن ام با ما نضايا تشكلي با اردوغان دنگت كدت كيف ما لا بحر بيتويرنا ما كيشال سلفان تشتاي خالي كيفي ما چه کشه و وکیل بیشتر مشکل و ذکرشیل گل پکیکی نه ام بیشتر سیاست و خلطه سیاست و اوکو افریقا ارکتا و ما واجبه تو بیشه باکور کردستان خبات خوب کی دا امشی بوده بینه پشتوانه بس تو نه بیشه از هم کردستان که آزاد کم دیگه واشی کردستان که آزاد کی من بلگیت هین تو تهدیدال ترکیت کی تو بیشه ترکیه هکت تو بهیت عفرین دا ام دق أنقرة سجن إبا تركيا هذا عفرين دو عفرين جرجي وتنشأ تشتكي بكي وتا تنسيقك الجلواي وتا تريد بيجي أبا أتشوم ودي في مدورة يعني نضال من هكذا مرف هذا تشتبه خالك يبي مربي بخاين وبرزيب مربي كم يعني أمنا أبي في قابل هاتي كنت بيجي أبا إيك بارتي عن پدکه تیتن وانتی نه ما بخوشی پدکه هندی بجنو بالتا ماجی که مکاسیت هی ماجی خلطیت هی بس امت ناف مالا خداینا يعني كيف خال ضبط تشتكي بيجون في قابل هلا ناف مال باتك بكا كده ناف مال باتك مثلا بصمام من كل خالن برانا دي تشات مالا وانا ده هر مالك تو بتشات ده تو ده آلايك بكا كده بي يعني خد ناف خد اجي اقدوش جيك نكرين يعني دبيني آلای وی زروی وی کسکوی وی صوروی وی شینه باشه ما هن همینه پکه کنه بله باشه اول چند رنگت آلا و هنه اول جی همی جهه شکینه خال اول جهه علامت استفهامن اول مروف يعني مروف نشد الجلوان كسا كردينيه كت براسي لا اول قد نامنه بيرو بوچونت من رجل بو همي هوالاين وكيتا قد جا اول آپوچینه وقت تن گلمرو بیت من هماده بشته خداوند و آپو و بیشی سرک آپو به جیان و به همه تشتک به آپو ناچه اوه نکرداتیه برا اوه نکرداتیه والله اف کرداتیه من نگوله بویا اوه هزاران سال جی باشور کردستان کرداتیه دا بس حتی وگاویجی ما باور نکیره اگی گوتیه به مسعود بارزانی به مالا بارزان همه امنشن آویجی بخون تشتی حوصا نینه برا هر گلک سپاس با من گلک گوندت هی بس اصلا جرعت نادم اخو چد بت کسک بت برزیل مبکتن آنجی مثلا قسك خلت بيجتن ويا شوفه مثلا از دشمنه بككما لا دشمنه بككما بوش دشمنه بككما اصلا بككا وقت اتشبت نافونا طري مخاري از خو يعني وكي هستك كردينيه نافخودا نابينم چكوزاني بو مثلا ام دشينه دفوار نخاره نه آلا كرديه نه زمانه وانا كرديه نه بجمتا نشید چه بیشتر سرودان تویی نکردیه افتش تهمی نکردیه نه ناوی و گریلا یعنی نگه خود بچت ناف باشور کردستان خائن بالخوف روش بن اما تو آلای کردستان ببینی توی بشکی یعنی تو فان توی ناف ولات اگه کردی را توی زمان اگه کردی ببینی تو وقت تبینی مروف نفسيا يعني زانت
ازت ناف ملتكي كردا اما بيرو بو چونت منن اسيفيت كم هوالجي من خلتنا جان چند گلك هوالجي بقابل بيشت في وشانه داش گوداري آمد کن سپاس و رز با گلك ممنون کرم کن سپاس بوتجی خاله عزیز جاوید ماجد کم پراستی جی دم بابت مدچیت سر باکور و چیت سر پککی پیچکی دلگیرانی چد بیت نابین هندک حوالا دا او جی توزانیش چد بیت چونکی او حوالا به هزرو بیره کی کردستانی نا آغبن دم امرو به هزرو بیره کی کردستانی نا آغوید ده اکید دل حواله خوش کنید بو چی؟ چونکی هکر تو بیو تو بیجی از آپوجیمه و هر کسی که آپوجی نبید و فلسفه رهبر آپو رهبر گلان و فیلسوفه کردستان یعنی راستیشی تشتکی زوری سیره دم عبدالله اوجلانی فقیری جامر کنه فیلسوف یعنی عبدالله اوجلان خو گاوه بیجی تو فیلسوفی ده بجاره کادی تو گوت نبکی ده هر دو چاوه تاین مده خوده بخوده والله و بالله و طالله هر کسی که بگاوه اوید آپوجی نو اوید عبدالله اوجلانی که این فیلسوفت کنه نظام قیامت هر کسی که بچیت دف عبدالله اوجلانی بشته تو فیلسوفی ده عبدالله اوجلان زله هکل ناف چاودت حتی او ببریش بیر نکت عبدالله اوجلان چو فیلسوفا من هیا فیلسوفی چه مز بو چو این وی برزیف متکن آمپ ملت خود کرد هر شورش خود کن هر کرداتی بکن ما کرداتیت مرو وکی دایه یعنی دوزانی بگاوی وکی چیه اسلامی جدا هر تو چو بکی چو نکی نکیشه نه آرشه گلتا بحثی محمدی کرد ده حقا محمد پیغمبره و محمد الهام بوهاتی و قرآن بوهاتی و نکشه عینی صحبته گلته هر بحث مسعود بارزانی بکه ناموسزه کافره میتا ترکانه خائنه فلانه بیوانه هر بیشه جلال طلبانی جاش بو کرد فروتن فلان که اوجی نمشکله کرداتی عادیه اما تا گوتی عبدالله اوجلان بو چی نچو قندیلی بو چی حتی اوروپا ما نقدره ما نه کرداتیه تو میتا ترکانی تو جاشی تو بے شرفی تو حاشا تو بے غیرتی تو کرو تو کره کی کرو تو چی کرو تو یعنی راستیجی و تایبت یعنی هندک کسی تایی لباکور کردستانه طبعا پککی هاجوان صحبتانی نه و آپوجیاجی هاش و صحبتانی نه لی اف خویری سرسریت مید باشور کردستانه شتاده نوتو هشت از دبیجم ها دو شتاده گلک باش دو شتاده تو شی دانستانده نرکه یعنی بگاوه یکی وکی آری هر چند آریجی بگاوه وکی گندی اوانا لحاتی و حتی تزانی بری هیامه که خال داستنی اوی خویری اوی دی ناوی چیه گندی دم هاتی جماعت لیک دابون 10-15 کسک گروپه که تیک توکی چه کر بو با ام هر نشان کی ویدوس کی بینین سر هزرو بیره خواه بس دویتن ام بایکوتا که لایف کی ویدوس کی بکن اف آخفنا بو مشناف کمبیناوه ها طبعا یه جوره جدا گندی جوره دا و آریج جوره دا و جماعت جوره دا همید زانن بس بلا باش و باش بزانن گوت ناف کمبیناوه دا من دوسته تاین ناف هوا دا خدا چونکه هین یه فری میتاتیه بوین و جاشاتیه بوین ناف هوا دا جاشه تاین بو من صحبت تاوت کرد بره خوب ده اوانا جورا من پاقش کرد و از جاوه و ما چید کم که او بایکوتا جورا مبکن ساکه بگاوه او خویری سرسریه نه اینا جورا مدا چه کشنینن چه آرشنینن خبرگوتن نینه برزی نینه آخفن سقط نینن و حتی دیماهی که تزانیانه بگاشوان و وقتی بایکوتا جورا مبکن نا او ساعت سی سپیده ساکه 250 کسی جورا منده بگاوه پتر 3-4 هزار کس آجدر و جورا می گوداریا مدکن یاشوان و از ده همه پشتیوانا جیان نابه بی سروک جیان نابه کره من بابه من هر بخو عقل و هر بخو پیچه که کرداتی ور جورا کی ویدوس که داتا فیری کرداتی بی مامو ور جورا کی ویدوس که داتا بیا مروه که کردستانی عزیز من تو چی سپیده حتی ایواری ناف گنج و جحیلت مدا اوین باشور کردستان طبعا بگاوه ریخستن آوان همه افشلاتی و سرسریت هست سپیده حتی ایواری الگل گنج و جحیلت ما اوین 15-16 سالی تیک توکی دا ده این نجور تایبت دا بود آخون
سرسري من شينوار خيراتي بود أخبن أور فلسفة ريبر أبو بود بيجن كرو يخولي بسر ريبر أبو يهند يتبيجن يا الإمرالية أو شي شكات من شكاي يعني بوشي عبد الله أوجلان إمرالية بابي بوشي إمرالية بابي يعني بروسيجي ما عبد الله أوجلاني شو صار الدولة تركي كريا عبد الله أوجلان وحزب عبد الله أوجلان ناهلت يك كرد دجايتي دولة تركيا بكت وشر جايداري دجي تركا بكت بوش عبد الله أوجلان زندانه ببيت خديش عبد الله أوجلان الباشترين بعد دا الكنارة مرمرة بحر مرمرة بوش زندانه دابيت يعني بروسيجي يعني عبد الله أوجلان شو صار دولة تركيا كريا حتى زندانه ببيت يعني أبى بسيارة وازم بكم يعني أصحاب كم إيك بيشتمن ضرر عبد الله أوجلاني بو دولة تركا أفه من فيديو هاي خودي وكيله فيديو من هاي اگر ما بيدن نظام كان دشم با مسنجری دا دريخم انا يالچين کوچک دبيجيتن عبد الله أوجلان كماليست كيشامنت گلوانايا حوالا بشتی صلاح و رضا اسیل جهه که نگونجای لو ما بلگه باش نبید بس باغم برسوا باش ندم دم باش اف تکسته گرد گروپی دا بلا سپاس هجای برا هجای برای رزدار تمام ساكي بس دقيقة كده أساكي اوي دي كادي بينم آن هاي عربي ساكي Musul'da bir Barzani devleti, Kürt Cüdayık devlet kurulduğu هذا يالçın küçük ya. bunun Türkiye'yi daha da küçülteceğini söyleyen bir insanım. Ben bütün bunlardan farklıyım. Ve şu هذا anda ما مستاي Abdullah Öcalan geçen ya. sene, bu sene benimle ilgili kampanyanın tamamen bu çerçevede olduğunu düşünüyorum. Kampanyadan söz ediyorsun. Bana karşı yapılan kampanyayı Barzani yapıyor. Barzani yapıyor. Evet. Benim karşımda Barzani var. Benim karşımda İslam. Ama Abdullah Öcalan şu anda Kemalist ve Türkçüdür. Bunu yapan da Yalçın Küçük. Vedirke da Yalçın Küçük dibejit. Veja khal bejit Barzani dijmine mine. Barzani برامبر من عبد الله أوجلان. بجد بارزاني القرشية متراوسية عبد الله أوجلان كماليست أو تركي. قلت نخواه بجمع. باشا خالي كيفي ماتل كيش شورشيل كيش دنياي ديتيا عبد الله أوجلان تيرو أو بيجن تيرو لسه مثلا بلا أوكي ودجمنة وكردة وكردستان دفتن ويتسجنه ويتزندانه و بس عمر أوجلان وبرازاوي أبا همين برلماني دا بياساي قانوني برا یا ما دیدیم کردینیه برای من پیشمرگه با خالد من و محمد من همین تاد نگرتن و نتویریم باق من اوه بگه یه طیاره چنو سربستن و آزادن و چه مشکله وانانینن برا اوه شکل اوه همین شکل اوه نشکل ما من ویدی دا شارج دا فکری اتبارم بله فرمو خال شعر آزاد فرمو نها ترکیه چما مثلا 26 ساله Öcalan حبسه دا و که ماندلا و که و سروکن دی مرو راستی بجد yani خوهرون راست باخوه نو Öcalan bu sebep Kurd Türkiye هشیار bu mesela Türkiye بخواد بجه هفتو دم ملت Türkiye دا هنه همو آسیمیلا بونه همو کرنه ترکزانی تو اصل ترکا بینه او جالیه منگول هاتنه یک رنگ ترکیه دا دجی 80 میلیونه تو رنگ که وكا تركيا عسين نابيني حمية بملات دينا عاصميلا كرنا ترك هجر كو رخصتنا عبد الله أوجلان أنجي أبو وباكي كرانا بيا بلكي نها أم بيجي كتو مت كردا بقوتا أم كردن جبر كو تركيا سياسات قال خراب دمشينه نوا كعرب وفارس ومسد بيجي تما هو بيجي شغل تركيا دا كردنينا ام حمید ترکن حتی واد سال داوی نیکا قبول کرد اوالین یعنی ام بجی به خیر شهادت و شهید و رخصتنا پکیکه و اپو مرو راستی بجه ها اف آلیه باشه آلیه خراب چیه در نرید قندی لیجی ترکی داخل رایدار پکیکه ین و که
دوران قلقان و هی کردی نزانن مرو راستی بجی وی جابجی که ماسی و نزانی او چما حرکت سوسیالیسته او دبیجن جمع انساناتی مهمه اره ام کردن بس انساناتی مهمه نا اجی دبیجم جمعش بری انساناتی کردتی لازم از برچه تجزی دنیای انسانن بس دنیای دو تن ملت کرد نآزاده تن دولت سر بخوا سر نوی کردی نینه که دنیای دو ملت هر بهتر نفوس و زیده و ایرو و نه آزاد به او ملت کرد از وی قاسج بری انساناتی کردی تیج مرا لازمه اما چیز براتی ها گلا بکین یعنی ترک و کرد برانه ترک و اشخوا کرد و عرب برانه کرد و ام نبرانه ام ملت کن هم جیران هم کاری بجه هم جیران افگوتناجی که شهر آزاد بله برس اوجلانی بری دو هیوا افگوتنه کرد دویجت ملت کرد و ترک برانه ام چاو برانه برای برس چاو برانه چاو ام برای دولت باغ چالی بن چاو کمال کلیش دار اغلوی بن راسته یعنی اف آلیه شاش مرو نها بجه افشاشه آلیه رازجی مرو بجه راسته نها آلی که و همی بجی نولا عبدالله اجلان دجمن کردای تو بجی ترکیه و کردات خوابینه اف آلجینه راسته چما او جیل گور باوریا خواهد خوازه تشتیه بکه اما آلیه بجه ام بجه دبجه ام کرد هنه ام کرد و ترک ام کرد هنه ام کرد و ترک برانه یعنی او گوتنوی ام کرد هنه راسته لو گوتنوی ام کرد و ترک برانه او شاشه گرک مرو یک دربه هر تشتی نبجه افشاشه آلیه رازی مرو بجه آلیه شاشی مرو بجه الوی باریه دامنه ها گلی کس دبجن ام بجی عبدالله اف گوتنه تا یالچین کچیک دمه که یالچین کچیک چو جم برز جالان ما تحویدا و گوتو انسان گلک زانایی فلان خوشویجی چو اویجی گواره فلان جم خاکر مهوان به هیوا مال جم فلان ایجا وقت افچو تدی ترک غین ضرره و که میکروبه و که باکترین کردارا ترک هر باجی وقت تد کبنا ما کردادا وقت که ام زمان خوش بیرتی وقت که ام شخصیت خوش بیرتی اوجی چوه ده وگرا جتا پشتی وگرا جسته گور خواه گود هر تشته ویده نولوژی گمرو راستی بجا اف گوتنه تنهودای اف دیمن وقت وگرای ترکیه جا او دو بجه چوما مهولی عبدالله اجلان دا قبول کرن و اف گور خواد بجه بلکه تشته بجه همین نولوژی بنزانی مرو ویجی بده برچاو که شهر آزاد شبتا موجود کم گوتنه کادی جی هیا و گلک مصرن جی سروه گوتنه او پرتوکن اوجلانی جی اوید بین پرتوکن اوجلانی فلسفه اوجلانی بیجن هشت پرتوکشوانا یالچین کچک نویساینه و داینه اوجلانی پناوی بلا وکرینه او جی هیا ها یعنی اف گوتنن اف تشتود بیجی اف کید بیجی مانه همی تشت گوتنن که کو بس مانه وقتی تو قرآن جی بخوینی گوتنه ما چه تشته بس کلام خوده اره لباس نوع معنی صادق ساتوالی بنما نوع معنی ويا اكيد وصايا بس اف قلتنا يا هاي وباكي رتنا كذيه يعني باكي كانوا بيجي دروا باكي كانوا بتوانينا قبل ان بشنا دف كي ابراهيم تاخذ اجل ابراهيم حتى في قبل ننفستيا اري خير لا ننفستيا مباشره تو نفستي وترابو يا فان هيش تو ننفستي نا تراس قلت انا مستمع بينك خوش واسباشي رابو بخيراتي حفلة همي خير الدار بسلام الرزق حفلة همي كتسر برز وجلان الزودة انه كري ناركوتيكا تركيا يتشا انه كري ناركوتيكا تركيا ناركوتيك يعني استخبارات تركي مصدر اندس غايب لنت شو وصل بيجي اسود بیشن همی تشتات نابا فکر که خدا شورشگیرت کرد که داین اختیال کرن کشبر نه اپوچیه کابو ما یکی دعا بیشه خدا چه بیشمتا که بیشه فکر که چه اسباب چنه کور جمال کشت اش کردستان کشا بقاع البقاع کشت کور جمال انسانک دفاع را ببوجرا کشید اسباب چنه احمد شنر النبا قامش لودا کشت اسباب چنه سلیمان کشت داوود کشت سمیر کشت اسباب چنه حستوشی حستوشار الحفطانینه
پیشمرگت کشتن و ریست کرن و پیلابت واجد که تواجش پید کرن و بر تابت بونه سر کلخی نه ایکو دوا کرینه بس دیسا ریزامو بو پیشمرگی پککه گلک هند خاپان دینه نشنه دیجه ببن مبخو شخصیان کادر پککه دیجه گماده چکم از کی بکن اما در مکشن به جامعه زبارتی مذیکتی ملگر و ویگا ویجی عبدالله و جلان بری ویگا وی من وقتی سرطات بکری تا گوده آپو پیامه که در 15 هیوی اره از هیبید کم از خلط بم بس از باورم ده بیتا نوکر ترکا و ده شورشگر داخلی پکه که دا چکینا دانن ده سر خو ده سر گلک شورشگرت ناب پکه که دا جرحت بند چون خوب خودت نیاسین که چمت های اول دیت نامنا و صلاب و رزم و میاجی و اند دشمنه پکه که من اخیر من گوره پیشمرگات یا خوشی دست هاری کاریر یا پیشمرگی پکه که یا گریب شاهد و اثبات و این همی کار چاوه من جاوه تساق بن سلامت بی هرچند دمی مجید بیت درنگ بس والله صحبت هوا گلک آخوشه بس حوالت ریزار یبید که امتلا خوش شاشه بدن هندک ابلاغات سر جورا ما اینزانن پیگ و تلا خوش شاشه بدن پیگ و براین عزیز هم آدم اکی کرد تلا خوش شاشه بدن دا اف ابلاغات سر جورا ما رابن پشتی اینگه امده آزاد بین دا کو کومنت از نبینم گله حوالی گازنداد کنده بیشن ام بوتا کومنتات نویسین تو بوچی برسوا مناده ای از نبینم برای برس پیگ و تلا خوش شاشه بدن یه گلک هبید گلک فریکن و پیچک اکتیو جور قوت بخن اگر یکی سنبل هبن سنبل و شوقات خود که یکی هبن کافر کن کنه اصلا ترم سنبل و آنجی داسنی که محمد کرم که کتش چه گوت نکادی های که برست برايكي والله حمي كش اخبي وقوتن يعني قالك نما يعني ام فهم ديكن حمي مروبيك وقهدار يجي راستي خويايا وخهري خويايا نامنت كرده ايرو ابا تقريبا 25 ساله 9 ساله حشتي وسيسيابا كتلنا روج ابادا ما تخير نديتيه نابینی جی خیرتش اپوچا نابینی آن الا اوبن آن چه نابت بله ایرو حتی بده ما هناك ایرو حکومتك وكيا حافظ اسد وبشار الاسد ملاتي كرت النكرن بنفوسشتن بعرضشتن بوارهشتن بولوجي رخيا شو هيك وشو ایرو گرکا اوجي خبوغ هرنت منطقه دا حاج ملاتي كرد رجابا هبن ایرو وقتی گاوا راستیه نماشینن و هرن او هر ویچن یعنی هر وی درباس ببن وقتی وانا لی ایرو ام گلک ایشیان بوا گوتنی وانا که گوت به پیشمرگی روش چتن و پیشمرگی روش تننا و پیشمرگی روش ترکانا پیشمرگی روش کره قامشتونه کره افرینه کره کوبانه کره همی اردا روش آبانا و دبن سیا سروک برزانی درابونا سروک برزانی افصد سال کارو خباتا ملتی کردکی بریک راست کی ایرو اربید ویا منطقه کوکت بیج اوروبا باشا کیک محمد سروکتا اوتو بیجی سروک برزانی ملت خواب برسی کریه ما مستاین ولاتی کو ریمتا همی ولاته کی ما مستایه افرو کرد گریوا برشیبونه دانه جبی پاره جبی موچهی جبی جخولی سری و جفقیراتی جبن دبن سیبرا سروکیتا دا تو بو به چنده شد بجی برای برس برای عزیز والله از بجم يعني برزاني از بقيت تشتي قبدستي فريد تخسيرنا كي قالك مصاريفي وقال لك حكومة عراقي حكومة عراقي بخو برانا ديوانا كروسي كيكي محمد بله بلا بسيارة كي اسش خالي ابراهيم بكم اگه زحمت نبود بود خوش بیر نکنه خال ابراهيم
مان تو پیشمرگه بوی و خاله کیویجی پیشمرگه بو تو خودی که وقتی هند پیشمرگه حکمت عراق چند ازعاج کس و کار توت کرد کردستانه حکمت عراق وکیتا گوتیش خودتایی نابیرا من ایک پیشمرگه با دا اجرات دیوی درجه خامسه جی مروفتویت کشانه تحقیق الامن الجنایی وجاتانی چاوا خاله برای من اف بسیاره شوکر اف خومیشی سر بورایی خودی وکیل نظار ابراهیم تو باش نیاسی خودی نظار ابراهیم وقتی پیشمرگه خالت من مامت من روجت وانا وكي جحربون خدي وكيلة كر خالته ديكا من ضابط الطيار اجبر نزاري نكنا ضابط الطيار قلت ناتشي بتقول شو قلت مروفه كده بيشمرجع داسني برايت مش مدرسة داري خصم خوش سرح لي توم باشا داري باشا تشوا فيغا عبد الله وجلان برازايتوي وبرازايتوي همية برلماني دا بالرسمي ومرتاح انه شو مشكلة نينا ابا تشوا يعني تشوا ابا عبد الله وجلان تركيا ويب كارتيني دا بس كرداب تشوسيني شوراشجيرت كرد وزانستا كرد بكجي ابا نشكن يعني ابا همي الشكن كو يعني هذا مصادر موثوقة ما بيان بقول صار زارنا سطح تشتري دستار تشتري تقداري او شوي رجع حتى ابرو طيارة تركان عسكري تركان بيشمرقة كي بكاكي بين الردوات الرد دهات الهرب كرد بس داخلية بكاكي دا ابوتي شورش جيرت كرد كشتن هيك نستر خطي ابوي بت اوجي هاي وكي مخابرات سوري بككش بقاع تينان البو كمال تسليمي مخابرات عراقي كرن مقريوال قرش بربو الحشتي ودوه مزايدة بككي كري سركستانا باشور القى القيادة قطرية عراقي رنشتنا والقى قرشا برجي او اتفاقا بككي القى الكري ابوشيال العراقي كوب تايبتي بارتي كتي داخلي منطقة نبن تقدار الباشور نمينيد بس بككا تدقي شوا والبروغرام بككي جدا بندك هاي كسي قبول ناكب باشا اسبسيارا قادش خالي خوب كم خالي بريم اوه چند سال عبدالله اوجلانی پکک دام از راندیه اوه بونه چند سال بونه 47 سال 47 سال بس قبل پکک دیجی چه پنکابا پیشکت آبتیا آها سحكي 47 ساله 20 ساله بقاعي بو و 26 ساله جيت زندانه به دوره بو حساب که كرديني به سروك جيان ناب هجا هم خوش پاکی حسناکی جو جنالجي حسناکی حق ورنینش خود حق ویدهون نه پاکی حسناکی امریکا یا باشور کردستان باشور کردستان دو به مرحله امریکا روجاوا جی و که باشور کردستان آزاد بکی بلا دلی و راحت به سلاو و رس پاکی نشد خورزگار کرد نشد اپو ماسیا بگیرید الامرالی اكلو حفصة لبوستك عرضا كردستان رزقار نكري عبد ناجي او جبوي هدنات كبيري اوي هاتي كده توا خراب كده توا دي تيجدك بلي ابا روج ابا چند سالة دنا مدنا تشتك بوما حتى بيدك يجينا كرنا يعني كات شو كرنا يعني حباري عربانا صدي حفتي وبينج عربن لشكري ويناكي كات چه هيفيه جيبكي چه هيفيه جوي كوي كاري خباتا پکک بکی دروج آبادا برای عزیز كاكي من عزيز شوف انت موجود كم كاكي محمد كاكي محمد اول تقولي بس دقيقه كاكي محمد كاكي محمد بابا من كاكي محمد رحمن ابو تود بيجي نرصده ابو تود بيجي ببختيه ابو تود بيجي وصانينه روش ابوي كردستان دب مايكو خبير دب تبيجم براي بريز دب مايكو خبير عزيزه من كاكي تروي قلبان من وتبينين شاورينا بشعبي قاد بين مفارقة كاكي من عزيز كاتو مايكو خبير دبوتا از بوتا ناقم اد بود 205 کس از جورا خدا کرمکا عزیزم من مايكو خبير باب من کرمکا اف جوز كش بكاك عاجز ان بكاك خلي عاجز كتم روبي عاجز هبونا روج آوای کردستانه خو نه پکک روش آوای کردستانت پارزید خو نه تونگا مظلوم عبدی روش آوای کردستانت پارزید برای عزیز
خونه مسعود بارزانی باشور کردستانت پارێزید خونه پێشمەرگەیە یەکەی هەفتە و یەکەی هەشتە و زێرەوانی کوردستانت پارێزن برای من بابێ من ئەمریکا و بریتانیایê باشور کوردستانێژیت پارێزن و یە ڕۆژ ئاوای کوردستانێژیت پارێزن عینی ئەڤە ئەف هەبوونا شەروانên پەکێکê û hizrûbîrên wan û aydîolojiyeta wan ya apojiyetê bi bîr û bawer kartiyen şertiyen yani divê tu înkara vê çendê nekey yani hemiye zarbê sifrê bikey mena tu yê xeletî hemiye zarbê sifrê bikey mena tu dijatiyê dikey dijatî nayê te qebîl kirin divêtin tu bi kurdayetî hizir bikey biraya berêz eva şervanên pekekê dikin bi hizr û bîr û aydîolojiyeta pekekê ya Öcalanî ew bêjin serok û felsefe û belkî çi rastî jî ji bo nebît belkî bes ketiye serê wan da ku ev e Kurdan ya ketiye serî da û bi zehmet serî bête der îla bi dest bigirî çav bibînin kesek neşit vê aydîolojiyetê ji serê wan bînte derê divêtin em li gel êkudû bigunciyên divêt em êkudû qebîl bikin ez ene kesatî tu apojiyatî wê hev barzanî yê dîb talebanî ev rûke yek rêzî me divêt bes vê dirkê da ku tu bêjî Rojavayê Kurdistanê PKK Rojavayê Kurdistanê çinekirî ev jî xelet e wextê tu bêjî partî û yekêtî jî li başûrê Kurdistanê çinekiriye ev jî xelet e ne başiyê tu tên başiyê tu tên gelek te nezanî Kurdî bo min xwe nezanî Kurdî fêrî Kurdiyê bû rast e wisa ne başiyê tu sayê tên rast e bes ba ev naête wê egerê ku tu bêjî hema Kurdayetî hema bitine eveye û bê serok jiyan nabe û naête wê egerê jî ku meselen êkî wekî yekê Mihemed bê bêjîtin wila PKK an apojiya Rojava çinekiriye ev jî xedir e bila em înkara van kara nekin ev rûke em nepêdivîne em PKK tiştêtkirin yani ew nezanî Nevrûz çi ye mesela vê gavê zanin Nevrûz çi ye wisa ev hemî millet pê tête niyasîn ev gotin û axiftin û kiryare her çi şêwayekî hebîtin eger tu temaşa bike ew şoreş tu zanî min êk dît sala çendê bû ez bêjim 2006 bû heftê bû heştê bû xwedî bîra min ayet van du sê saleka da bû wextê êkî hey navî Şemzîn Saqîq e Şemzîn Saqîq hat Rojava derbas bû hate Başûrê Kurdistanê xwe teslîmê partî kir partî viya wî bibete neqil kete Erbilê danûstandina filan û vêvanê gelket werhasir çi şêwe dewleta Tirk hat du sê tayarê helîkopter dadan bersîngê wî ji bo edrê wê ve bersîngê sewarê wî rastiyan kire tayarê da bir Enqere vê gavê jî zîndanê da ew Şemzîn Saqîq e min leqa êk dît hingê Qadir Qaşeq serokê berpirsê leqê bû min gotê kak Şemzîn got belê min gotê tu vê gavê yê rexnal PKK digirî tu bû rexnên PKK digirî tu teqrîben mirov şêt bêjî tu cêgirê Öcalanî bûyî tu rawişkarê Öcalanî bûyî tu bû çî vê gavê PKK xaîn qelemdeyî û tu dibêjî PKK ne baş e û PKK rêbaza Kurdayetî kar naket bû tu vê gotinê dikey pa madem wisa ne tu bû çî gehiştiye PKK gotî kekê min wela navê te nizanim bes ez dixwazim berseva te bi Kurdî bidem wisa min got kerimke gotî ez wekî gencek xwendekarek li Bakurê Kurdistanê gotî me jiyan nebû ku me diviya em zimanê xwe ji bîr nekin em keltûrê xwe ji bîr nekin em welatê xwe ji bîr nekin gotî PKK apojî derket gotî me diviya em çi rîskeka rûnahiyê bibînin çi rîskeka agirî bibînin ya Kurdayetê ku em pêk ve biçin xwe fîda bikin ji bo min jî dît PKK rabû yekser hatim gehiştim PKK peywendî min PKK kir û çûme dev Abdullah Öcalan û çûme dev vî Doran Kalkan û Cemîl Bayû ku ev hemî hêşta genc bûn û wextê min dîtin ew û em pêk ve me kar kir xebat kir xizmet kir gotî demê ez çûyî me Bîqaê li dev Abdullah Öcalanê
گوتی عبدالله اوجلان تماشای میکرد که کسی که خودکارم و کسی که خواندوانم و زیرکم و بلاغتامن و سیاستامن و زمان من انگلیزی هیا از هلا ملده خو گوتی از حاتمه کردایتی بکم بله اوان من جه عبدالله اوجلان دیتی نه کردایتی بو لو ماجی از مجبور بوم دست جه بردم دا از توشی خیانت نبم جه ایرو پی وزیده تر ولو ما از هاتم افکاره جی یعنی بوشی شمدین ساقیقی هو گود از وی نزانم بله شمدین ساقیق وگاوی جی زندان ترکاوه و وگاوی جی گرتیه مؤبد وکی و جلان چاو مؤبد گرتیه او جوستا مؤبد گرتیه بله راستی جی سر هنده جی را اگر تو بینی مثلا او افهبونا وگاوی یه پگیل باشور روشآوای کردستانه هشتا یا هبونا ریخستنا آپویا دمل بیقای او کادرتوی افرو کل ویدر که برهمه خو نشا روشآوای کردستانه دا بری وگاوه کردن روشآوای کردستانه همی الپارتی بون و الاتحاد بون الاتحاد بلکه که سیدای ابراهیمش بن چطور زانیتن جلالی بون و بارزانی بون ماش صادق نوتونه خلق روش آوای کردستان اوه بون بله وقتی عبدالله اوجلان چویا بیقاعه و ریخستن کرید ناو باش روش آوای کردستان دا افرو که کادرت وی افرو که ریخستن آوی برهمه وی افشروانه نه و تو کس نشد ویجی این کار کد برای برای بلا هم بسید هدف استا پیروز دکم راستی تشتي قالك راستو او اني زمان يعني بلا تشتي راجي مرو تم بين الزمان نات تشتكي بيجي بقصيرة وناجي بيجي هر تجي خرابة شو راستي بمرو والي بين الزمان صحت خوش هجای تو که من عزیز باور بکه که کو هر گاوه که از راستی در کتم از خواب کرد نازانم هر گاوه که از کتم بم باندور حزبه که هنگیجی از خواب کرد نازانم هر دما از کتم بم باندور سروکه که هنگی از خواب کرد نازانم تو کی سروکه منه که شهر آزاد تو کی سروکه منه کردستان سروکه من نه گوی خواب ده کردستان دایکا میه نه سروکه کردستان دایکه تو کی سروکه منه او کس سروکه منه دمه متجهيني سر بحري سر دريايا سبيا نافراست واعلانا دولتا كومارا كردستانيا ديمقراطي بكت وهالبجارتن بينا كرن سروكك بيت هالبجارتن بالديمقراطيات او كسب بهالبجارتن دبيت سروكي كومارا كردستاني السريخو بوچمينم واز بسروكي خودزانم نه اوجلاني نه بارزاني نه طلباني نه كسكي از نظام سروکه هیا مروفه نینه ابد نانیاسم با مروفه و لازمه ام کردی بیشی وازه یزر بکی از تا پیروز دکم و هر کرده که تب فکریه بارکن و هم همیشه آزاد ببون هیوید کم مرما من لایفت من اوه مرما من گوتنت من و هزرو بیرت من که از بگهیم از سر گنج کرده اوه که من از به آپوجاتی نشم کردستان رزگار بکم از به هزرو بیرم بارزانیشی من نشم کردستان من آزاد جکریه نان نینه بخور اوه نزانی نککو اوه نکداتیه تو کره خواه بکه میلیونر سر حسابا پیشمرگه که ربن تو کره خواه بکه میلیاردر سر حسابا ماموستا و فرمانبر و موظف حکمته راستیش عیبه مروه بحث کد که کرداتی جیبی اچاوه ما چید کم بلا از گوتنت و دیماهی که جهوا گوهداری بکم و از راسیش جمن دبیت درنگ هدیه برف صحاره چید از گوهداری که داستانی بکم و شب خوشیل داستانی بکم فرمو خاله داستانی گوت ناتا چیه بوما بکی و بجید و آزادی کرم که گلک سپاس خاله کی والله همه چی گوتن نین اما بیشی سروک آپو به آپو جان نابتو اما عوضت نعمل چی بیداد لی وقتی عارف خودت سپاس با و اف حوالت آپو چی وقتی تنت آقون ما بوش شرم کن بجین ام پککینه بلا بجین ام پککینه ده آقو ده بسط تهمت ببرم دبیت اصلا پککم بلا يعني هم بيجي اسبك كما عاديه نورمال يعني تشتي ازاديه يعني تو ازادي مافته بيجي اسبك كما ورا بيشتواني بكت تشتكي نورمال بس نا اس نبك كما و
يعني نظام شو بيجمع وكويلة بيت نا PKK يا كويلة وكويلة بد وهما يعني بجا مرة بوهميها هاي سوباسياوات كان ماندينا بخالك كيف تقول لك ماندي بيبان صعبة عزيزي مني خذها ب 5 ساعات صوب سركفتي مجارة قال لك بسركفتي وتبابات الله بريفت قال لك سوباس كلام وتبر سلامي وتبر أنا وتني وتم ما باشن أمجي جد الأشياء خوا جبو ولاتي خوا كردستان حرشار فرشا كردستان أمجبو بيها هوايانا كي أم بتشكي عذبونا ولا تما إيه پارچاک جی ایروش آبا گلکی جی ایشیا ام دویشن برا به ایشی نبینی ام بیشا گوتی ام چگلش کره روش به چی ای برزانی به چی جلالی به گوشبو آخا کردستان به میش پیلا بایی چه سری مبی چه کس بی گوشبو کردستان به سری پیلاوا کسی که اف گوتنا سقطه پیلاوا کسی سرسری کسی نابیدن لا أدبيجم يا إيجو الدفاع إدبر ولاتي خد ما الدفاع يجيب كات خواه الدفاع بكات شمنا طلبنو تناكت كردا وما يقول الدفاع بكات نا كاكو شمنا كسك برانبري كردايتي منت ناكت كاكي من هذه الصلاة نمنتا بس ويك يكي وكا من از هر بشغل از كيفا خابكم وهاري خابدي وكشتن سرسري مشعبي من از احترام وخريج واحترام بدموي كاسين بس براي عزيز تقوتم كسلو كمنينا ايما از دبيجم از كردكي اجي وقتا كردم از دبيجم سرو كمن برزانيا تجي كويلة كاكو تجي كويلة كاكي من ما تجي كويلة بلا تو كويلة تشاشي عزيزي من تجي كويلة كتو كويلة نبي تو انا بيجي براي بري طب كردستان كاسكي غوريا من باقش بكي وبينك وسرويري خوش مش منك كمان شرافي دولة كما بن ظلم زوريدا كيرياتا باقش كريا برزاني ريان باقش كريا برزاني مامو برزاني صدا مليار دولار ملت كرد الدزين مامو برزاني بصدا عزيزي من رحامن كاكي من رحامن بابي نظرات ويا من ابا نا نظروا من نابه نظروا منينا ابا حقيقته بارزاني بصدا ملت كرد شرف وناميس توينا ما ينجبر صدا مالا بارزان صدا مليار دولار يتاي مامو شد بلا كاكي من براي عزيز كاكي من تشافتا ماجد كم شافتا خوش درنگ نقاش هدي بروجكادي عزيزي من يقال خيراتي اگر انسان که خود کرا کویله کسی که معنای ابا رمان و ابا خود کرا عبدی کسی اكيد مانا بله بگو رجی سکسر بابتی دا نه فرمو سپیده باش یانجی شب باش نزانم سرچاوه هاتی بخیر تنه با من یک تنه مرقه که کی من وید از جواب و بسیاری بزانم بوته و بوکاک شهر آزادی و مام ابراهیمی اره دست کفت پکیکی چطش تحتانه که پکیکی چطش دست خوبه اینا بلی افتشتش دست دایی هم من دیتی و مزانی پکیکی برابتراش دست داشت بله اولا گلک که چکرت ملت کرتی داینه کشتن اسنشم بیجم جیه داینه شهید کردن مزانی پارتا کریکارین کردستان دنو جداهید ناف براوی و رکخرا و قاعده دان نینه مستحیلات و نبیزن یا گناها بوی کن شهر آزاد کرد دقیقه که کام يعني نقولنا جنجة كهجدا صالد بهورا جي خدا بيتون لازم سرا بورتا كريكورن كردستاني هاجي نا بو نان عائلي خو بنان بو خود جاريتن سرا بورتا كريكورن كردستاني شيء يعني أنا قلنا همون اون چوفت شد بزیو ما هندی که جوان نفش مرگا دا شهید کتن ما افانا راز بيجي بس هنا شهيد بونا كاوي برين كتشم كورن جحيلا حتى ايديولوجيا بقى كي زمان ادي بجماعه كندي كي بچن پکیکی دست دینی دست دهی خب بومن بیجه پکیک گنده که باکور کردستان آباد تشکی نو بیجم که دوست کی نه آخافتن کر و دم کی هم هفدو فهم ناکی ها بنه پادکا تو بومن نو نامه تو که بومن بیجه حتی سالا نوتو ایکی ملا مصطفی سال 1946 16 طبقه 46 پارتی دموکراتی کردستان دامزران حتی سال نوتو ایکی بری سرهدانه که بومن بیجه
مالا مصطفی و کرد خوب جلال طالبانی و یک گنده کردستان رزگار کردید کات حق بیجه باش عین تمام ولی تمام دواش اگه کاکی بیسه که من دست بگه رز بوده هیا اگر از کویله کسی که نه از دی تاریخ آینه چون از دی تاریخ برزانیانه چون از کویله مه بس از کویله کردستانی کاکو از نه کاکو کویله حزبایی بنابراین کویل ملت قوالات خوبید بس نه کویل احزاب آبید اره کی از نه کویله چه از بس لكن کویله تنسى كيف من باورنا كان بالله الكريم تلقط كده النفط بس سامي رموتها ما سبقتش بنينا كان سامی رمو مرقبو کیا وانا قيادي دي بس بيش مرقبو مقابل كينات کاکی بیشتر گدی جلبش میکنه بیجه اره دمی هنگی شو وکیل بیجنش مالا مصطفى شرط بو آخو پاشورید کرد اره مشارخ الباکورید کرد و روشهلاتید کرد هر چهار پارچات کرد اینگه کردستان همی حساب نبو پشمرگه مالا مصطفی وکیوه گاوینی نککو پشمرگه مالا مصطفی بارزانی اش دیار بکره بونش مسیبینه بونش محابات بونش قامشلو بونش عفرینه بون اش کردستان بون او هنگه چه احزاب و صحبت و فلان و بیوان نبون همین پارتی دموکراتی کردستان بوش هر چهار پارچه کردستانه پارتی دموکراتی کردستان باکور وگافش یا هست پارتی دموکراتی کردستان پارتی دموکراتی کردستان به روشحالات وگافش یا هست پارتی دموکراتی کردستان روش آوا وگافش یا هست و اوه همی لقن پارتی دموکراتی کردستان بون مالا مصطفی سرو که هم یا بو برای برای یعنی دایکت نو برا پککی و رکرا و قایده دا برای اول گوتنا نکن گنه اول گوتنا نکن گنه کردن یعنی تو چاوا کردکی بکه تروریست عیبه یعنی چاوا بگاوه پکک هرت نفلای فتوا دا ایک بجید بارزانی ده بت ناموسزه عیبه چاوا عیبه ایک بارزانی بکه آدیل دفعه بس اگر تو رخمه که آپوی بگیری نه آدیل اگر برایمن بهتا شهید کرن سبب کسک سبب شعبک و هو برایمن هاجنه ولاس نفرت الوی شعبی باری نمو الوی آخد باری نمو الوی حزبی باری نمو اره از بخال خود تشتکی بشم چو برایمن چیتا نفراز بستان خطب طیاره طرفه که گلیدت کشتن اره معوض نگونه اف صحبتت هنه يتهين افا قلناها افا غدرة افا خيانته افا بس نش لا بحكاكي فا ونا بيجم ناي بارتيجي فا افا دشمني ما يكاكو يما فكر رو بردت يتيتن مش جيت كوجيش بحكاكي جيت كوجيت وافش بحكاكي تينا كوشتن هر درونة تركانة يتشن هندف سريوال خاكوركي الخنيري القنديلي الفان الحفطانين صاروا خاكل نيفكا شكافتك دوسي بحكاكي تدايت كوجن مصدر سرکی وان چیو تو باران کی کیه با مصدر سرکی تو بارانا ترکال سر کردستان کردایتیه تشتکی دینینه تو کردی تو سر تو دیدن آن گوه پیدیار سر مهمی کردا ام دست خوب کینی کو دست خود عافیت تو دما چت کم هاز گوتنا درسته هاز گوتنا عقلانه یکو هاز گل گوتنه مبرا اسکو دی بیجن کمام چی دی خال چی دی اس خلام اسکو دی بیجن ولی پلازما وقت بجن اوش ما ماستر بهزرب کن او جید کن برای برس من بری وگا به بوتا صحبت کرد برای عزیز از اوتو الویدرکیب نزانین دجایتیا اکودب کن سروک پارتی سروک پککی سروک پک تجارت $1,000,000 بیال اکودب کن برا کی ارزاقی بو سوریه همیه فرد کرد مانه مالا بارزانی مالا طالبانی نه کی درمان و ارزاق و مازوت بو قندیلی فرد کرد مانه مالا بارزانی طالبانی نه برای من اوه برای تیکن از تو به عقلین وکی دیکرت خرچاب سر و چاوت کدو و بینو دلی کدو پیلینو قصد سقط بجینه کدو برا یعنی پروسیجی دویتن عقل بین عقل تو هزر نکی دش دست دی برا بلا ام دجاتیا کدو نکن چونکی پککه و پارتی دجاتیا کدو نکن بخوده بگاوه تازانی نه بالا تیکن بار که بالا تیکن او سر حساباوی او سر حساباوی از بو هوا گوتنه کی بکم اوش بلا اسب متهم بم نکیشه ساکی بگاوه از بو نمونه کی اینم از مالا خدا توت مالا خدا یه فقیر بی
دست پیده رابیه و شر دیکا خو کی بریه باب خو بریه برای خو ده شر خوشکا خو کی به سیج به سبب نکشه ده شری کی بو فقیراتی بجا بریک فقیره آن عقل فقیره اگر بریک فقیر بو ده تو شر گرگاشی کی هندی تو بره خوب ده مالات جیران خو مالکا زنگینن حال خوشن سیاره تو و عربه تو و دکان تو و عماره تو و آواهی تو دبینی تا به دنگ موزیکش مالا واچید و روز شنبیه بخود گریلت کن و گوشتید بجرن و کیف و کنیا وایا بو چی زنگینن شرعی کدنا کرد که من مروف زنگین شرانا کرد که من عزیز دم پارتی و پککه و یکیتی مفلس دلار نبو مازوت نبو حشیش و تریاک نبون تجارت نبو پارتی شر پککت کرد پارتی پککه شر پارتیت کرد یکیتی شر پارتیت کرد پارتی برا کشید کرد بو چی برسی بونو اکی مالا منوت مالاته پشتی وان دلار دیتی پشتی وان نفت دیتی پشتی وان صدام میلیون و میلیارد دلار دیتین وگاوه چاوت منوته هر دوکا بینه در پارتی و پککه شر برا کشی نکن نه سر خاطرا کو کرد پرورن والات پاریزن سر خاطرا زنگینن زنگین بون زنگین بون برا مروف زنگین شران ناکد عزیز من مروف زنگین شران ناکد فقیر شرات کن برای برس هر برای خود یمن نان نینه بخود بده حتی ایواری هر که خنجره که برطانشته و آیان ده هر که کلاشین کفاویات ملیوه تو باقوی ترر تکشت خلاص کس نزانی کره که ایجی هر افغانستان فقیر بون هجار بون نان نبو خود همی 200 میلیون افغانی شره کدت کرو برا کشید کرد این ورد ناف کرداجی دا سالت نوتا دا منان نبو بخون دیکا من هیک چید کر مسه برا هیک خور ناف دهنی دا منان بدهنی خور ما شرعی کدت کر مستاد شقی کددان حتی اشتا پتر بخو مانتوش من پتر بخوی بگاوه برای من کرمه بکشی تا شرع برای خونا کن بوچی بگاوه ستا بریکا من تجوجی پاره برای من با برازای خو کش خلطی کرد ادوه بیجم بس اگر بری وگاوه بازی برسی باب دابی ما برای خوره وگاوه دی خوینا بکره من اینی آن ازی تکوشم مروف یعنی مروف منطق باوی تکو مروف منطق گوتنه بکر برای عزیز چاوی تماشید کم بلا ام دل رشی نه آوین بلا ام بزانی کو تو بوچی برا کشید کر وگاوه بوچی تو برا کشید نکی وگاوه پککه شر پارتی نکرد چونکی پککه وگاوه 15-20 هزار لشکر گریلات قندیلی دهنه هکر گل پارتیا شر کرد اول گل ایران دشمنه گل ترکا دشمنه ما اودگی های خون 15,000-20,000 مروف شر ناکن ما مرسخه خون نابرید عزیز من شر پکه یا پکه و پیش برگه چند دشمنه تیک بن اکش آوه در بسنا بی دشیه که یک برکیشی تیور ناکن بو چی؟ چونکی تجارت بخود نفرات کن بارا چند نفتا روش آوای کردستانی همیه منصور بارزانی ورگیرید منصور بارزانی و نفته دت اردوغانی اردوغان ارزاقی بو منصوری فرید کرد منصور وی ارزاقی پیش نفتا یا پگی و ارزاقی بو فرید کرد ده چه شری کنه و از تو به عقل شری گله کدت کن که زیر و تو بخیراتی خال عزیز رضا صلاح خاله منی کیوی سیوی دارم تو باش به مرز صلاح مهوانه تجه هنه سرمایه که قوه وکیل بیجن بی نریا تجد کن عزیز منی گله بخیراتی خال کیوی یاشمه و انی بابت تارون آشکرایه یاشمه و خال کیوی ام بس تلا تومت بکشنه نافچاوت ایکودو بلکو وگاوه حزبت میت کردیه هم یا خلطیت خویتاین هم یا پروبلمیت خویتاین هم یا کیماسیت خویتاین اول نه و روژه هم ایکودو تومت بار بکن خال کیوی یک ریزی گلک مهمه خواستن دوی ظروف نهاده خواستن مثلا تو بینه روش آوا اما روش آوا و کردستان با کرو روش آوا و روش علات ام مجبورن که هر چا پارچه ام خونیزی که یک بکن و ام ایکودو قبیل بکن که خال کیوی ام که ماسی بو ایکودو بکن مادی چه دنیا خرابت ما حتی کنگی خال کیوی ام راهل نه ایکودو و ام واخفتنا بجنه ایکودو ام قصاب بجنه ایکودو ام حتی کنگی بسه برا بسه یک ریزی لازمه والا یک ریزی لازمه که نه همان نه ها وگاوه مثلا هندکت پگه که لایف ها وکن خبر را بیجن بلا ام نبیجن خال کیوی نه هندکت مثلا پارتی خبر گوتن بلا ام نبیجن بلا وید چالاقوانن هنرمندن هوزانوانن روشنبیرن بلا اود فرق و جدابن الوان
اوید کو لایف اوید کن تلا تومتت کشنن ناف چاوید یکودو خبرات بیجن یکودو ایشینن محطة کنگ برای من محطة کنگی هی هواره بس رادیو مانا خاله من ابراهيم كوك زيرة من باشه بین برک بس گلکم زحمت یا خوشی ودی تلتا قبول کرد بس باور که در صبحی جماعت پارتی چنل باشور روشبا پوسترت خواه ناویسن و سروکی خو مسعودی ناویسن پاکه کسی دوکه تمیش بر جواندیت خویت حزبت خود در ناکمن وکی یو مسئله لته ترکیا گولک ما بگیا وجا وک ملتی بویا گولک و ابشی کابرا هروی بحقای کدوبه کس دجمن پشمرگانینه بس که قیادانه وکی دکتر محمود عثمان خود سر تلویزیونه گفت ایمه قیاده کی پاشل بود وجا قیاداتت مست پاشلن ابا دیتنا من ندید خال ابراهيم دیدنات سر منو سر چاوه من بس باور بکه خال ابراهيم ملت يانجي حزب يانجي حكمت ملت بوشترى خالي ابراهيم تقول دايما مبكى محكر ملتي بيجرين قبل احزاب مش برجوانديات تقدر كبن بلاويت كان يتكفتت برجوانديا قال كرد كردستان دا قالت فرصة الزيرين بملت كرد هاتن وسبب قيادة حركة كردي بو بقى بيجي فرصة ابدا اللي بقى زيرينا اي رحمة البابي قيادات تمسر خبدنا شوليت وكي منو تام هم حالاتين هم بسيطين هم همي قبا ملكتين بشورة شاقل كرد كردستاني بس هم چل قيادات كين هكشوية تعصبا خونه نخار بس ما هكا مكر هاوار و مكر قيري و معامل همي دبرات كين هاوار بري دو سه شبكة کابرا کاتت گوتا کا کیبی از کادر پارتی ما ببوره تو به رزیب سروکیت کیش میج از متابعه کیبی کم باشه بلا کابرا بجید از جنکت پیشمرگات نیاسم پیشمرگت شهید سنگری سروکی وی پارتی های به رزیب پیکری راست خاله ابراهيم از چاوه ما چید کم از خود بیجم یعنی پیاما من تنب اک حزبه و گریداینین عام شخصه که و یا من عامه حزب جیدانینم اسوکو کرده کردستان کار کری اما زینابت قیادی ها بیجم سامی و جلال بس باور که از اندام جینه بوم تحزبت وانده از بس مقاتل بوم پیش مرگه یعنی چکلگر چجورا باوریان میشید به ایدئولوژی توانا نتخواد بردوام از البرلین ما بلکو خال کیویش چکی وکید بیجن شنیزی جناس که تصبخو از ایسان کم از کرد پروری تاخوون و کردستانی تاخوون گله جوانا سپاسیاتت کم از گله جوانا و صادق بله که من بجداری ده همین نوعیت حزباش دا کری آهنگو وکو کنسرت البرلینی از بی جوازی که گازی مبکت سنگین برفره ما خزمت ها کری گوره استرانت خواه هنر خواه کردی از چاوه همین ما چید که از چاوه ای که پیگ ما چید که مام کیوی دست بکه سپاس بوده که تأثیر گرفتیم که مجه پیام خود خال کیوی تو هجای خال زیروان هنرمنده که دنگ خوشه و زیروانی فولو کن و او کسی که دعوت کبید صحبت کبید آهنگ کبید زیروانی داخواست کن گازی بکن ده کسی که هجای و دنگ خوشه جی پراسی هنریوی گله که برفره و از خازم هین پیگ و فولو کن و هر کسی که آهنگ صحبت که صاحبید پراسیش ده مفایجه ورگرن و چکیل شویجش نکهات حوال براوان حوال براوان عمر حوال براوان شاعر من ده بلا براوان بو مهنده لحنه خونه در لحنه میوزیکالی نه حوال براوان تدویت مکی آمدی ببینی مکی آمدی ایتاکه مکی ایما ساکه مکی آمدی ساکه چندی سرمازنه والتي ایمات هات بس کران اگه مجبور با بریم نفس بایم بابو خدا ایمات سه جا را بوی لایف شیر کری سه جا من لایف شیر کر ایمات نهاد براوانه که تفیت رسمکی گل مکی آمدی بگیری بجم را ببر دی رب مطرخه کی تو بخوری بخور رسمکی بگیری ها بلا چاوه هوا ما چید کم کیفا میگره که هوا همیه هات بابته که بلا کرم که ابراهیم از تفره که مخاره ابراهیم من در بخزرم نبم بلا
ازید گوت نگی بشم که خاله که دمی بیان خال کی بی بله انا کرم بصادق انجي كاسه الله فيدا وابن زكي 3000 درب جوريجي قوي والما من برازي برام برتشلو انا حسبونه نه جبر نه كاس جوی بله تکر تا پیچه کی کرد او نه اتاقا خودی بیکر که شده کفو اسمرو وکی کردستانی ما از کویله ولات خو ما نکویله چه حزب ما وبنوبه چه حزب باجی نه چه جراجی و رزو صلاف کوی کی بی والله برا بطناي عفكري بجا وروجا برش بيت انا وروجا بصور بيت خدنا تشوف تاكري وجروبتا بجا وروجا برش بيت اني بصور بيت خدي وكيلا وروجا كان خوش براستی خدي هوا وكار نكربا الي والله هيك نونا ما جاوتا ماچيت كم و دش خوشي تاجي كم براي برس عزیز منی چاوتا جی ماچید کم و شبکه خوش بو هوا همیا ایوید کم ملت ما بگهی تا آرمان جد خو و ام پیگ و جی پشتوان بین ام دجایتیا ایکو دو نکیم به دجایتیه ساکه یعنی راستی جی ام نپید وی هندینا ام آخفتن سقط بکین و بیجین آن ام پید وی هندینین ام دجایتیا و پارتیه بکین آن پارتیا کادی بکین ام همی که ماتیت خو پاوی نپشت گویت خو حتی او روژا آزادی آمتت ولات ما آزاد بید دولت آمتت را گهاندن هینگه ام چین بخو دستوره کی دانین اوی دستوری محکمه دستوری ده بید او محکمه دستوری شد همیا بینتا دادگه و ما دادگهی کد و ما سزا بدد صلاح و رزت مباو همیانه شهر آزاد جاوتا جی ماشید کم دمه که خوش بوها و همیا عزیزت منن